السلام علیکم برادرای عزیز. برادرها چی خیلی سوزه که این سلامتی خوبه تنجه میگه که کلتک خدا صدا نداره وقتی میزند دوا نداره بزن شیر ند لایک اکو همی یک روز تحمد میکنی 2 روز تحمد میکنی 3 روز تحمد میکنی یک روز نه یک روز در قلب میغلطی مردک خوب یک روز نه یک روز در قلب میغلطی فهمیدی همین پروردگار همه خیلی بند تهوی میتوه درازت میکنه میگه که به چهر بندم چی قدری میفورد بگرد نو فراموش نکن که من ترا از طور نظارت دارم که تو چیکو میکنی و چیکو نمیکنی. فهمیدیم برای هم برادر عزیز در اومدین خوش اومدین نوری دیده تاج سر همه خرطون میگم که لنگری خیانتکار نیست، لنگری حرامخور نیست، لنگری یگان کسا نگفته 50 در 50 یا لنگری یگان کسا نگفته که زبور من امو قدر سومیستم. لنگری ای گپ گفتگی نیسته این نخواهد شود انشاءالله. اولش ما از پروردگار طلب میکنیم که پروردگار 1000 روز نگه بداره. نه که فراموش نکنین که برادر عزیز هر یک تهمتی که میاد با چی گپ یاخی دیونمون کردین سمیر جان نمیفورد برادر جان پروستا ببرو اگه این چیزی نیست که برادر وقتی که تهمت میاد بالای من خب کنم بیستم نمیفورد برادر جان پروستا ترکش که دشنام حقارت نکن دشنام حقارت میکنی برادر عزیز امروز پگه روز دیگه با روز دیگه فراموش نکن که تو میبری روز قیامت من قطعی تو حسنیست میکنم برادر چیده نمرو تا نمیگی نمری چید بگم خدا نگهبانت سمیر جان نمری چید بگم برادر عزیز برادرایی که همی بگه تماشا کردیم همون زنکه که برو وردهش در حق ما با تهمت کردیستن شما بیستین اوز همون زنک میدرویا که چی گپ شیدگی اوز همون زنک پدروب گپ میزنه که چی گپ شیدگی دایجا کما همون زنک هم میشناسم یا که نمیشناسم برادر عزیز انا شما حاضر صبر کنین انا تلگرام دا بدرین ما میپرتم اوزی نمیپرتم اول زنک هم میبرورم زنک گپ میزنه خشرو بعد شما ببرین گپاتون بگیم برادر عزیز برای که من حقارت کردم برادر عزیز من میدونم کی را حقارت کنم برادر جان من او بدبخت من بیهوده حقارت نکردم او بدبخت من ماه شریف رمضان بود در ماه شریف رمضان زورش که محمد برادر نامی زیبا داری بس که از خدا بترس از الله شرم کن وای والله بالله تعالی قسم میخورم برادر عزیز اول او سمیه مرا تروگت کرد اول او مرا سمیه دشمن کرد اول او مرا دشمن حقارت کرد او مرا پاو داد برای دشمن کردن فهمیدی برای دشمن کردن پاو داد مرا این بعد ما سرش کردم 1000 نفر میشین موازی زنک هم میدرورم افیرت میچسبه افیرم چسبیده است اکی بابا جان با صبر باش اکی بابا جان با صبر باش من برادرو پدیلیت سکنم برادرو پهن کنن که تو دیگرو ببینن بیاین اینجا سلام علیکم و علیکم السلام کلوب سیتی و علیکم السلام مردم ای با نمیدونن آدمای کلان تهمت میکنن این عیب نیسته برادر وقتی که من اینجا برآمدم عیب است همین خیل تو از خدا شرم نداری از خدا شرم نمیکنی برادر عزیز اینا تو مرد بچه از خدا شرم نمیکنی که یک بنده بیگناهی که من گناه دارم نه حق نخوردم یک مرد بچه دیاف شدی الیوش اینا تو میگوی ای روتسیو شیطان یک مرد بچه دیاف شده که بیای مرا نمیخیل بشنونی بگوی که این همینجا تو خورده یا مرد بچه دیاف شدی نشیده برای من نمیکنی میکنم من احتیاج به این کار ندارم احتیاج من بسوم یک کس نیستم گوش کنین ای مرد بچه یا مرد باشین یا در خدمت مرد باشین میفورتون خدمت کنین مرحمت خدمت کنین نمیکنین خدمت سرای مرا نگیرین من خدمت کنم برای چی سرای مرا میگیرین ای سبحان الله
одамо ба ин хел ҷавонмардо ба ин хели мужико эҳтиёҷ доранд. шумо ин хели мужикоро мешканед. комид бародари азиз, кадомид зану фарзанд тамоми чиста партофти хеси бир рафти дар граница 2 рӯз 3 рӯз истоди. кадомид эшеринар, кадомид погиза времята партофти хеси рафти бародари тоҷика корча задан дар бараш чихти соди. кадомид бародари азиз, кадомид бародари азиз, бародари тоҷика мошин задагиай мурдагиай дар раҳ партофти ҳамаи кору борта партофти рафти чихти соди 2 рӯз 3 рӯз. кадомид шероинар, кадомид ё хизмат кунен ёки бародари азиз ёки намекунен. ҳадди ақал аз дурӣ мотиватсия битен ки бикунем е мардакои хуб. чиба дар мардими чеченс нест, чиба дар мардими урус нест, чиба дар мардими доғистон нест, чиба дар мардими узбек нест, чиба дар мардими хахол нест, чиба дар мардими молдова нест, чиба дар мардими ягон мардим дар нест. дар мардими мо ҳамин коро ҳастай. барои чӣ бародаро? сабабш дар чиай? бародаро, баъзе блогеро кунша дар устол мемонанд, ҳамин хел мешинава задеста рекламаша ошишава ай шири модаришда ҳалол задеста зиндагиш как надар пеш рафтестай. но намебинем ки брава чих беста. фақат кор ҷангандозӣ, кор фақат ҷангандозӣ. бародарои азиз, ё хизмат кунен, бигӯед бисмиллоҳи раҳмони раҳим хизмат кунем. ман ягон каста кор надорам. ё монен хизмат кунем, накунени хеле. ё хизмат кунем, ё ки моненам да аз паси кору борумшад намекунем, ҳадди ақал хизмат намекунем. монен хизмат кунем бародари азиз. барои чӣ там имрӯз дар пастӣ мезадай? ман дорам возможност дорам ки пеши ту биём. аллоҳ мара амира нусрат додай, аллоҳи меҳрубон мара амира нусрат додай, аллоҳи меҳрубон мара додаем, корам додай, коргарам додай ки лангари ту бандаи маи инаи коргар кори тура пеш бара. ту бира наву хизматам кун. мара ба фикрам, ба калаи худам, ба ақли худам мара худованд додай ҳамин чиза. барои чӣ шумо бародари азиз сари раҳ мегирем? барои чӣ? барои чӣ дар мардими чеченс, дар мардими доғистон, дар мардими узбек як бародарш агар биброран ҳамин хел хизмат кунад, биброран ҳамин хели tuhmatش کنن بران هم خیلی گپوش گپ زنن مردمش تو گیزا و سایدم بیامون میخیزن میگن که چی به همین برادر تهمت میکنه نمیمونینش خدمت کنه. برای چی برادر عزیز؟ چی با شما خیلی نمیشین؟ چی با ما چی کمی داریم؟ ما از چی کمی داریم؟ باید ما دو چومون بتن ایمون کنیمون نبکویم هم خیلی قطعی. بعد میشنوی که توجیکا دریا جو کشتن، بعد میشنوی که توجیکا کیدت کردن. میگه بس بین خودشون خیلی ای بیاره اوسونای. برای چی برادر عزیزم خیلی میکنین؟ چی با؟ من اینا گفتم که لعنت بر پدر مادرم که اگر ما یک کسا 50 در 50 گفته باشم، لعنت بر پدر مادرم که ما یک کسا گفته باشم که ما را ایمی زبور دم قدر سومتی. ای بچه پدر مادرای شما برای شما را عزیز به دستای پدر مادر ما برای ما را عزیز نیست؟ برای چی نمیمونین؟ برای چی بخیلی میکنین؟ برای چی برادر جانو؟ بیاین اینا مردک وری همه چیز را چیز کنیم. برای چی شما این قدر اینا گبزن الحمدلله هستن، هر یک اکوی هستن، هر یک برادرای هستن که نیمی پنگو گفته گوش کنن خیلی یک کسی دیگر دخلتا میگیرم میورم میتا. برای چی همین قدر برادرای هستن الحمدلله مرا یک بار فایرود نمیکنه بگه که کجا بشی تو حرام خری تو نمی خیلی کوری داونو ویدیوی ما برو محبت. برای که نیست همین چیز نیست. برای چی برادرای عزیز؟ یا سینجا صدقه همون نامد کنه برادر، یا سینجا صدقه همون نامد کنه. همین خرد میگم که هر یک شخصیتی که تهمت میکنی والله قسم، هر یک شخصیتی که پدر دشنام میکنی، هر یک شخصیتی که مادر حقارت میکنی، یقین بدونین که پدر مادر من همین کامنتارهای شما را میخونه. پدر ما 70 ساله شده، پدر ما 70 ساله شده، مادر ما 60 ساله شده. یقین بدونین که پدر مادر ما پدر مادر شما، پدر مادر شما پدر مادر ما. یقین بدونین که روز قیامت ما قطعی شما همه دشمن میکردیو، ما قطعی شما دشمنو، ما قطعی شما بخیلو روز قیامت گپ میزنم. انا الله برکتم تا تای حضور شدین ما دوب میکنم من او زنکا گپ زنم.
چی گویم که نگفتنم به است چی گپی داشتم چی چیزی که در دلم داشتم امروزش گفتم اگر با یگم زوادیتم نکنم برای همون قدر برادر عزیز چه میا کسی دیگر از وای کردن بدبخت در اروپا شیشتگی لنگری حرام خور لنگری خلگو لنگری خلگو اعوذ بالله تو حرام شما خودتون ببینید که حرام در کجا میخره یک مینوت بیستین من همینجا ایشون تون میتونم بعد شما کی را باور میکنین من همینجا را شما را ایشون میتونم بعد برادر عزیز خب یک چیز ایشون تون میتونم به خاطر الله همینجا را تماشا کنین التماس شما همینجا را تماشا کنین برادر عزیز کانال پدیک شریپوف دیدنش کانال پدیک شریپوف نگاهش کنین خب میرم دلشیش اینا در سبشستواش رفتیم اینا سبشستواش دیدین خب انا که نگاه کنین اینا نگاه کنین اینا حرام کی میخره و ای مردکوی خوب بابای لنگری را حرام خور میگین اعوذ بالله نگاه کنین رکلام را کی حرام میکنه اینا یک نقطه گویم اگر شعور است بوی جوی میلیون آید همه مرد بچه هیچ دوی مرا میفهمه مرد بچه نگاه که مردک درآورده زده استایش ببوند بلوی دستیده اینا شرقش اومده است لنگری با دجال برای نایب پدنالت حرامه فهمیدین که برادر عزیز برای هم قدر مرد بچه هیچ دو را میفهمه میدونی او دمایی که ترینکه بزنن خیلی سور بزنن حکمشون چیه شما خودتون میدونین بچه های به عقل میفهمه بچه های به عقل در من گپی ندارم این گپ من حیفم نمیکنم اینم خیلی برادر عزیز پروستا اسپولزواتون که است استفاده تون برده است استفاده نه کو بیو جدا این کو بیو برادر عزیز نبروین ده ما فایرود کنم ما اوزانه که فایرود کنم بیویا نبروین حاضر برادر عزیز بزنین شروع نر لایکا کت نبزنین من میگم تون پادپیسات سکنین برای چی برای که من دربار شمایم دربار شما میستم مردا گوری ببروین بزنین دستگیری کنین که ببینا تلخش بکفه فهمیدی من ای خیلی مردکم همین کدامی که در روی حق کدامی که دربار مردم ای کدامی که خدمت به مردم میکنه کدامی که خدمت به خلق میکنه دستگیریش کن دربارش چیخ بیستین ما برادر جان امید ما جنگ نمیکنم امید برادر جان خاکی پوچم امید جان یک آدم قمارباز امید جان نگاه که برادر ما اینمی شاو میتونم که همون ترینکه را میزنم سبشستش میزنم 5000 کیسه مدم میویا مرا هر روز زورا میکنم هر روز مرا زورا میکنم امید جان همین ترینکه را میزنم برادر عزیز همین ترینکه را اینمی شاو سبشستش میزنم رکلام را میزنمش اینمی تا ای ساعت تو بگر شهر اینار مهنت میکنی عذاب میکشی دسترویکا کار میکنی 5000 نمیتونم من همون را میزنمش 5000 رو میتونم خیلی میتونم که اون را بخرم برای چی نمیکنش برای کی قمار این مادر زینا خودت میدونی تمبول رکلام کردنش تو ایرا پریکراس نمیدونی برادر شما پریکراس نه چیز را میدونی برادر برای اون قدر برای ما در کار نیست این چیزا برای ما این چیزا در کار نیست شیروینا الو اکای بابا جان اکای بابا جان نیستن من بابای لنگری سلام علیکم اپا اکای لنگری آوازم میاد لبا آوازت میاد اپا ساز خوبی سلام علیکم ساز خوبه و علیکم السلام اپا جان نگاه که 1100 نفر آدم خطا تماشا داره به خاطر الله گبزه اپا مرا میشنوسی نمیشنوسیم پروسا به خاطر الله گبزه برادرای عزیز این مادری که در اومده است در اینجا این مادر هسته که
дар SM Шарипов ҳамин рӯз биромадагиай баромад кардагиай. ҳозир худаш гап мезана, бародарои азиз, подробно гӯшиш кунен. Шумо подробно гӯшиш кунен. ба хотире ки хеле ки ҳамво худшон бировардан видеора, ма валлоҳи қасам ягон касда кор надорам. Има душманӣ ба ҳеҷ кас надорам, бародари азиз. нишонтен руша нишон намета, бародари азиз, ба хотире ки дар амуҷа руша ишон надодан. Чӣ будаст ки ман дар иҷа бигирам руша ишон битам? Агар руша дар уҷа мебировардан ишон медан, ман мегуфтам ки бибро рута ишон бите. Руша ишон надодай, биброя ҳамин хел намиҷа чӣ гапи шидагиай, ҳамун гапоша гап зана. бародаро гӯш дорен ё ки гӯш надорен? гӯш дорен? Я минута паҷон ҳо биган, баъд ман худам мегӯям ки гап зан. бародаро гӯш дорен? апаҷон гап зак. Салом алейкум акай Лангаре. ва алейкум ассалом. агар пробиватам накунӣ ҳамаи гапома бизанам. ҳақиқата ки ба худо ҳамин рӯз ай 100 нафар зоид зангам задагиян акай Лангаре. ма як зани муҳоҷир, як модари шумо, як хоҳари шумо, ман ниёзмандам. ман кӯмак пурсидам. мақсад вақте ки шуморо навистам дар эфири акай Лангаре, ҷавоб ма гирифта натонистам. гуфтам ку ака ки вақте ки навистам гирифтамна заблокировать кардан, натонистам ака ба худда алоқа биромада. хоб апаҷон гӯш ки бахшиш пеш гап та мегирам. апаҷон худат мара дар WhatsApp нависонда, дар номрам нависонда, дар чим нависонда, мара аз рӯи тадони худо мешноси апа? дар эфир навистодмуд бобо Лангаре. дар эфир ҳам хела аст апаҷон. ҳарашо апаҷон. ҳозир мара бугӯ ки ҳозир ҳамиҷа мара бугӯ ки апа кадоми ҳамин SMS-ҳоро худат успед мекунӣ хонданда. инаи поёнда. акай Лангаре, ман мақсад фикри худам мегӯям. ва ягон каса мақсад ҷанг гуфтаниам нестам, ҷангам намедозам. ман бурмадам кӯмак пурсидам ай бародарои мусулмон, ай ҳамаи шумо. ман нафаҳмидам ки ин видео мақсад пура намебирояву мардуми хел мехезан, ҳамаро дар ғазаб мебиранд. ҳамин рӯз ака 100 одам зоид занг задай, ба ҷое ки кӯмак кунан, ба ҷое як гапи хуб бизананд, бевай шайтон бурмадӣ бародарои мусулмона ту ҷанг медозӣ, ту итаменӣ. акай Лангаре, ман вақте ки дар шумо навистам, қариб 2 сола навистам дар ҳамон сайтоту инами прамо эфири дар комментариҳо, ростӣ ман натонистам ки мақсад хати худат ҳами кора ки бигем ки збор кунӣ акайҷон. вақте менавистам мегирифтам заблокировать мекарданд ҳами чи дар ҳами комментариҳо. ту натонист ки номрои мара биёвӣ апа? ман ҳоло ки ман дар ми эфиро мегӯм ку номро ма ина ҳозир бо мегӯм 965 188 647 ина бо мегӯм. WhatsApp кор мекуна. баъзан вақт ҷавоб шуд, баъзан вақт ҷавоб дода наметонам аз сабабе ки беҳад бисёр зангам мезананд. бобо Лангаре, ина апаҷон, ина апаҷон, ина апаҷон, нигаҳ кар, тамошо дорӣ? ина ҳамиёро ман аз куҷо ҷавоб гуфта метавонам апаҷон? ина вақте ки акай ина Лангаре, апаҷон, ту қоил шидӣ ака? қоил шидӣ апа? ина не ман тра дар номрод нанавистодам. ман дар ҳақиқат тра дар эфир навистагиему, дар комментариҳо дар эфиро навистам. вақте дар эфиро навистам заблокироватам кардан, бурмад ки модераторро заблокировать. акай Лангаре, агар пробиват накунем ҳамин гапома то охира бигӯм ки ман гап намезанам, ина тамом гап зад. ҳамин мардуми халқи ҳамин мусулмон мақсад фикр доранд ки ҳамин апа ягон ҷанг дохтааст байни бародарои мусулмон. ман акай Лангаре, як модари шумо, як хоҳари шумо, як зани ниёзманде ки ман мақсад дар экран бурмадам, ман кӯмак пурсидам ки ман мушкилӣ дорам, мана ёрдам кунед, ба хотире ки натонистам дар худа дар связ бурмада дар акай бобоҷон. баъд ман дар SM Шарипов навистам ки мақсад ягон збор ки ҳамин бародарои мусулмон мана ҳамаш мақсад ёрдам кунанд, кӯмак, я зани ниёзманд. ирӯз видео мебироя ака, видео пура набурмадай, видео нимаш бурмадай, ними дигаш набурмадай. акай Лангаре, 100 одам ҳамин рӯз доид занг задай, мана ки нимаш угрожат менан, нимаш гапо қабеҳ мезанам, бевай шайтон. ба ҷои ёрдаму ба ҷои гапи хуб шуд. ман ягон гапи ганда назадам ба бобои Лангаре. ҳамин қадр гуфтам ки
بابای لنگری زبلکی رو باتم کرد نتونستم 2 سال نویستم اونجا قریب 2 سال پادپیس چیکید بودم اکی بابای لنگری وقتی که مدیریت رو زبلکی رو کرد گفتم کو که اکا نویستم تو گفتم من اوجا دخدم اسپید نمینم دیگر مو آدمای اینا کلوز دارن و یا میگیرن مقصد محکم اینه ادا مسئله بابای لنگر که بابا جان هستاده هست وقتی که نام داد بابا جان هستادهش اومدیم وقتی که در دکبر وقتی گرانیسه گذشت اومدم بابا جان هستادهش در ایرپورت دیدم و خاطر که من زن هستم مادر هستم پاپاجان گوش کن بخشش پیش گپ تا میگیرم هم بابا جان 88 خود دیدیو که نامش چیز دیگه کس گرفتگی بابا جان 88 وقتی که ای تاجیکستان که اومدم در ایرپورت بود مقصد من زن مادرم من نتونستم که پیش مقصد بابا جان خودم برم دورتر ایستادم یا برادر عزیز رفت نمبر گرفت آورد من ده همون نمبر همه ق نوشتم اس ام اس همه ق نوشتم به جواب مون ایروز میفهمم که اون نمبر یا رقم شما نوتوغری دادین همین روز کی بابا جان من زنگ زد که کی ته مقصد من کمک پرسیدی که من تر کمک نکردم گفتم این نمرات این همین نوشتگی میگه که این نمر من نیست یا صفرش میگه خطا هست انا ده می جگناه من چیه اکای لنگری که خلق میبرن میگن که بیوی شیطانی جنگ انداز بابا لنگری اگر مقصد دستوی از لبکه ما درک همیو میشولو با هم رختم ما همینجا گپ زیستم قطیش که اکا مقصد همی کار چی خیل شده گه برای چی تهمت کردن این همینجا گپ زیستم من شول درک همیو بم ما تایورم اکا ما بسم الله الرحمن الرحیم تایورم پروز همونجا یک ده گپی نو حق زدگی تهمت کردگی امروز میگه من مجبور شدم در همونجا ما اونجا دیگه گپ زدگیم ویدیو را بریدگی موندگی میگه ما تایورم اکا در یوردم کردن خوب اکا خوب من دیدی ای پیشی ما را چی خیلی همون حکوی کلون در آده زنگ میزنن خوب گپ زد من اکای لنگری مقصد آلی کامنتاری ها را بیچی می نیزن که شوی باید دهیوزه شوهر من اکای لنگری در ترمه های خیلی که من قید کردم مقصد در ویدیو شوهرم در ترمه های مقصد خونه را در زلوگ موندم سوم گرفتم که شوهر ما برارم که گفته بودم در ویدیوم هسته او ویدیو تا آخر نبرم در اکای لنگری که بفهمی حقیقت چیه چون این مردم مقصد زنگ میزنن با جای کمک نیشون من جنگ بینن من جنگ نداختم یکم کسا من یک نیازمندم یا زنی تاجیکی مادری تاجیکی خواهرش مو چون همین مردم مقصد ناتوغری میفهمن برادرها در کار نیست همتری جنگ دازی بین برادر مسلمون مقصد یا زنه که در بین جنگ استفاده بردن این وبسایت ای روی شریعت هم نیست خیال مینم ای زکانم من بابا لنگری گپی زایتی نزدم همه گپ زدم که لنگری من از ابلکی رو باید کرد با کدم خاطره که من خواستم که کمک بپرسم که ظاهره که از بار کنه هم بابای لنگری این قمرده ها را روی منه قمردمه یاردم کنه که اقلا خونه ما بگیریم بابای لنگری اپا ما سجانی خدا تایورم ما در یاردم کردم اپا جان تایورم نه که این حاضر ایشونو دادم که اپا جان ما اسپید نمیکنم ما را به حد زنگ میزنن نه که خودت برای چی اسم شریف زنگ نزدی بگویی که یا که زنگش زدی گفتیش که تو برای چی ویدیو ما را با پرگی نمیمونی که مردم بفهمن که ما یگون کسا یگون پاس نمیزنم یگون چیز نمیکنم من نمی روز پرسیدم که ویدیو مقصد چیه کم برمدگی یوتیوب ریدگی شای میگن که یوتیوب ریدگی شکای لنگری او دروغ میگه برای که دروغ میگه برای که مردم ایمو نمیدونن او را ما ایشون دادم نه ما ایشون دادم نه همین قمارباز چی و با کاری زبور کردنش چی همین آدمی که قمار بازی کنه آدمی قمارباز باور میکنن این مردم وزیر این مردم یک آدمی قمارباز باور کرده سند حتی ما را باور نمیکنن من با ابو خاطر میبرم لوبوی گپ همه گوش که قمارباز معلومه با مردم معلومه که قمارباز کیه خودش قمارباز در حیات من میتونم که اپا نمیجا لینک ما بلوی لینک کنم یک سابشست و انیمی را بزنم 5000 در کارت ما پارتیا او دیخ کنم من همینجا برم لینک بلوی لینک کنم نه که با خاطری که میدونم که قمار بازی کردن قمار پهن کردن گناه است از او قمارباز تو گناه بسیار که میگیری
من نمیکنم میکورم میگم در کار نیست فرزند من حرام نمیخونم پدر مادر من حرام نمیخونم میدونم که یا امروز میبرم یا پگاه میبرم به خاطری که خودت نگاه کن که اپا از خودت سوء استفاده برد گرفت ویدیوها را برید گرفت ویدیوها را برید ویدیو خودت برید انا جوهایش که پروتفی ما های پروتفی اکای با بجونه گرفت موندکش انا خودت موندی در بالا نه اپا جون پروستا همین کسی که باشه نباشه از روی وجدان رفتار کنه که بگه که بسم وقتی کار میکنم به خاطر الله کار کنم نه اینکه به خاطر لنگری کار کنم نه اینکه به خاطر یا پادپیس چی کنم یا که به خاطر خودت کنه خیلی گاب نیست وقتی کار میکنی به خاطر الله کار کن برکت شاوجا پروردگار دیگه خیلی میده فهمیدی اپا جون در کار نیست خیلی چی در کار همین ویدیوها که هست ماش خب کردم میستودگیم که هیچ نمیگم توکلش به خدای تعالی اگر نه نمیجا ما اینا ویدیوها را نمیجا ما واسه بگیرم بمونم اینا این ویدیو دیگریم در اینجا های همون زنکه که پیشای ما گرفته بود برو وردمش او پیشکی او زنکا ها میگن نه ما را لنگری زنگ میزنم ما قطیش لوبای خیلی گپ میزنیم در نتیجه گپ نمیزنن روشون سیاه های وای از خدا شرم نمیکنن از لنگری شرم میکنن ما اینا ناموس اون مرده که میگن که یک کاری خیلی مردم کم بغل پیش میبره الحمدلله پیش مرده استم کو یا آدمی که کسری داره در چی پلژینت میگوی زنه که بیناموس آخی بیناموس نباشی گوش کن بیا نکو گوش کن اگر بیناموس نباشی که نباشی گوش کن اپا ای سگ بوری اف نکو گوش کن خی نگاه کن بیناموس نباشه در همون جا شوش گفته است که ببرو از همی درون ما مردکا گپ زنیم نمیبرویا برای چی ما بیناموسش نگم برای بیناموس های برای چی برای یک سوم تا از پادپیسچیکو طلب نکه تو سوم از الله طلب که الله همین خیلی میتد که تمامی کارتا بود میکنی تمامی کارتا فهمیدی اپا جون لنگری تو اجازت میتی من گپ زنم یا برام گپ زد تمام این گپ زد من گپ نمیزنم من با میگم که نمیدونم که لنگری تایم مایده یا کارو با میگم که ما زن نیازمند زن مهاجر من مشکل دارم که اینم ادرس رو میپرتم بیا مقصد وقتی که در افیر زبلکی وقت کردن یا شاگردات یا کسی نتونستم قطعی در علاقه برمده مجبور شدم در اسم شریف برم وقتی ویدیو کردم ویدیو ما پر نبرمده برادر شما همه برادرای مسلمانی ما اسم شریف هم باشه ختم باشی بابا جان 88 همین یک خلقی که تماشا مینه آخه چوکی همه مردم مقصد یک کس میبره کمک خودش هم میپرسه یک نیازمند نمیدونم این چی کارش مینن که های نمی خلق پرات فیلم خسته همین روزا که زنگ زدیم به جای که بگن که نیازمند مقصد چی کمک کنه من زنگا رو میبردارم میگه که بیوه شیطون تو خسته اسم شریف فقط انا لنگری جنگ دختی و پس زدی از احمد میگن تپا من نمیتونم که بخیزم همیز برو رو خیلی کنم نمیکنم به خاطری که من میگم که کاری که میکنمش به خاطر الله چیزی را نصیب تقدیر در کش باشه همورا تمام ایفسیسیو بابای لنگری اگر ویدیو تا آخر میبرمد مقصد تا آخر میبرمد میفهمیده که چی مشکلی دارم در چی باره گپ زدم چی کمک پرسیدگیم چی گپا زدگیم نه که ویدیو تا آخر نبرمد برادر شما حاضی ایمان خفه اینه مردم ایمان خفه بابا جان ایوس خفه همه من ایگان کس خفه نیستم من ای شما کمک میپرسم ای شما کمک پرسیده استم که من یاردم کنه به خاطر الله یا خیلیش می نیسته که انا شوی دهیوس ای شوهر من متاسفانه در ترمه های فرزندم در تاجیکستان مقصد خونه هم در قازکه گفتم همه این گپا را همین روز به خدا که لنگری شرپر شدم 100 آدم زاید زنگ زده در واتساپ که در پرمای بیوه شیطان بیوه جنگ انداز بیوه فتنه انداز آخه بابای لنگری این ویدیو اگر تا آخر می برمد نمیدونم ما برمدم که کمک پرسیده مقصد نیازمندم مشکلی خدمت گپ زدم که برادرای مسلمان با دهموجا گفتم تا آخره ویدیو لی نبرمده که گفتم که ای تمام مهاجرای روی دنیا مسلمانای روی دنیا خود در فدراسیون روسیه خود در خارج کشور کمک کنه که مقصد خونه من همه خیلی گرفتگیان با مزم نیسته نه که من نمیدونم که چوه
این مردم پول همه را گرفتن تا دادن زنگ میزنن به خدا آقای کی لنگری چند روزایی چی زنگ میزنن تهدید مینن بازم میوه این روز پرما چند کسی دیگه زنگ زد بجای بردارم سلام علیکم بیوه شیطون انا چند سوم داد استیم شریف کی در اکرام برمادی پروت فی لنگری و تری گپ زدی پروت فی کی بابا جان اشتادش من یک گپ میگم کی لنگری من به خاطر الله برمدم نه آدم اسم شریفوفم نه آدم لنگریم نه آدم باباجان 88 چه خیلی که این روز قطعی خود یکم برگا بزنم قطعی اسم شریفم همون من کمک پرسیدم برادر عزیز اگر اکا کمک بکنه تیار باشه دستگیریم کنه بسیار خوب نقض نکنه اکا جون نمیدونم که کی چی فکری بد منه اکای لنگری من نسبت خود یگان گپ بزیم نزدم گو همه گفتم که لنگری هم نوشتم مقصد زبلکی رو اتم کرده پرما افید شما خودتو گپ زده که شما زبلوگ نکردید دیگر آدمایی که مقصد کلوج دارن همواره مقصد مدیریت رو وقتی پایین اینجا بسیارش دشنام اقرات کسته موجود یگان شاشیب که کرده باشه اینجا بیناموسش بسیار هاکی با درجه بسیار هاکی اینجا دشنام اقرات میکنن خیر مایل اینا تگناگور ما گناگور مایلش خیر کسی دیگه گناگور یا فکر نمیکنن که بدبختی نو پدافیل چقدر گناهگورای بدبختی پدافیل جنگ میاندازه بدبختی پدافیل تمام کسا تمام ملت توجیک پس زده است اینو در چشم مردم نمیتوه او برای این فرقش چی اون هم رکلامش از دایده رکلامش همون رکلامش هست همون رکلامش 5000 10,000 میشوه تو مرا بگو مسئله رکلام را ما بگو دفعه ما خیری خدمت در این میگذارونم روی اولادش سیاه میکنه فهمیدی اسم شریف فاکوم ده کرده گل زدن ده فهمیدی که قطعی بچه اماکی خودش پدافیلی کردگی مرا پاکزه همش برووردگی من ویدیوش دارم نه که بخاطر الله مرا گفتگی نمیره نه پرتوما نه پرتوفتمش اکای لنگری ما با جنگ شما کار ندارم ما همه میگم که من یه زنی مهاجر یا زنی گفتی نیازمند یا مادر شما یا خواهر شما به خاطر کمک به خاطر مقصد مشکلی برمدم که این اوتری نیست که ای مقصد من در جنگ خود تو خوش کنی اکا من میخوام که شما دوست باشه برادر مسلمان همت که باشه در کار نیست ایت پروتفی وید پروتفی این ویدیو من تا آخر نبرمده باور که در مردم نمیفهمن ویدیو تا آخر چه زنگ میزنن میگن تو برمدی چند سوم داد اسم شریف افکی برمدی لنگری او کیا بابا جان سیاه کردی اما با کمک پرسیدم من مشکلی خود ما گفتم اکای جان اینا نگاه که اپا جان همین جای هم برادرای اینا برومده استن که همین مادر مقصد یاردم کنین دستگیری کنین ما در یاردم صد جان خدود تیارم نو پس دادن یا کسا ای از روی آدمگری نیست جنگ انداختن اونا ویدیو تا گرفته خیلی که میگوی که من یک ساعت در اونجا گپ زدم ویدیو تا گرفته همون کاروتکیوش بریده گرفته پروتش ما کرده مونده اکای لنگری در کامنتاری را جواب بدی که اکای لنگری اما کامنتاری را بی چخیل گپا بزید می نویسن که نمیچکا کرد با خسته با این خیلی شیطانی داره من محتاج مقصد نیازمندم برمدم نمیدونم این خلق همی کدمت باور منی باور کدمت باور نمینی نه خونو نه نویس گپای گنده همه خیلی اپا دیدی چقدر سخت میرسه ما همه سخت میرسه که ما چیکاری بد میکنیم که بدبخت بیناموس پدافیل ایو جمع برویا گالوبوی هم خیلی چیزا میکنه بخشش اپای گپورا گپ زیستم به خاطر که ما ناموس نداره اگر ناموس میداشت اپا نمیخست یک برادر توجیکش پس بدن چقدر آدم پروتیفی کنه فهمیدی اپا جان من تیارم اپا برای یاردم کردن سجان خدو حالا که خدا دما نبرومده میبرومده پرابلم نیست اپا ما الحمدلله ما مردکیم چی با مردک کمگیم چم نومرد چیدن الله رب العزت ما را همین جان مون مردونوار بگیره برای ما بلیش نه برای ما را خوبه ما خیلی بزدلای نیستم که او چه حقارت کنم دایی پویونه تا ما میتونم که نمری ترایو که نمری لوبوی چم خیلی بگیریم بیاوم بگم که ما اینجا نمرو تبیو بیو کو برادر در جای گفت ما در ما دایی کرو پروستا در کار نیست اپا جان تشنو حقارت هم در کار نیست بابا لنگری کوشش که یگان گپی بزیم نزنی وقتی که مقصد من در افیر درآوردی به حد کامنتاری را بیا کچ خیلی گپای بزیم زده سودیان
конечно, апаҷон ман медорам чанд кас дар таи комментария мара нависондааст ки апа бачаи ма 6 моҳа ҳай. баъзе паданалатш мегӯяд ки гулакта фалон кун ман дуруна медорам мехонам чӣ ба мара сахтам нараса апа. ё ки очаи ма 60 сола ҳай, очаи ма залалаш ба кӣ расида ки мегӯяд ки очаи бобои лангария фалон кунем, дар қаври оташ фалон кунем. дар таи комментария виҷдон дорам, маъни совист дорам. вақт мераса ки барои чӣ паданалат мебирояд фитнара меандозад дашно махорат мекунад. ман мегӯям ман ҳар як видеое ки мекунам нисбати ҳамун чанд видеое кардагиам даже мардумам мегӯям ки бародаро дашно ҳақорат накунед, ба хотири алло душмонш накунед, просто бинависонедш ки ҳесем шарипов аз худо битар ҷанг наандоз, тамом. метавонанд ки ҳамин хел гап зананд. чӣ дар кор будастае ки против ма бояд бихезанд, дашно ҳақорат кунанд. душмон мардбача дашном намекунад. мардбача бояд душмон накунад. ман як душномш кардагиам ба хотире ки бировард чандин занака бировард. ман пешаи моҳи шарифи рамазон 10 рӯз пешаи моҳи шарифи рамазон гуфтам муҳаммад бародар номи зебо дорӣ, муҳаммадҷон гуфтам аз аллоҳ шарм ки моҳи шарифи рамазон омадааст бас ки аз худо битарс, дашном ҳақорат накун мара хоҳар дашном кард, апа дашном кард. ولی دیروز در افیرش در اومده میگه که بچه‌ها گفته است که شما مسلمان باشید چه خیلی عمر عزیزانم حقارت کرده. روی روز گفته است که من منتج کردم با بوجو نگرفتم دوجا موندم و بیناموسیت در می جایی که متر دشنام کردگی میگیری با بوجو نمیمونی و تو یقین بدو که متر دشنام کردگیم با میگه که زپدلو های دشنام کردن زپدلو را میدونه نمیتونه که بخیزه 4 موژیک با سر مرا روی کنه بگه که برین کو قطعی گپ زنین برای چی دشنام حقارت کرد. من بخیزم دکازاتش کنم که برای چی مرا دشنام حقارت کرد. اول دشنام خودش تر کرد. بیناموسا پدر داری مادر داری نداری سبحان الله. بیا جنگات و بمونه. مقصد که در کار نیست که همین ویدیو ایت پروتفی وید منی وید پروتفی منی اینم یک نیازمند میدروید اما بین مقصد یک کمک خچه میپرسه مردم نو توغری میفهمن که گویا که ما جنگ اندازیم، گویا ما بیوای شیطونیم، گویا مقصد دیگه یگان کس اگر محتاجم باشه میترسه بیچاره برای که یگان مشکلیش مقصد گپ زنه. امو خیلی تابع بردار جان. علیکم السلام. اکا پرامای فیر داریم. کامنتاری ها می نویسن که میزنه کارچیگو همه روز ای روزه که ویدیو برمد همه وقت ویدیو برمد 100 آدم زنگ زده اگراجت کرد 100 آدم زنگ زده گپای سخت زده گیان و همه خاطر من در افیر برمدم که من جنگ نمیدازم ما مشکلی خود ما برمدم گفتم نه که ویدیو من تا آخر نه برمد که مردم بفهمن که من نیازمندم من گپی خود ما زده گیم ویدیو نیمش که برمد مردم میگن که تریسیم شریف خدا چند سوم خرید که برمدی لنگاری باوی گنده کاری بابا جان مقصد گنده کاری مردم گنده کاری جنگ میدازی این فکری خلقای فکری می برادرای مسلمان که میگن که جنگ میدازی فکری خلق هست پنیاد که فکری خلق هست اپا جان هنمو فکر باید از اول باید فکر میکردی که باید همی بدبخت خیلی دامت یک بار ویدیوش تماشا میکنی که یک کس پروتیف یک کس نکنه اینا گرفت پروتیف ما کردت اینا گرفت پروتیف ما کردت ما اینا بسم الله الرحمن الرحیم ترا نمیشناسم اپا ما ترا ندیدمت نمیدونم خودت که همچنان همون زنکایی که برو ماگیان همورا بسم الله الرحمن الرحیم نمیشناسم نمیدونم شون برو مادا تهمت که استن اپا مسئله ای که برای بابا جون گپ زده است مسئله قشلوق ویدیو را که تماشا کرده که چی مسئله بود است دیروز پرتافتن ویدیو را پر دیدیم شو ویدیو را تماشا کردی بابا جون وینوات یا که وینوات نیست ویدیو را پر تماشا کردم دیدم که باید درباره همون 4 آدم چی خیلی داوت ما بیا گم نزنی فهمید که در مقصد اصلا دیدی اینا فهمیدی که همون آدم در همه جا وینوات نیست دیدی اپا وقتی که تماشا میکنه بعد میفهمین که او بیس که او قشلوقی به خاطر ای گپا گفت در اوجا که او ای گپا گفت که مقصد گفت ای قشلوق میوین رنگ موری یک تلفن هم میخرین اولی نمیدونه چی گپ هست در دنیا چی گپ نیست در گروه های تروریستی میدونین در گروه های اکستریمیست میدونین مادراتون اوی چشمشون میریزونین پدراتون اوی چشمشون میریزونین او انسان برآورد با فکت دکازت همین
ҳаданалати педафила фаҳмод ӯ гирифт набарот товуш дод гирифт набарот товуш дод не гуфт ҷаи хелместа роват халқа против ӣ карда бобо лангари комментариёро ҷавоб битӣ ки агар як модари мусулмон як модар мушкилӣ надошта боша рӯи экран намебироя чӯ акай бобоҷо ки акай лангари ҷавобшо наметӣ бин чӣ хел гапҳои безеб менависанд ана бароям қадар ту мара дарк бикунӣ ман ҳаминҷа ҳичи нагуфтесам ки ту мара дарк бикунӣ ки когда ман мебурам эфир анами мардум анами хел мара дашном ҳақорат мекунад ай модар там анамиро бифаҳм ки бес ки анами бобои лангариам совест дора виҷдон дора инсон будаста о бес ки наҷа чӣ қадар бетарбиёш ҳастанд ки дашном ҳақорат мекунанд ана диди ака апаҷон ана диди апаҷон дар гапи ман чӣ хел омадима ана чӣ хел аламат мекунад конечно апаҷон когда ман тра намешиносам намедонам хестен сияҳ кардем бобои лангари 50 дар 50 мурдахора намечива намекардом дар киҷо мурда хӯрдам дар киҷо қасам ба азамати аллоҳ инами рӯзе ки охирон боре ки рафтагӣ будам дар граница 4 рӯз дар ҳамуҷа маҳан шидагиям агар 1 рубл талаб карда бошам парвардигор мара хори и дунё ӯ дунём кунад 1 рубл гирифтагӣ нестам ё ки бимонем мон хизмат кунем ё ки бишинен хизмат кунем дар кор нест охи апаҷон аз соли 2017 дар мидурун ютуб апа як кас по факту набуромадай мара бага ки инами хели кору бори намитари як кас по факту буромагӣ нест апаҷон бобои лангари агар айдисту кӯмак биёя ёрдам карданӣ боше ёрдам кунӣ ёрдам карданӣ набоше ака ҳичи намегум ҳазор раҳмат мақсади ҷаҳози бисёр нависта содиян ки бевай шайтону бевай ҷангандоз касе ки гапи хубам мега раҳмат гапи безебам мега раҳмат ҳамаи гапоту бахтува мераванд ягон одам аз зурш наёя амирӯз охи як тӯҳмат карда буд амн модар худаш буромае ки ягон кас гапа то надад сода вақте ки ирӯз мана занг задам мақсад ки чӯ аваира ҷанг медозӣ ман ҳаморо ба ҳамон хотир дар эфир дурмадам ки ҷанг надохтам ман оҷа бурмадам кӯмаки худма пурсидам не ки видеои ман то охира набурмадай ман ягон каса ҷанг надохтам мегӯм ба худо қасам дурӯға марам гуфтагида уҷа бас кунӣ бобои лангарӣ накунӣ видео против ҳамдигарту ҷанг ҷанҷол накунӣ эфир дарм баъд дубуром гап мезанем хоб бобои лангарӣ айхели хорошо то что и модарам ровардагия ки видео кунанд дастгириш кунанд ман ҳозир гап задестам ҳеч ка дастгириш намекунад ҳамин хел намешава ки ба хотири аллоҳ кор кунанд барои чӣ бояд мара сияҳ кунанд барои чӣ бояд бобоҷона сиёҳ кунанд сабабиш дар чӣ бошад не охай сурати ма давҷа чӣ мекова е бародар ҳозир ман модар қади гап гӯш кӯ ҳозир ман модар қади гап задестам ҳамин модар худаш гуфтестае ки ба забони худаш гуфтестае ки ман ҳамин бобоҷона пешаш нарафтам надидамаш ман як каси дигарро рӯиш кардам номра ӯ хато гирифтае шавҳари ман дар тирмаҳай бародари азиз кадмед комментария бесоз менависе ҳазор раҳмат шавҳари ман дар тирмаҳай ман вақте ки бобоҷона навистиму ки натунистам қатъино дар алоқа бурмада ба ҳамон хотир дар исми шариф ман мизана кайна намешносам намедонам аз куҷо медонамш ки ҳамин ниёзманда аз куҷо медонам хорошо ина чӣ ба 1 соат видео кардиян гирифтан 1 соат гирифтана 20 минутша гирифтай мондай ҷоҳои хубша намондай барои чӣ ютуб биридаиш бобои лангарӣ ютуб намебарам бия мара масъала ютуба чиз накунед ман иҷа 2 соата видео дорам мепартовам хоб майли худо нигаҳбон боша эфир даям тамом гап нест давай бада хеле чиз нест тамом гап нест баъд ман зангит мезанам хоб акай лангари вақте ки номери
بابا جان 88 که گرفتیم در ایرپورت ما خودم پیشت میام ما خودم زبورت میکنم ما خودم میام میبینم ساستیانی تا میبینم ما میام سیتواسیا تا میبینم که در کجا کار میکنی چیکار میکنی چیکار نمیکنی ما خودم میام میبینم ما خودم میام ویدیو میکنم میشوه پروسس سیاه نکنی پروسس سیاه نکنی برادر روزین میشوه برادر روزین میشوه برادر عزیز و علیکم السلام اکا الحمدلله اکا شما نازن خوبین ما یک سال گفت بگوش اما ویدیو که همین در مسئله شما زنجامه خیلی شیر گوش کسیم ما تلگرام همو دام ده پاکستان سنه کبرم او روز کردم ما هم ویدیو را ما تماشا کردم همین ویدیو را چطور کردیم گفته همی اپا بگیریم اگر ما هم نگاه کردم یک ساعتی که میگه همونجا گفت زیسای بریده موندگی ویدیو را پره موندگی نیست ویدیو را پره موندگی نیست یکی تلگرام شما را ما چند قریب یک سال زیاد میشه ما تماشا میکنم چی میکنم ما ماشه نگاه میکنم ویدیوتون هم ماشه ما میگم اختا اکر به وجود دیگه شه همه آدم ما این نمیه تلگرام شد بچه سگم برای چی که ما که همین را گفتم که یک بار هم قرازگاه هست یک بار به من تماشا کنم وقتا دیگه تا ابد همه ویدیو هم را تماشا کردم یکم ویدیوش چون که در کانالش هم میمونه پره آدم را که ویدیو میکنه همون خیلی نیست برای چی همون آدم یک بلوکل ایفیل نمیکنه یا که ایفیل خودت نمیدوه رو پرو مرده گوی لیسا قطعی خودت قطعی مردم کب نمیزنه و مال اینا نبرومد ایشا مال نبرومد چی با همون ویدیو را پر را نمیمونه فقط طرف بدی را میمونه طرف خوبی را نمیمونه یک کسیگر با یک کسیگر جنگ میدوزه خوب مرده خوزان بله انشالله بر خدا خریدگاش نمونده مردم فهمیده سش مردم روی روز قماربازی شد پیشنهاد که هستم قبولش ندارن میگن شعری نرای روی روز همین قمارباز حکمش معلوم است نزد الله ده قمارباز چی وز برجام کنیش چی اکای لنگری خود نو او را مقصد میگو که اکای او را خود چیش خود میدون من نمیدونم جایی که من خود میدونم او را نو می او قریب یک ماه زیاد شده همین کار دا همین چی را رکلام کیسه مثلا همین خمار بازی را وان چی را یک ماه میشه همه تماشا دارم همین کانال همین ایمینه در یوتیوب همین چیزش رفته سای نه که همو آدم همو قدیل گرده داشته باشه چیم یک کس با یک کسی یک کدن چی توجیک با توجیک چی زنی توجیک با برادر توجیک سیاه کردن یک بار یا ویدیو همو آدم را که مراجعش میکنه ویدیو همو را پره بمانه در تلگرامش یک بار اخرا در حیش مردک شود ایما کلام مایده نمیده که مردک شود یک بار ویدیوش پره بمانه که مردم بینه چی به همین کار نمیکنه میجا مردم هم خطا فهمیده داشتم میسلو میکنم آخه اینا مراجعت کنیشون مراجعت یا باید با دیگه جو باشه نه با بابا لنگری باشه بابا لنگری که هیچ کس اینا باید در دیگه جو مراجعت کردن متاسفانه همین در سیمای بلاگر تمام چیزا میبینن در سیمای بلاگر اینا حکمت هم میبینن در سیمای بلاگر تمام چیزا اینو میبینن تمام چیزا میبینن حتی ما چی میگه حدیث هیچی اسم شریف نمیتونم مراجعت کنه اینا مردک گوری مراجعت کنه خیلی زنک در کجای مونده من نمیدونم شوش در ترمای کجای ده اصلا نیست پروسا ببره مردک گوری مراجعت کنه انا اینکه در بابا لنگری چی میاد استش همون خبر میویا باید تهمتش کرده استن اینا با روز تهمتش دارن آخه بلوگر حکومت نیست بلوگر اگر وزیر نیست اگر کبیر نیست که آخه مسئله را شکل اینا در سیمای ما همین را میبینن اینا در سیمای ما همین را کنش نمیبینن یک دقیقه بولنگره همین بلوگر ایدهش نمو همیاکی مقصد اکمال بخطه در نظر ندارم مثالی گب اگر پرو قدیم باشه ایدهش شیم میره همو دا نوار میکنه در یوتیوب می پرچه کدامی که خیر کدنیه خیر میکنه کدامی نکدنیه نمیکنه یک لایک بمونه میمونه نمونه میگره میره تمام دیگه او بلوگ نه وزیره نه کبیره نه پرزیدنت نه دیگه شوخی که این کار حل کنه اکای لنگری بابا جان 88 میتونی بدراری هم دیگه چیکار بزنم سلامت باشی اکا میبره چی با نمیبره بابا جان 88 میبره همش میبره میگه برای چی برای
خب در افیر بگو برو یکی بابا جان. در افیر اینجا من مجبورم که خطاب برورم بعد او را بدرورم. ایتا نمیشه و؟ بخیری نمیشه نه او را میبرورم بعد میدرورمش بعد خود ببرو گاب داشته باشی گاب زد. یکون گفی دیگه داری؟ اگر نه به واسطه تلفن میتونی زنگش بزنی ایوسه؟ با تلفن میبرو زنگش میزنم با. اکای بابا جانی تا گاب زده میتونی میگه که همین خیلی گاب زنم نبرورم ده میگه گاب زنم. ما ایشونت میتونم. من نمیدونم اینا یک جای صوت براکی ببیند بعد درون دمی درورم. سلام علیکم اکای بابا جان ساز خوبه؟ اکای بابا جان مقصد همو ویدیو را تماشا کرده باشی اکای بابا جان؟ یک گونه دفعه یک گونه. تمام تیاری؟ گاب زنینا. اکای بابا جان سلام علیکم. سلام علیکم اکای بابا جان. سلام علیکم نه اکای بابا جان همین روز 100 نفر زاید زنگ زده که به شیطان میخزی بین برادرای مسلمان مقصد جنجال و جنگ اعلان منی جنگ شو میدازی. اکای بابا جان من در چیم تلفنم گفتم شما را که اکا مقصد وقتی نوشتم جواب نداده گفتی وقتی که رقم را نمبر که وقتی من رقم را نمبر کردم گفتی که این نمری خودت نیست اکا هم خیلی بود. نمری ما بده یا نبده خودت بگو من نمیگم. نه اون نمری که در ایرپورت گرفتن دادن که بنویسه کار حاله تا همین روز نوشتم SMS مقصد جواب نداد. روز خودت زنگ زدی گفتی که با کدام نمبر مراجعت کردی گفتم همین نمبر گفتی نمبر مقصد بگو نمبر وقتی که گفتم وای نمبر شما نیست گفتی همین رقم بزن در واتساپ برمد زدم و دیگر نمبر برمد نسام دلی انا در اینجا مردم میگن که من در اون سه گفتم پروست چی گفتن این مردم خواهر عزیز کی هستی نیستی نمیدونم به خاطر خدا من همجا گفتم که در کارخانه من میومدی اگر میومدی از برای خدا میگفتی برادر من خیلی نیازمندم یا کم هم نیازمند بسیاره ما کمک میکردم من اصلا سفید کنی نمیکنم پروست همین منتج شانتاج مقام لقمه بس کنن مردان زنکو را استفاده نبرن ما هم قشنگ میدونم که خواهر یعنی که ترپید کردن گرفتن جای خواهر تا جای شنیده میگه 40 مینوت 42 مینوت ما گپ زدیم همون جاهای اساسی هم بوده جایی که ویدیو اساسی من دیدی که برای چی من گفتم بودم بوی مایکات بوی گیگا میگه خطا اونجا گفته سودی البته چی ویدیو پارت شده خودت بگو ایروز ویدیو را پرت افتن بچه ها همین پیشترک ها دیدیم که مقصد او ویدیو در باره نو 4 کسه بوده که ویدیو که پیشترک پرت افتادن و فقط دیگه رکلام های که بوی گاو میکنی بعد همه خاطر من سخت رسید گفتم نکیم میگه پاکی اکای بابا جان مقصد میگه که بوی گاو منی از خودش مقصد کار باش خوب نکه بیزنس هاش رو از می و ما را میگه بوی گاو منی اما بسیار ما مقصد از طرف کوهستان ایگه پا گفتم میگه پادکست نمیدم نه که من به خاطر جنگ دوزی مانتاژ بوده یا نبوده حقیقت ویدیو را دیدیم خواهر حقیقت ویدیو را ایروز پرت افتن دیدم که وای درباره دیگه چیز بده درباره مقصد دیگه کارو با او خاطر من چی گفتنی مکای بابا جان که ما نه پراتفی گفتی گپا چه خودت گپ بزم نه پراتفی اسم شریفوف نه ایلانگاری نه دیگه کس ما یه زنی نیازمندم همچون مادر همچون خواهر شما کدوم دقیقه که زورت میرسه و مقصد وای میکنی یاردم که برای الله کدوم است که نمیخوای یاردم کردن کامنتاریو بساز ننویس گپا بساز ننویسه من شوهرم اکای بابا جان شوهرم در ترمه های خیلی که گپ زدم پیشترک شوهرم در ترمه 2 سال شد خونه را در 120,000 سوم گرفتگیان مقصد گفتم که هم خیلی با شما گفته که زبار منیم که نمره پرمایت دادی که به همه خاطر که کسی یاردم نه برای الله هزار رحمت کسی که یاردم نمینه کامنتاریو بساز نزنه گپای بساز ننویسه زنگ نزنه تهدید نکنه منه نگه که مقصد جنگ میدازی ما جنگ نداختم نه اسم شریف و بلنگری نه لنگری با بابا جان 88 وقتی که بابا جان نوشتم جواب نداد ایروز بابا جان جیوای زنگ زد که در قدم نام مرتب من مراجعت کرد که من کارت بد نکردم
گفتم این نامر میگه این نامر من نیست. نسم دل به نامری که میگن می نامر سخرند که میبرویه زنگ زد. ها بابا جان زنده و زار دیدم. دهمی جمع چی گناهگارم که مردم میگن که بیوه شیطون انا همه بیوه مقصد انا شیطونگری مینه. من دو گناه اختام جمعه گناه دو گناه. یکم گناه که ویدیوی ما را اساسی تماشا نکردی پرنگ خستی برای دیگه گفتی چی گفتی و یا گفتی دیم خطا دمی بود که یا صفر خطا کردی اما خستی گفتی باید تحقیق میکردی انیق میکردی بعد میگفتی خیلی سه بود گذشته بود. خداوند مشکلی تو آسان کنه انشاءالله نه باباش که کمک میکنه. مقصد از این است که چون تا در اسم شریف برمدی ما ای زباره شما گفتی که مردم پا میگن 50 تا 50 نمینه که خداوند هم یاردم کرده برکتش بیاد بابای لنگرم برکت بیاد انشاءالله خواهرجان کمک میکنیم زیر نشه هم اشما میشه هم این شد حیات خطا مینه. اکای بابا جان همه اپا تو گفتنیم که مرداخر گفتی اپا همو گپات فراموش میکنی چی؟ من نمیدونم. اکای بابا جان خیلی گپ زن نمیتونه خیلی را من گپ میزنم اپا. لنگریت پر بیواد نکردم قطعی کی گپ زنم تا که جنگ دوست می‌داری ده بحث کردن. من زنم من قطع بحث نمینم. من وقتی تم از ابلکی رو وقت کردی در قهر مگر چت گفته باشم ها گفتم اتکاز نمینم گفتم من ترا از ابلکی رو وقت نکردم تو میگوی در کامنتر نمیتونستی من در تلفنم زنگ بزنی. همه خانه نوشتم گرفتن زبلکی رو وقت کردمش که نامرم نداده این کار نه من گناهگارم نه تو. مقصد آدمایی که گناهگار نیستی میبروی مردم از سیاه میکنی گناهگار نیستی قندو تبزه بخدو. با گناهگار با گناه تا بکلا داجه نمیگیری. اول بکلا گرفتی هیچ بکلا نمیگیری. نه مقصد بکردن میگیریم که نوشتم من از ابلکی رو وقت کردن. همو مدیاتورای چیه نموجه نه ما چه میگه ما بعد مدیراتور موجود اشیب که کرده مدیراتور نه درد بعد با گفتم اپا در سیمای مدیراتور لنگری را میبینی خیلی موجه گرفته مدیراتور محکمش کرده. ما هر یک نوارم دا میگم اینا با میگم نمره من 165 188 60 47 اینا نمره ما با میگم میتونه که در نمره ما زنگ بزنه در هر یک افیر میگم اپا. مقصد ایتا نیومید نه چه نه تو باید بگوی مرا در اوجا گپ زنی و در اوجا خیلی پاس زنی گوه با کلا میگیری سبحان الله با گوه با کلا نمیگیری. نه لنگری پکردن با زبانی حال خودت گفته است کی اپا ما در اوجا یک ساعت گپ زدم ویدیو مرا گرفته کم ترک شموده پس پلوچت کی وینوته دایجا یوتیوب وینوته بابا لنگری یوتیوب بریده اسم شریف وینوات نیست تو کی را یوتیوب درس میتی که در حالتی که یوتیوب ما خدر میفهمم هیچ کمش نمیفهمم یوتیوب وینوات میگه تو از کجا میدونی یوتیوب وینوات تو زنگ زدی اسم شریف گفت که یوتیوب وینوات خیلی گپ در یگام جو نیست اپا هیچ چیزا من میدونم فهمیده است اپا یوتیوب ما را بگو من میگم اسم شریف گفت که یوتیوب بریدهش بسیار بود. خب بابا لنگری اپا چون داری اما اپا شکایت کن ایمن یگان شکایت داری این در موبایل هم که خلق نه بابا لنگری فقط خواهش دارم که یاردم کنه کمک کنه به خاطر که من که بابا جان دیگه سرم ای روز 100 آدم زنگ زده ختم جنگ کرده به خدا بجای یاردم کنی شو دیگه مجبور شدم که زنگ زدم یگار اگرازتت کردم یگار تهدید کردم از طرف من شیدگی است نسبت شما نه این روز زنگ زدی گفتی در قدم نامر تو من زنگ زدی که من کار تبد نکردم گفتم در فلان نامر گفتی هزار احمد این نامر من نیست کو نام را بگو گفتم همین نامر انا ایجا مردم ناتوغری میفهمن نکه کی ایجا آدم که نامر و نسبت نامر خطا را کی کرده بوده نسبت نامر خطا را کی کرده بوده همین آدم که نامر ورد به ما را البته خطاگی طرف ما شدگیه و یا صفر خطا 884 دادگی انا خلاصه که جناب نامر ما پیلوسین دگی گوا ویدیو را دیدی ها ویدیو گوام پرتافتن که باید در دیگه مسئله بده آخری اکای بابا جان به حد مقصد خود آدم ایتا ملایی میفهم این لنگری همین بحث دوست میداره من نفهمم که باید خیلی منتج مینن چیه میبرن اکا بحث نیست وقت بولو تحمد میاد باز شیشت کنی هیچ حقیقت راست وقت این طریقه که بابای لنگری بابای جان آخه اپا نگاه که تو نگاه که اپا همین 4 مینوتی که در میجا ایستودگی که چقدر دشنو حقارتت که استن توقعت نکرده سای همه چی خیلی توقعت کنیم که قدر دشنو حقارت میکنن بول انگاری بحث دوست میدوشتایا نه مقصد که خودت خیلی اینه اکای که بابا جان جای اسپاکوید میشم میدوه
ترا قهرات برای پس کی نمیشود اکای باباجون نگاه که اپا اکای باباجون یک کس پنیاد نه یک کس سخت میشود یک کس ملوی میشود برای کی انمی اکای باباجون مرا سرم اگر تسا کامera ویدیو نک اگر نه که ما اسم شریف فکو 1000 ویدیو میکم دکازات قتی نوز نکه که شوشا گوش نمیکنم ما همه انمیورا میپارتوفتم نه که ما به خاطر الله اولش به خاطر الله دیمش هم برادر کی نک در کار نیست نک تو اورونی دیگه جدا هر یک قانچه قمراز خاطر ازبور نکه من که ایستادگیم صبر کردم ایستادم الان صبرم بتا اوخی یادت باشین ببرین دتت باشین ببرین من هم میسلم یو یگون تو نمیشناسم اوخی پشمو مرام خیلی میکنین یگون تو نمیشناسم بابا لنگری آخرین گام ما میگم میبرم من میگم که یه زنی نیازمندم یک مادرش خواهرش مو کدومی که ایدست میوه کمک کردن مرحمت کمک به خاطر الله کدومش که کمک نمینه که لنگری نه اسمس های بساز بنویسن نه کامنتاری بساز بنویسن نه زنگ بزنن من گپی بساز بزنن نه مثال ایوسو عصبی خطا ویرون کنن من میخوام که جنگ نشوه بین شما برادر عزیز نه اوخی انا برای انمی گپ در انم جا رفته است که بخوایی که جنگ کی نشوه مادر عزیز باید اول گوش میکردی باید چی گپ میزدی باید چیکار کردن تا باید میدونستی اینا امروز برو اومدی گفتی هازی گپات ما بسیار گپات نگفتستم داوجا مرداخر کیم چی گپا گفتستی بگی بیارن دکازات کنی راست که یک آدم مرداخر که گفتی باید دکازات کنی دکجو ما ای کی مردا خوردم ای سومی کی خوردم باید دکازات کنی باید دکازات کنی اپا وقتی کورنشی گفتن گپو نه وقت ما با میگم که اپا او آدم زبور میکنه او آدم زبور میکنه یا که صورت ما را میگیره میمونه ما را یگون تنقید میکنه یگون گپ میزنه این به خاطر الله نیست اکای این لنگری به به خدا خاطر الله نیست اپا نه گپات همش من خور ای کامنتاریات خاطی کو دیگه من گبزده اوجه سرم اوجه ویرون شده که سلامتی من اوجه خودش خوب نیسته به حد گپا بساز میزنن اکای که لنگری وقتی که گفتم که نه برادر گوش که امیره امی برادر گوش که چی میگه یا بوریدگاه گپ تا بگو یا بوریدگاه گپ تا بگو برادر می زنند این میزنند حقا نه بخشش میپرسند نه با میگه که لنگری پیدیوات نکرکی چه جنگاندوزی گپ شوی اوخی امی خیلی برادر ما خوب کشیدیم یا باید بگردونم اکا ای بای نه خب شما بخیزه قطعی زنک بحث کنیم من با کدم خاطر برمدم میفیل که بعد کلمه برمدم که ما لنگری گپی بزیم نزدم گفتم که لنگری منه زبلکی رو ود کرد کار مقصد نتونستم علاقه برمده بابا جان گفتم که ها بابا جان میگه که بگی گاو منی خیلی روز ویدیو را پرت افتن که مقصد کدام مسئله بود دیمش کی گناه برای اپا ها ای بای جونی بکشیده ای بای جانی بکی نمی ویدیوها را منتج مینن میپرتاین نکو لبای برادر یکم اپا دیدی لبای برادر علیکم السلام علیکم خب برادر خب برادر جو خب بله خب که گرم نیست اکای لنگری من بعضی تیخد یگون گپ هم نزدم حق هم ندارم گپ زنم ایجا نمیدونم که مردم چند قای کامنتاری ها نوشته سودیان کو کدومش چیزی بسیارش می نویسه همش وقت یا گپت بگون اپا اگر خودت میخواستی که تم ذکری شوه میگه که یک نقطه گویم اگر شعور است بوی جوی میلیون آید همه تا همون زمان درومگیت گپوت همه میگفتی که برادر بابای لنگری یا که فلانی بجای اکم باشین روز قیامت بجای اکم باشین ما همه چیزا نفهمیده گفتم بخشش زیاد من برفتم در حالتی که ویدیو را خودت پریکراس نمیدونی که 1 ساعت ویدیو کردگی ویدیو تا 20 minút گرفتگی پارتوفتگی یا که 30 minút گرفتگی پارتوفتگی نمیدونم چند minút هستنیش پارتوفتگی است باید خودت یقین میفهمیدی که میگفتی که بابای لنگری اکای بابا جان همین بچه просто против شما همین خیلی کرده مرا استفاده بوده هیچ تمام یگان چیز دیگه گپ در کار نبود بابای لنگری دور سازی اکا خوبه
علای مهربان شفای کامل تا برادر جان خداوند شفات بده چو کدای زنده باشی چیوانه برات گاب نیست любое время علاقه که برات علای من احتیاج به بخششی ندارم برادر جان ما پروردگار خودش علای مهربان خودش من احتیاج به بخشش هیچ کس ندارم علای مهربان میگه که هر چیزی که من خواستم همون میشوه نه که این امروز اسم شریف الله برآورد میگه که چخیل لیتسیمریش چخیل لیتسوش ایشون داد که چخیل زنکورا پروتیفی ما بخیل تشکیل میکنم اینا من نبرآوردم هزار رحمت هزار رحمت سلامت باشی نام چیه من چی تا سخرانیت کنم چیکار کدای زنده باشی گاب نیست الله شفات کرد خوب برادر جان گاب نیست خوب را بابای لنگری همه کامنتاری ها به خدا کد به حد سرم به خدا ویرون شد آفرین شما چه خیلی قطعی اینو کار منی انا که دیدی که چی قدر دشنم حقارت میکنن اپا دیدی که چی قدر دشنم حقارت میکنن حسین شریف و ویدیو میکنه ویدیو را میگیرم میبرم میمونه گفتی خودت انا بعد دیدی که چی خیلی مرا دشنم حقارت میکنن واقعا فرزند 6 ماهه مرا دشنم حقارت میکنن چی خیلی مرا سخت نرسه در حالتی که من همین کارو را نمیکنم سلام علیکم علیکم السلام برادر علیکم السلام رحمت خدمت خوبی تنجی بسیار زنگم زدن دیگر در افیر شتگی بدم گفت من برای چی زنگ زدم من در افیر ایزم شریف بودم برایم زنگ زدم برای مدار فهمیدی خب اینی آدم چقدر که بابا جان در افیر ایزم شریف گفت که ایرپورت رفته ما نگاه نکرد اومد نمره نگیریم که چی نمره خیچه داد که ما یک ماه زنگ زدیم در رمضان در عید گفت تبریکش کردم جواب نداد اینی میخواد گفته زاکی ما نمره خطا کردیم اینی میخواد روا در افیر اسم شریف گفت زنه که وینواد ما خود مونیم نه لنگری بینواده نه بابوجان بینواده برای چی که میره در افیر اسم شریف دیگه خیلی گپ میزنه در افیر میگالته در افیر دیگه خیلی گپ میزنه فهمیدی شنویده استانم اینجا شنویده استانم من گوش که برادر من قطعی خودت گپم نزدم من اینجا برمدم که بابای لنگری بگم که مقصد یگان گپی بسیار زدگی نیستم ویدیوی ما ایروز پره نبرمد مردم زنگ میزنن من تهدید مینن گپای قبیح میزنن که تو بیوه شیطونی جنگدازی من به خاطر برمدم که این میگه که من در اونجا بسیار گپای خوب گفتم اونجا من گپای خوب که گفتم او ویدیو مرا گرفته بریده هم خیلی کده پرت افته ویدیو ما بسو اینی میتونه دایر جو فکت دلیریو که رنگ بابای لنگری اسم شریف رفته یک مرده را اردان کرده گای 1000 کیلومتر رفته اکای داداری من در اینجا بحث نبرمدم شما مردک شما مردک بزنک بحث من برمدم که ده کلمه برای بابا جان برای لنگری بگم که مقصد خلق من زنگ زده تمام ما یا پارا میبرم بعد میبریم گپ میزنیم یا بسو تو در افیری همون اسم شریف مطلب پولی تماشا کردم دیگه که گپ میزنی در جمعی دیگه که گپ میزنی برای دیگه خیلی گپ نزدم دیگه خیلی گپ نزدم برای چی قیمه را رکلام میکنه تو بگو برای چی قیمه را رکلام میکنه این پرابلم ما کار ندارم من یه زن نیازمندم من پرابلم خدمت برمدم کمک پرسیدم نه که وقتی که ویدیو من پر نبرمد خلق روز من خلق زنگ زده من به همون خاطر در پرمای فیل برمدم که لنگری من کمک خواستم در اوجا وقتی بته نتونستم سویاز برمدم من کمک خواستم اسم شریف که مقصد من از بار که یگان گپی سخت نزدم میگه که درباره گیگا گفتی ها درباره گیگا به خاطر که یه ویدیو من کارات کردی دادم این روز ویدیو پر را به من رای کردم دیدم که در کدام مسئله بود من در افیر حق هم ندارم که بگم و درباره هم 4 کسب بود من معظم نیست کی برادر شما بجای دستگیری توش من در درازبار کش دست یا بحث منی چو زنه کار خوش منی در جنگ جنجالاتو مردک شه
بس نه ما گوش که اینجا اینا کامنتار خونده است که خلق میدونه که کی بینواته کی بینوات نیست. بابا جان چخلای بابای لنگری چخلای اسم شریف چخلای خلق میدونه اینا فهمیدی اپا کاری که خیلی که خدمتی که بابای لنگری در همین خلق کرده نه اسم شریف فوت میکنه نه دیگه کار فهمیدی باید که 1000-2000 کیلومتر بیچاره کو شاو نمیگه روز نمیگه میرا خدمت میکنه باید ما هر یک خدمت یوم میکرده قدر کنین منم به همون خاطر در همین بابای لنگرید منم به همون خاطر در بابای لنگرید نوشتم که منم یاردم کنه نه که نشید قطعی در علاقه برمده زبلکی وقتم کردم اگر مشکل نمیشه ترا نمیگفتی ما ترا انشالله میرم تا همین قگاپوی که بابای لنگری گفتی با همین گفته که من میرم ترا میبینم کنکرت دیتی نیازمندی من ترا دستگیری میکنم میگه زبور میکنم ای زیاد چیکو کنه هزار رحمت همین قدمت که میفهمه و کمک منی هزار رحمت نه که چی در کار گپای قبه اس ام اس و این کامنتاریو بساز زنگ زدم لبد او هر شغله اهمیت داره او کانال شما برداشته سا او میخوان که نیاز برای کلام ایت دارن نیاز برای کلام ایت دارن اینا هم خلق میدونن که چه منم دی موزیکی باید آدم دستوی باشه آدم قدر دون باشه ترا میفهمه ان شاء الله اون مرغای هستن که گپ میزنن اگه تو اهمیت نداره رکلامش نکن او میخوان که رکلام بیس پلان تو باید کنی نکن تمام همین قگاه خدا نگهبانتون گپ نیست بچه را دو سلام بگو خب بله بابای لنگری وقتی که میگن که این زنک مقصد ایت صاحب نداره اون کامنتاریو این صاحب نداره این پدر نداره برادر نداره همین خبر همین مردم همین خبر پروس هم میگوی که یک بخشش میپرسی میبرومدی میرفتی من تو هول نگفتم دمیان خودشون گفته زند من کار ندارم تو میپرسی علیکم السلام الهام جان علیکم السلام اکلاره خشکل است شما الهام اکای لنگری دیگه میگم میرم برای که دیگه ذریعه تلفنم کمم به خاطر که میگن که در اکرام میبروی تو خیلی زنکی صاحب نداری در اکرام برمدم که خلق بفهمه که من نیازمند من جنگدازی نبرمدم من یگان کس بسوم نخریده یکه که من زنگ میزنم بابای لنگری من ایرو زنگ زدن چند روزی زنگ میزنن که تو چند سو دادم اپا خلد اکر در حقیقتا قویل شده که ویدیو را میگیرن میبرن پروتیفیمو میکنن تو قویل شده همیده ویدیو ما قریب 1 ساعت بود نه که روز 20 منوت برمده همین روز میدونی که بابا انا که نگاه که اپا جان الله مهربان همین خیلی الله مهربان آدم همین خدر شرمنده میکنه از این شرمنده دیگه نیست از این دست شرمنده دیگه نیست یخشی مسیز تن مسیز رحمت اکا رحمت زور اکا سن یخشی مسیز زور من انا که اپا جان بفهم برای خودت بفهم که اللهی مهربان نگاه کن مرا صبر داد ما صبر کردم ایستادم امروز ویدیو در کانال او برومد بگاه اینا در ما برومد که تو جا دیگه گپ گفتگی ویدیو تا گرفتن هم خیلی پرت افتاد تو جا گپ خوبانی گفتگی گرفتن پرت افتاد بابای لنگری من میخوام که شما همه دوست شه برادرها نمیخوام که بین شما جنگ جنجال شه التماس پرابلمات نکم میبرم که اوجه در کامنتاریو مزام گرفته شده نگاه که اپا جون ما دوستم اسم شریف همین نوارو کرده استم من یگان گپش نگفته استم من قرار ایستادگیم اپا جون من نوارش نکرده استم این دوستی مرا ایشون نمیتا این مسلمانگری مرا ایشون نمیتا من خب کردم ایستادم 1 زنک بروورد 2 زنک بروورد 3 زنک بروورد 4 زنک بروورد 5 زنک بروورد ای اپا جون یک نواری که خودش پروتیفیما کرده بود برای یک یهودی خودش پروتیفیما کرد ما برومدم گفتم که برادر عزیز گوش که اپا گوش که ما برومدم گفتم برادر عزیز ما خیلی حرمت میکنم احترام میکنم در حق حتی دو کردگیم او برومد گفت چی گفت نه او رحمتی را گرفت مونده گفت چی گفت خیسته مرا ویدیو کرده مرا که تا دکجا دو کردگی در حق ما نه نعوذ بالله ما الحمدلله مسلمانم ما 5 وقت نماز میخونم ما در حق تمام مردم غریب دعا میکنم انا نگاه کن که تکبریش نگاه کن ما چنگا که پرتوتم شما غلطیدیم خودش نوار کرد اینا امروز چی قدر مردم اگر بولای ما همین خیل
گرفت آورد. این یکم بار نیست اپا، این چندین بار. این چیز این خودش همین چیز هم میخواست. یعنی که فراموش نکن که او برای نوس جانی خودش کرد، برای کانالش پیش رفتار کردن، برای کانالش پیش بردن کرد. یعنی که فراموش نکن که اپا جون کلتکی خدا صدا نداره، وقتی میزند دوا نداره. فهمیدی؟ الله مهربان هم خیلی میزند که خدا درک نمیآید. بابای لنگری اجازه تأخیر اون گپا ما بزنم. من نمیتونم طاقت این کامنتاریایی که به حد گپای سخت میزنن. بسیار رحمت. بله بله. و همین خواهش دارم بابای لنگری که ما به خاطر کمک برمدم در اسم شریپوف. نه که ویدیو من قریب 1 ساعت بوده که ویدیوم نبرمد تا آخره. ویدیو را یوتیوب ریدای. میگن یوتیوب ریدایش نبرمده. نه که اگر بابای لنگری من زنم نه که به خاطر که مردکا برمدن بحث کردم به همه همینا من چشم میپوشم. اگر اکا من مقصد یگان گپ زده باشم که شما خفه شده باشه که ما بهمی زنکیم بهمی نیازمندی من شما بخشش میپرسم. نه که دکار نیست که من زنگ بزنن اصلا ما ویرون کنن. ایوسم 100 آدم زنگ زده ساده که تو به جنگ اندازی. من به خاطر الله برمدم، به خاطر که مقصد زبار کنم کمک کنم. من مشکلی دارم. حالا میگن شوهر نداری. شوهر من اکی لنگری در ترمای دسازید. فرزندام در تاجیکستان خونه و یزنک شیطون. انا اوتریا شیطون میگن که خونه 30 و چند هزار دلار یکی 30,000 دلار چند سال پیش بود. که هوای 120,000 گرفتن. من مقصد تو برای کمک برمادم بابای لنگری. من نفهمیدم که این خلق پرات فیلم میخیزه و ویدیو را برای من استفاده میبرن. انا دیدی که ویدیو را چکل برای تو استفاده بردن. برای هم خفا شلو انا که فهمیدن تو بعد من نصیب خدا خواهد میومای پیش میوم و نوارد میگیرم میکنم. خدا خواهد نصیب شلو به امر خدا. همین خیلی بابای لنگری خدمت میخوام او اس ام اس ها او کامنتاری را میگه شوهر نداری تو پدر مادر نداری. شوهرم در ترمه نه دیگه یگان کس ندارم. 2 تا فرزند دارم در تاجیکستانم. 2 تا فرزند یتیم. من مشکل داشتم بابای لنگری. 1 میلیون روبل قرضدار بودم. به همون خاطر مقصد برمدم برغز ای سومی خونه قریب 1 میلیون روبل ارسی قرضدار بودم. به همون خاطر برمدم که بابای لنگری داخل ویدیوهاش نشون میده که فلان مرده را زبار کردیم، جمع کردیم، رای کردیم، فلان آدم یاردم کردیم. گفتم که به شبه مقصد زبار کنینه که نشیده که قطعی خود دایفیر برمده. به خاطر که خیلی گفتم کنه رستم کردن. اگر بابای لنگری من به همین زنه که میگم که اگر یگان خطاگی ای من باشه مقصد یگان چیز نیتا منتج باشه یا که وای من بخشش میپرسم. التماس کامنتاری های بساز ننویسم. من نیازمندم مقصد محتاجم. کدمت که زورت میرسه و دلت میسوزه یاردم. کدمت که نمیرسه گپای قبیح نزنید زیرا که نمیدونید. او ویدیو می 1 ساعت بود نیمش برمده همش می برمده گکو این جنگ جنجال نمیشی دیروز. بله سلامت باشی اپا جان. خدا نگهبانت باشه. با میگم که لنگری که به همین خاطره که مقصد مردکا بحث کردن قطعی من با من میگم که اگر شما این خفه شده باشه کو بخشش نه که نه اپا من خفه نمیشم. پروست اپا میدونی مقصد نگاه که خود چند قدر که در می اکی لنگری مزم نیست. مقصد همین قطعات کارم نشید. مزم نیست. طاقت ندارم که زنگ بزنم به جای کمکنی و یا یاردمشو مقصد در ازبار مینن که ترا در چند سوم اسم شریف خرید که خیسی پرات فی لنگری گبزدی. من کمک خواستم اکا میفهمی. من میفهم اپا من عینن الله شویده عینن رنگ خودت داریم نمون زنکوی دیگه شم نمیشناسم. من نمیشناسم شون این همین بدبخت همین خیلی میبرورن این خیلی ویدیو رو هر جا میگیرن و میپرتوین من با الله قسم نمیشناسم همینو رو. نمیدونم همینو کی هستن. خیلی چیکار کنیم برای هم قدر من با میگم که اپا این سخنه مرا اودایم به حق میفهمه. الله را نگاه کن که خداوند چه خیلی آوردش خودش نمیشه برو وردش. حتی ما ترا زنگ نزدم اپا تو خودت مرا زنگ زدی. من زنگ نزدم. من خودم زنگ زدم به خاطر که من زنگ زدن همین روز تمام نکای لنگری که آب بدن نبردم 30 کسر زنگ زدن که تو در چند سو مقصد اسم شریف خریدید که خستی وای جنگ داختی. گفتم به من لنگری بیام زنگ بزنم با میگم که اکی لنگری بسیار نبسین دایفید همه میگم که من نیازمندم مقصد من کمک خواستم.
من جنگ نمیدازم میگم کسا نمیخوام که بین شما جنگ شود. چیزی که میشه بین شما نفهمیه التماس ای ویدیوها و ای گپای من استفاده نبرن. اگر یگان چیز سخت الان مشکلی توسعه کنه پاجان. کجا مردم فهمید؟ برای خودشون مردم الحمدلله فهمیدن. سلامت باشه. بخشش اکای لنگری. اگر زورت برسه اکای لنگری یاردم که زورت نرسه هزار رحمت. مقصدم چیکار نمیکنم. انشالله میکنم. هزار رحمت. پاتیچکوی ما شعری نران. رنگ پاتیچکوی بود دهانشون به قلاب نیستن. فقط مادر حقارت کنن. فقط قوری پدر حقارت کنن. فقط قوری گولک حقارت کنن. پاتیچکوی ما الحمدلله ایجا با تربیه هن، با مادرن، با پدرن، پدردارن، مادردارن، فرزندارن. اینو مسلمانان اینجا اینی پاتیچکوی که در ما هن الحمدلله شعری نران. یک سخنشون میکنن یاردم میکنن. یک سخن نه که فقط حقیقت ببروین بگین. تمام. فقط حقیقت ببروین بگین. قسم به الله پاتیچکوی ما همین خیلی نران که روی راست میخوام میبرن میگه اکامو دبرتیم چه خیلی نه زنگم زیستن چه خیلی آدمای کلون مرا زنگ زیستن که اکا میگه چه خدمت کنیم بگو گوشتا ما چه خدمت کنیم فهمیدی پاتیچکوی من نه خیلیان ما میگم شون که دشمن نکنیم برادرو ما میگم ما پاتیچکو ما میگم برادرو برای ما شده دشمن نکنین استیم شریفا نه که او بدبخت میگه که دشمنش کنین برین دشمن حقارتش کنین نیفکام سلوچ مایگا پورا نمیگم برای که ما مسلمانم فهمیدی اپا ما کوشش نمیکنیم یک از زبان ما غمگین شوه یک از سخن ما غمگین شوه فهمیدی اینجا هزار دشمن حقارت میکنن قسم به الله از طرف یا نمو بدبختان میوین از طرف یا نمو بدبخت میوین دمیجا حقارت میکنن از طرف ما این خیل برادرو ندارم ما برادروی ندارم که در اینجا بیوین ترا دشمن حقارتت کنن ترا بیوین گپای پست و بلند زنن اینا او خیلی برادر نیستن پاتیچکوی ما الحمدلله نر اومدگی تو این امروز انمی خیلی رفته استن فهمیدی اپا خدا نگهبانت باشه اپا جان هزار رحمت بابا لنگری مکام ویدیو همش میبرمد کوی پرابلم نمیشیده برای که استفاده میبرن اوجه انا مردم فهمید که چی گپ شده اینجا مردم اوجه فهمید که دسم شریف تیار میکنم میگیرم این امو خیلی ایرا ما نغز میدونم ایرا ما میگفتمشون پروسا باورم نمیکردن که الحمدلله ما صبر کردم امروز پروردگار نگاه کن که چه خیلی مرا برواکس کرد اولی نه او گپورا با میگیره دیگه خیلی میبره و یک سنی دیگه تو میکتاوا ایس میبره و اوس میوره بابا بالله من نمیدونم این او چه خیلی مسلمانه بیا ما اپا ببرورم بعد ما اینجا گپا و گپ زنم اکا التماس هم اکا لنگری هم اکا التماس خواهش دارم بس کنی در کار نیسته در کار نیست جنگ جنجال بین همه هیچ کس در کار ندارم کار میگیرم تهمت میکنن این اخیرت برواردی روی آوش برواردی من چه کارش کنم دیگه ما تهمت نکنن یا خدمت میکنن عدوشی خدمت کنن عدوشی در بین مردم چیک بیستن خدمت نمیکنن مونند خدمت کنیم الله همین راه در نصرت من داده بردایمون بابا لنگری اپا جون گوش که اپا جون ما یک گپت میگم اپا گوش که ما یک گپت میگم همین روز ما یک نوار کردگیم این همین روز ما یک نوار کردگیم اپا در نواری ما سبحان الله نگاش کردم در بین یکینیم 2 ساعت نگاش کردم تای 50,000 پرسموتر رفت در بین یکینیم ساعت فهمیدی اپا نگاه که اپا جون در بین یکینیم ساعت الحمدلله تای 50,000 پرسموتر رفت نه که در تای 50,000 پرسموتر نگاه کن که اپا جون 20,000 جمع شدگی که ما نوار میکردم در نوارای ما در 10,000 پرسموتر در 20,000 پرسموتر ای 100,000 بلو جمع میشید همش سبب انمی بدبختی حرامه که اینمی خیلی میدوزه شورش غوغا میاندازه فهمیدی اپا جون ما مقصدی ندارم که اپا ما زندگی خدمت پیش ببرم ما بخیزم یک نوار کنم از یک نواری که اگیم ریکلام ما بزنم زندگیم شکر نبگذره و او نیازمندی بیچاره در بلوی اکرام ببره و یک سومش جمع نشوه این خدر مردم بخیزه دشنو حقارت کنن نه ما ایرا نمیخوام ما میخوام یاردمش کنم نه که الحمدلله نگاه کن که همون زمان زنگم زدن یک اکای قدردان زنگم زد بو مگزین ما رویش که بیای اینمی استرود ماتریال ما چیزیش در کره بگیره براوا نگاه کن که الله را نگاه کن که در دل هر یک بندش با نه خیل رحم میاندازه و زنگ میزنه میگه ما نه خیل خدمت دهیم
انشاءالله با امر خدا او ویدیوی ما کردم با رحیم غرمیان انشاءالله با امر خدا میرسه با حاجی انشاءالله با او انی میرسه کاری هم مادر بود میکنه نو نباید این خیلی تهمت کردن در حق یک برادر ما کوشش میکنیم مهنت میکنیم که یک برادر از یک پستی و بلندی یک چقری ببرویا اینو میگیرن در چقری میدوزن همون بیچاره که کمپیر 65 ساله های بیچاره 65 ساله بیچاره را نگه من رفتم من بسم الله الرحمن الرحیم من خودم رفتم ما پایم جا من همجا خستم دمادد رفتم 4 ساعت راه رفتگیم ما پا 4 ساعت راه رفتگیم که در بالای نوش نعمت بدم در بالای ششلیک گوسپند آوردن خود دکینه خیلی کشتگیان در اونجا بابا لنگری جا بشه قدمو دم میگیری بعد گجای میره برا هرم خیلی کوی قدردون ما همه امورا مهان کردم و گفتم ما باید برام کاری امورا بود کنم همونجا بسم الله الرحمن الرحیم خستم رفتم همون مردک همون نگاه کم دستشتنی جیبک اومد نگاه کم سومم داده سای گفتم اکای کوراناک گفتم سونجا گردوندم دادمش گفتم این کوراناک اکا فهمیدی اپا ما یک جای میرم که برای همورا اپا جون یک بیچاره کارش بود شوا نه اینکه یک شوا همه روز کم واقعی اکای لنگری همه روز همه وقتی روز شده همه که او افیری او روزینه تا همه روز چه زنگ میزنن نمی حقارت دشمار آخه من نیازمندم مقصد من کمک پرسیدم نفهمیدم که مردم ایت چپا نمیفهمن چی میشه به همون خاطر بابا لنگری اگر این طرف من یگان مقصد خفگی باشه و یگان سی ناتوری باشه چیزی که نپراویل نباشه مکه بخشیش ای خدت ای بابا جان 88 بخشیش که مقصد ویدیو من پر نبرمد شما ایمن خفه شده تماشابینا ایمن خفه شدن بجای کمکنی چون برات دشنو مینن گپای قبیح میزنن که ات شوهر نداری برمدی اکای لنگری یگم میگم که آدم از زورش نه یکو اکران نمیپرویا آلی میگه که اکای لنگری میگه که ماشینیک معلومه یاونا معلومه اپا جون یاونا معلومه که ما شخصا میبرم نگاه کن که اپا وقتی که میبرم در افیرو میبرم گپ میزنم حتی هر یک کس نمیگیرم در می درونو نمیمونم چوت کخش رو گپ میزنم که همون یک نیوزمند در همونجا یک نیوزمند یک یوردم شو یک کس در همونجا یوردم کنه دستگیری کنه فهمیدی اپا جون حتی نمیمونم به خاطری که فیدنه در کار نیست من نمیخوام فیدنه من میخوام که چیست همونجا یوردم شو وقتی به خاطر الله میخوای به خاطر الله که الحمدلله اینا سومش جمع نشید یکی سومش جمع نشید یکی یک بیزنسمنی کلان زنگ زد الحمدلله گفت بیا اینا استروی ماتریال ما چیزیش در کره بگیره برو اینا نگاه که ایم سومای الحمدلله همیم سوم است یکی باوری کامل دارم که انشالله با امر خدا و هم شهر نرم برای خیلی کاری همون کامپیوتر کبود میکنه پروسه در کار نیست فیدنه اندوختن در کار نیست میخوای یک کس یوردم کنی خوش به حالت بگی یوردم که یک کس سیاه نه که یک کس گپی پاس و بلند گپ نزد این همینجا میبره ترا گپ میزنه ما در اینجا میبرم پروت ویدیو میکنیم هیچ کنام پارتیاش برای تهمت کیسه رو داشت ما تهمت ما خطر نمیشناسم اپا اگر بشناسیم بگو میشناسیم موبایل لنگری بگو رو تسیاه نه که تو میشناسیم نه میشناسیم بابا لنگری از دوجا مینیسن که برارش نه این افیر با من داخل داره من به همون خاطر درمادم که بفهمونم که مردم من آدم خریدگی نیستم من نیازمندم من برمادم مقصد پرابلم خودم گپ زدم نه که ویدیو وقتی پر نبرمد مردم دیگه خیلی فکر کردم به همون خاطر اکای لنگری اگر مقصد وقتی که شما من جواب ندادید همون چی آخه ندیده اپا جون تو بگوی که جواب ندادی نگاه که این کامنتر را جواب دادم میتونی این اصلا اپا راست انا حاضر دیدم اکا حاضر دیدم که نه فهمیدم که بسکی نمیشیده به همون خاطر بابا لنگری خواه من زن باشم خواه من خواهر مادر باشم که اگر همه ناتوغرگی طرف من باشه که بخشیش ای ختم ای بابا جان 88 هم التماس بگه زنگ نزنن دیگه من همه ده اونم کامنتاری ها بگو که ننویسن نامی رو هست یکا که زبیربنک دکی هست ده بابا جان 88 پرت افتمش روز ده های هم واتساپ هم زبیربنک هم پراموی همین روز بخدا قسم اکا با همون قگپای بزه و زمین زنن همون اسمیس های بساز می نویسن اکا که مجبور شدیم که خدم من نامرات بیام خدم ده علاقه برام که اکا افیر کده بگم همه گپا که من آدم هیچ که نیستم من کمک پرسیدم که اپا پیغمبر محمد صلی الله علیه و میگه اینجا موجه دوملوی بوشن بجا موجه دوملوی هستن که الحمدلله علم دوران چیز دوران اینو خوبتر میفهمن یعنی که پیغمبر محمد صلی الله علیه و میگه
ما ندارم، ما خیلی سوادی ندارم که چیز کنم، اینه که کم و بیش میدونم، یعنی که همین فتنه انداختن که از قتل کردن یک کسا چیش وزمیم داده که در یک کسا میکشید یک کسا میکشید، نه که فتنه دا چقدر آدم میمره. هنمی یک فتنه ای که میاندازن نگه که کیا پجون ما الحمدلله زبور میکنم، یک نیوزمند زبور میکنم، در یک نیوزمند زبور جمع میشوه. الله شاهده ما شوخی نمیکنیم، چیزی هست ما را میگم نکم 300,000 نکم کم 300,000 تو 1 میلیون جمع میشوه، بیچاره پاگیزه پرابلموش بود میشوه. از وقتی که نمیخیل فتنه میاندازن از باوری مردم نسم دل آدمیزاد میبره. اینجا خیلی هستن برادرایی که بیچاره میگن یوردم کنیم، وقتی که نگاه میکنن همین خیلی چیز میکنن، میگن ما کمی را باور کنیم، بابا لنگای را باور کنیم که این زنک باور کنیم که ایشا نه که این همیجا روزی این روزی خدا است، همین روزی که پروردگار برآوردش. اینا گفته است که ای مردم هشیار شین که جنگتون میاندازه و از رکلامش میگره. برادر ما در میز برو رکلام بزنم یا که نزنم 35,000 برفت جیبک چپیوده، مادر پدر او نمیگه که ابا چت چی با فتنه انداخته است تو ایسوما در کجور از خود که است. اپا بیا الیمنتار نی بگیریم همه چیزا را پرفکت بگیریم نگاه کن چخیل همو حلال میخره که در حالتی که یک کس میخزه فتنه میاندازه، در حالتی که یک کس میخزه جنگ میاندازه. این از روی آدم و آداب و آدمگان است. اینا 50 میگه خندیده است به ناموس نگاه کن 1000 که بفهمونیش کو بسم الله الرحمن الرحیم نمیفهم. برای چی؟ برای که این هم از قومی همون لطای همون طرفدارای همون اصلا نمیشه میویان. اینا تو مردک باشی بیا قطعا رو پرو گفزه راست مردکی نیستن. ما شرم میکنم که کگده مرا یک برادر زنگ میزنه میگه اکا همین خیلی شنیدین که 50 چیز میکنی، ای الله مرا روما سیوک نه که ما یک کس همین خیلی بگم قد یک کس همین خیلی کار کنم. فهمیدی؟ ما در کار نیست و الحمدلله ما دارم برای خدمت جای درآمد ما دارم. او بدبخت جای درآمد چه نداره. اوکی ای ما چی بگم اوکی پدنالا در نمونجا رفته کلوبنیک چینده است، کلوبنیک میچینه در نمونجا خودش رنگی کلوبنیک چینده در نمونجا. بابا لنگری وقتی در افیر قطعی گپ زستم بیا گپای هر خیلی نزن که بابا لنگری با میگم بابا لنگری گپ میزنم اوخی نمی کار بود که نمی خیز فتنه انداختی نمی خیلی کار برو را همین کار بود. بابا لنگری حاضی مردم میگن که مقصد زنک تو چوه بخشش میپرسی، آخه بخشش نپرسم جنگ به وزمین میشوه، جنگ بین برادرها بسیار مقصد بسیار میشوه. ما احتیاج به بخشش پرسیدن نه تا دارم نه یگم تای دیگهش. ما احتیاج به بخشش یگم تا ندارم. ما فقط توکل به الله کردگیم در این راه برومگیم. توکل به الله. حتی مرا پدرم برومد مادرم برومد که بر بگرد امی راه نکن امی کارا نکن. نه که من الحمدلله ایستادم فهموندم پدر من که پدر همین راه خوب ایت مرا حرامم داده، حرام پشوندم نه بچم نکرده از نچید نکرده باشه یقین بودم که فرزند تو حرام خور نیست. فهمیدی اپا؟ من همین راه در رفته استم الحمدلله الله مرا داده است. اینا افسانه کل دیو میفهمن، اینا نمیفهمن به خاطری که ندارن، اینا تربیت ندارن. ما حاضر اینمی حاضر اینا خطی خرد همی گپ زدم اونا سحر قدمی برن که اوجه در اینترنت چون میبرویا ولی میگه که برای چی بچم همین کارا میکنی چی در کار همین کارو در کار نیستن. من نمیفورم اپا من همین ای پدر مادرم گپ بشنوم که ما الحمدلله زندگی ما دل نیای تمام کارو برم عدل نیای. نه که شرم میکنم که وقتی که پدر مادرم زنگ میزنه میگنم. فهمیدی؟ وقتی که یک رفیقم زنگ میزنه میگنم، وقتی که یک همسویم زنگ میزنه میگم. فهمیدی؟ ما او خیلی نامرد نیستم. فهمیدی؟ من نر اومدگیم نر میرم. به خاطر برمدم بابا لنگری که همین جنگ جنجال بس شوه، مقصد مردم هر خیلی فکر روی بد نکنن. امروز 100 تا زبانه گذاری چید که مقصد فتنه انداختی به همون خاطر برمدم که مردم من نپرابل نفهمن. من یه زن نیازمندم پرابلم مشکلی دارم خواستم که زبار کنن همه برادرها که کم ترکم که باشه یاردم کنه، کدمی که میتونه یاردم کنه، کدمیش نمیتونه هزار رحمت گپای بزیب نزنه، اکای خواهر دردروی گپای بساز نزنه. من آدم یگان آدم نیستم، نه طرف اسم شریفم نه ای لنگری
نه یگان چیزش ایرو زنگم زده میگه که چند سوم در خریدنت خیسی آخه اکا ای افیر کاری بازیچه نیسته که آدم بیاسم دوسم بروی یک کسی تهمت کنه یک گپ زنه من با مشکلی خودم برمدم بابای لنگری اگر یاردمم بکنی هزار رحمت نکنی اگر اگه پای من خفه باشی نه با میگم که اول پیش با الله بخشش میپرسم به خاطر بخشش میپرسم اکا که همه فتنه و مقصد جنگ جنجال بس شوه اکا که به همون خاطر میگم که بخشش اگر یگان چیزی که با پجا خدا نگهبان باشه ما الله شده ما احتیاج به بخشش ندارم هیچ گپ نداره راست در کار نیست بگذار دیگر مادرها ببینن بگذار دیگر برادرای ببینن که بفهمن که در همینجا چی گپه ما اصلا میگیریم برای بخشش تو برای بخشش پرسیدی چی که ما او قدرم بلند شد یا که او نمیدونم ما نمیدونم ما یکم میلیون دا جیب بکنم اومد نه اپا پروست حالا برکت تا که خودت به حق خودت میفهمی ایفش یا تمام اپا ساز کارم اکای لنگری جان به خاطر برمدم که مقصد همین گپ خبر بس شون که بحث رفته سوداد بحث کلون شده سوده نخواستم که همین کار مقصد نفهمی شه برای که ویدیو من پر نبرمد داده جون دوده الله مهربان پدر مادر تا عمر دراز بتا که فرزندی با تربیت تولد کردگی ای فهمیدی اپا فرزندی با تربیت اگر فرزندی به تربیت میبودی اگر تعلیم تربیت نمیداشتی اگر یکم بدبختی خدازاده بیناموس که میبودی همه گپ میکشیدی میبردی هم خیلی الله مهربان هر کسا هدایت هم نمیکنه فهمیدی اپا جان من خودم نمره تا گفتم بابای لنگری تو من زنگ نزدم من خودم نمره تا گفتم زنگ زدم که ما برایم قدر گفتم که انا او اسم پیدیک باید بفهمه که پروردگار میگه که مرا صبر داد امروز تو خودت برآمدی مادام من نبرآمدم تو خودت اکای لنگری التماس به خاطر من حقارت نکن التماس وقتی در فیلم حقارت نکن من لنگری زنگ نزده بابا جانم زنگ نزده من خودم وقتی که خلق من زنگ زد من دهم خاطر برآمدم که یکا همونجا من نوشتم دهمی نمره و این نمره خودت نبوده خیلی بیا همین تیم را ریسک کنیم افیر کده من گپ زنم همونجا که بجای کمک کنی شو مردم قطعی من جنگ خستیان همین خیلی این با اخیرم بار میگم بابای لنگری که من نمیترسم هیچ که من یگان کس نمیترسم به خاطر که جنگ جنجال نشه بین برادرها و فتنه اندازی نشه به خاطر الله با میگم که بخشش برادرها قدمت کمک منی هزار رحمت قدمت نمینی هم هزار رحمت گپای بساز نزنه زنگ نزنه التماس من گپای قبیح نگه من مزم نیست مقصد چی بگم بابای لنگری دیگه گفتم با خدا میفهمم مالی که هزار رحمت کدم فکر چی فکر منی که دیگه برای مهم نیست مهم همه که من اثبات کردم که من نیازمندم مقصد نیازمندم کمک پرسیدم من آدم یگان کس نیستم به خاطر که نام را تغییر ندادن نمره بابا جان نوشتم تغییر بده این افیر دیگه آدمو زبلو کردن اهمی خطاگی ای طرف من شده به همین بخشش میپرسم ای سلامت باشید حالا که نگاه که من برادر نوش نمیدونم تو باید دشمنی کاگیر خدا خواهد نصیب باشه سحر ویدیوت میبرویا تجدید کن بدبختی بیناموس تو چکل مسلمانی ما سحر انشالله با امر خدا ویدیوت میبره این بعدش به درجه بیاخته که صورتاشون موندگی در همینجا دشمن مقصد میکنه انا که تو خطا میبینی خدا خواهد زیگر شد سحر انشالله با امر خدا با مراجعت با پدرت میکنی که پدرت ترا چکل تربیه کرده بابای لنگری همه روز من زنکم همچنان اسمسای بساز همچنان کامنتاریو و همه خزنگای بساز همه را به الله بسپاره جنگ جنجال نکنه التماس همچون مادر مسلمان همچون خواهر شما در کار نیسته یک کس دیگه گفته باید دیگه با اهمیت نتی چی در کار من به خاطر برمدم که مقصد فتنه بین شما جنگ جنجال بسیار نشوه که خلق نفهمی مینن فهمو خاطر من یه زنی نیازمند بودم که برمدم که کمک بکنم التماس اکای که لنگری بگو همجا پتپیسکوتا که گپای بزیب ننویسنه هزار رحمت اکا خب آقا خدا نگهبانت باشه برادرات دشنام نکنین چی باید دشنام نکنین خب خدا نگهبانت میبرارمش انشالله با هم رخدا پاگا ویدیو ای میبرا کما بینیم همین بدبختی بیناموس کیه همی دورا پدریو که ندورد سبحان الله نمیدونم
تو چخیل وجدانت میگیره که دریش یک آدم دشنام میکنی الله هدایتت کنه که لایق هدایت نباشه پروردگار خور ذلیلت کنه پدرنالت بیناموس ترا پدرت ریش نداره ترا بابات ریش نداره پدرنالت بیناموس ما انشاءالله ترا پگه میبرورم تو خطا میبینی پاتی بیناموس همه کدامش دشمنو میکنه همون صورتاش هست پروستا بگیرینش تمام اکای بابا جان بیا اکا درونده باشی بیا برادر عزیز میبرین برادر عزیز ویدیوشا میبرورم شیبانی برادرم حتما پگه خدا خواهد شما ویدیوشا میبینین میبرورم انشالله با امر خدا پگه ویدیوش میبره انشالله ما دوجه سکرین کردم ما دشمنش سکرین کردم همش ما ده هسته پگه انشالله پگه برادر جون دریشت میگه فلان کنم باباش با پیش زنده باشی شیرینار الو سلام علیکم و علیکم السلام برادر علیکم السلام نه بگل انگاری اوه کمایم خیلیت یک جواب میداد یک همه قایف رو تا تماشا میکنم همه خوب که یک بار سایدینی شما میتونم صد افسوس زنگ او چرز چی میدره برادر جون چرز تلگرام همه شما انشالله چیوانه پروس اختار قریب دو سه هفته شد همه فیرود نایستم اکجا همه نومرو تا با یک ازو بگیر ما دوی ما میگم ما تلفونات کشتگه اکجا نه ما دوی میگم ما نمیدونم ما حیرانم که شما چخیر که اکجا گفت ندارم همه هم مخلص اشدی خودت مکه سلامت باشی از شهر ایسورم زنده باشی شیرین اره حسار زنده باشی گب نیست همه وقت با پیش که همه وقت گب نیست براد سوال یک شده سه توز رای پیر خطا تماشا داشتم گب نیست براد گب نیست زنده باشی خوب اکا گپش اولا گوش نکرد گب نیست براد زنده باشی خوب گب نیست براد خوب آمین زنده باشی برادرها تلگرام در داخل شین در درون تلگرام ما برآورده مرحمت ببرین کوتو گپ زنین منینیوتون گپ زنین چوت که گپ زنین ببرین بریم پای کوربور سلام علیکم اکا سلام علیکم برادرو در اومده نخی سبحان الله لیت سوقتی بدرین یگو گپ چپ لیش نیزیوتی نیسته که بدرین لیت سوقتی گپ نگپ زنین ببرین برین سلام علیکم السلام علیکم و رحمت الله و برکاته سلام برادر و علیکم السلام سوزی تنجی سلامتی اکو خوبان الحمدلله برادر شما خوبین تنجی ما خوب تنج الحمدلله رحمت شما خوبین تنجی خدا مهربان عمر تا دراز کنه سلامت به نهایت خدمت میکنی او هر یک چیزی و او اهمیت امانت بهترین میشه برادر جان انشالله زنده باشی برادر سلامت باشی اوی هر کس چیزی میگه نمیگه یاردم کدمه یاردم میکنه بعد هم خیلی یاردم میکنه ای دست راست منقطع دست چپ من باید نفهمهش که نبینه نفهمه او آدم روی راست خچ نشون میتیم مثل او عروسک واری او کاری خوب نمیشوه ای آدما بای روزا چند کسا را مقصد دست یاری دراز میکنه نه که نمیبرویم بگنه ما نمیکیرن نمسترایی کردیم کدمه چیزی میکنه به خاطر الله بکنه سلامت باش برادر به خاطر دیگه چی نه ای اپر انشاءالله خیر آدمیزاد به خطا نیست ای اپر هم یک خطا کار مثال آدم محتاج شد هر کار که ممکنه مثال نمیدونست که این کار میشه استفاده زنده باشی برادر جان گپ نیست بابا چوکادی چی گپه ببرو اسماعیل تور ببرو خوب اکا زنده باشی گپ نیست اکا کابون باشه بابی لنگیده برادرها ببرین 4-5 minut گپ زنین سرازا ببرین با دیگرها بدرندن مقصد خیلی اینجا باز موضوعی رفته است که همه برادرها میخواهند ببروین سلام علیکم سلام علیکم بابوش علیکم السلام تو اکا خوبی خوش اومدی
سلامت باشی صحبت چنج کار برو خوبه الحمدلله برادر خدا را شکر من واتساپ دا گفتم که با میگم اگر مردک باشه همون اسم شریفوف میگن اسم مرغش میگن خروزش میگن مکیانش میگن کمی هست نیست همین مردک شدن در کار ویدیو را همین ویدیو را میمونی خیب میگن گوتی همون بابای خالدار بای پایب میگن چی میگن هم خیلی قپیدنی مردک گوره ویدیو را پر بمون چی گیه میخوانش بگی شعر نه فراموش نکن که الله مهربان آخه ترا خیلی شانس نمیده که یک عمر بروی مردک ابروش ابریزونی الله مهربان با شرمنده تانی میکنه در اینجا ناحق کی باشی فهمیدی برادر یعنی خیلی برادر جان نه واقعا فهمو بابا همون ویدیو ما گفتم که با میگم که ما همون آدم نه کانالش دا پادپیسا کردی بدم نه تلگرامش دا ما برای بچه خاطر کردم که من گوریدم من روز شما میگم که برای خاطر کردم که ما خیلی شید یک سال زیاد شید من اهمیت میتونم فقط همین رازبور او ویدیو میکنه اوش میکنه اون یه اچکاری که دیگه بود او شالی گم شید خیلی شید دفعه نمیتونه در یوتیوب همین ایش هم اوسمزن او تو مردکی ببروی نمیجا بگو که لانگری تینا نمی فالون دادم ببرو فاکتا بگو که تینا فالون دادم 50 با 50 گفتی 70 با 30 گفتی علیکم السلام علیکم السلام بله گفتی ده ببرو دا کازات بگو نمی آدم نم خیلی گفتی همین آدم هم کارا که باشه جواب شب گفر نداره لانگری یکی به وجود فرق نداره کدومش کی باشه هم کارا کدای دا کازات قدی بگو نم خیلی کداگی هم مردک جواب شب گا نه کدا باشه او ای باشه گروه باشه بخشش ای همتون همین افیم داگو کونا جقدا شتن در کورای بله یک کار میکرد میگفت که کار دا قوت نکنی اگر نکنی آینه را بگی دوری جنگل برا مصلحت که بعد بیا کار دا بدرو کن قدیم اصلا نه که همه آدم که هم قوت که نداری چی در کن میخواد یک کس با یک دیگه جنگ میدازی همین راه در رفتن نمیتونی یک کس یاردم کار نمیتونی یا مرده را افیر کار نمیتونی یک کس یا چی کار نمیتونی او گی خطا بخب برای دفشه میتونی بگی بکد یوتیوب اسماعیل ببرو تور ببرو دا گپ زنی امروز دعوا داشتی دعوا جایی جا نمیبروی گپ زنی تو مایدان به سرحد های ببرو چی کار میکنی کدام بیوخی وقتی که راست که میتونی نمیتونی گی خطا بگرد یک کس کدام بگیره بکنم کروخی این همی دور نمیره نمو حرف نکنم انا که جورا نگاه که با میگوی که با یعنی که با دشنو میکنی تو پروانه که من پگا جورا ترا پدر تا میوام تو شوخید نباره ولی تو ناو دارو دمش زدی با میگو که میگه دارشت فلان کنم ولی پگا من پدری ترا میوام تو شوخید نباره به پرو باش کوانا ما رو بعد نمو سیته دکجو های پگا اجداد که پگا نباره باش اهمیت چونده باشی برادر جان سلامت باشی گب نیست ویدیو همی اپاشکر را گفتم که با میگم تلگرام شب دام تلگرامش با خدا قسم تماشا کردم گپ زهر رفته سه جایی که اساسی که مقصد پیلوس ها های هموش بریده گرفتگی های من نمیدونم در اونجا چی را گپ زدن چی گپ ندادن الله خودش میدونه توکلشون به خدای تعالی سلامت باشی اکا زنده باشی برادرها بسیار گفتیدن دوب کن انشالله با درون دایم صحبت میکنیم گپ نیست یک منوت بباشه اگر عقل باشه همین ویدیو را که کانتا تماشا کردی بریدگی نبریده معلوم های همین کانتا کلا را کار فرمون امرا نگاه که یک بار نش 10 بار نگاه که میفهمیش بله زنده باشی اکا سلامت باشی منوت به خدا خوب اکا گپ نیست بیا اسماعیل تاجیک باشه علیکم السلام چی حال داری بابای لنگری؟ آوازت نیست یک جای ببرو که خشرو گپ زنیم چی حال داری بابای لنگری؟ حال خوب دارم چو کری؟ آوازت نیست آواز نیست؟ چی خیلی اینه چی حال داری اومد که آوازم؟ ای حد پست من نشنویدستم پسته؟ یه منوت ای حد نه؟ آوازم اومده سته؟ به حد پسته
تمام یه مینوت به یه بار دیگه مدرون سوز میشه اسرینا با آیفون خب. رو با آیفون رو دوری استانبول بیو شیروی نره شیروی نره شیروی نر زنده باشه نه زنده باشین. سلام علیکم. سلام علیکم. علیکم السلام. آواز شما چه بگویم؟ هست آواز تو مثل برادر جنو. الو. لبا یکه ها آواز تو مثل ها. علیکم السلام. بگویم انگاریم یا دیگر بگویم زنم بعد بگویم. گپ زاکه. امی مسئله چی ده؟ مسئله سیمده. اکاجون نمیشه باروسی. گپ همی شده ده وقتی نمیشه بامی. آوازت به حد پس تو مثل برادر. الو. لبا. بگویم که هم کار خیلی ده نمیشه با وقتی تامی مثال امو قچی میکنی. دو چینا کامیرا. بخشدوی نمیسال ما هم چنیا برادر کامیدونم. اگه پدر بولو میگه تحمد بیاید قرار بشینی ها؟ نه گوش کن مرا مثال ها. بوی لنگری مثال حالی ها. هم چون پدر بگومد نه کمتر مثال مایده تری همچون یا برادر خودم مثال یک چی خودم ها بدونم میتره نمیزه با خب. که مثال خودتان ما بود چکار میکنن مقصد نمیکنن لوچی دیگو نمیکنن اهمیت نمیتون چی گفته بوی لنگری آخه نگاه که شعری نه نگاه که دو در جون در حالتی که توجیکی خود در خیلی میکنه چخیل ما باید خب کنم سکوت کنم بسیم برادر جون. بوی لنگری نه ما فهمیدم تو خودت ای خودت اوورینی بوی لنگری مثال صد باید میدونی که نه حرام خورده است نه چیکاده است دیگرو را تو میکنی مثال اینا خچی میکنی تو ما فسکه گفتم بگیره چند خیر میگه نمیگه ما گفتم بگیره وقتی اینا مثال اولی ما خودت نبود امی اکه با وجود سیورتار میگم که بدرو میفروش چیکنم نمیشواب اما آدم بخدا هم چون مثال پدری ما هم آدم ما مستوی نبینم چیزا که بخیزه قطعه کشگن غیر از بار کنه چیکنه توکل کن بخدا که ما گفتم بگیره نه ما بخدا برادر برآمدنی نبودم که همین مادر خودش برآمد که مقصد همین خیلی گپ چپ هم خیلی شیدگی های مرا پروت فیته کردگی ما تو نمروش رو نمیدونستم خودش برآمد مادر. نه مثال ما همین لوبای چشم بودم و جای لوبای کنشتر خب میزنن مثال میگند که این ای طریقتی و تایم کتک کرا میکوان نه در کار نیست مثال اهمیت نمیده بولانگری مثال تو خود نمی خود میدونی که من چکو کدیستم حرام خوردستم یا حلال تو میدونی خداوند دیگه بله. توکلی وش بخدا بولانگری علیکم السلام. خب برادر سلامت باشید. تو چیش میکنیم برادر جون گپ نیست. گای مرا ما که بابا جون دبرات بخیر تماشا داره گپ نیست برادر جون. خب شرینر گپ نیست. خب زنده باشه. حالا برکت تا. علیکم السلام. چون کدی خوبی تنجی؟ انا که گپ تا بگو. ها چی بگم من بگم هم خکی از خدا بترسنم آدم. اول سلام برای که برادرها قریب یک نیم هزار آدم تماشا داره. همین گفتی هازی گفتی پیشتر هم گپا رو گفتم میدونم گفتی خداوند یک بار سکری بعد نه دو بار سه بار بعد هم که شرمنده میکنه. بله. عیش تو نترسی در پروردگار را نگاه کنه در قدرتش بمورم نگاه که خدا چقدر شرمنده دکنه بابای لنگری خوب باشی و زنگت بزنه بگه که اکا جون همون زنک مایم هم خیلی تهمت کردگن مرا پروت فیته کردگن اعوذ بالله الله را نگاه که هر کار چیدن هر مینوت هر وقت هر سکون هر کار چیدنش ممکن است دیدی په
برادرو این میدانی ای برادرو این خیلی کوروکو پروردگار بنده دوست دارش میکنه فهمیدین بنده دوست دارش بنده اش که در راه راست است بنده اش که در راه حق است ولی خیال نکرد اگه تو مرا دشمن کرده است در مشکلی نمیغلطی قسم به خدا همیشه در مشکلی میغلطی که خودت کیف میکنی دشمن کردم بگی من توکل به ذات پاک او خدای ما او خالقی که او داره هیچ کس نداره او را هیچ کس امروز نگاه کن که بابای لنگری خواب آدم خیلی یک زن گوش میزنه میگه بخیر که بلوی تو تهمت شده تو کی هستی من همون زن هستم سبحان الله خدای آوازت نیومسته اکای بابا جان اکای بابا جان آوازت نیست گبزه دوستان عزیز برادران قندی من خداوند حفظتون کنم در چشماتو بمبرم نیش اوسو من الحمدلله این همجا کارخونه دارم درآمد من از همه جا حجامه خیس اکا 28 تگه نشونش نمیتیم اینها داروخونه دارم یا یگان تجسمی مسجد است کجا نیستن الله را نگاه کن که در ساعتی ساعت چنده در ساعتی یک شو الله را نگاه کن که رزق بابا جان دادگیه برکتی بابا جان دادگیه در ساعتی یک شو مقصد که همی چوه نگاه که باباش من همی قد میگم همی اکم چون داره اکای محمد اسم شریف میگیم اکای محمد شریف میگیمش همین انسان چوه اینم خیلی مردگوار دا او من تلگرام و قانچ خونه میگم دا او قانچ خونه نیو دا همین تلگرام اینم بین دکاس من تیارم که افیر دقتش برام وای تیار باشم من در افیر میبرم اگر که همچنین نسبت شما همین نمیشه همین یاد توچکمون همین اورس اسماعیل خشرو چوت که یاس نه فهمون به حد گپا خوب اسماعیل توجی همین تیمه را محکم کنیم برو یا من ایسال گناهگار من اکا تو میدونی که ما چخیلی آدم تو میدونی که ما چی قدر سبحان الله خونم در جوش که چخیل ویدیوها کنم تو میدونی که نمیمونی مرا تو خودت مرا نمیمونی بذاره تو میدونی که چخیل همه آدم قطعی بچه هم اکیش برو وردن نورو در سیما هستای تو همه خودت دیدی تو میدونی که تو چقدر مرا میرا نمونده است میگو دوستم صبر که قرار بشی تو همه چیزا را میبینی اکا ماجه نکردم ما همه آدم چقدر خودت دیدی بسم الله الرحمن الرحیم مردک خوب اینا ما دور نمیرم در افیر بودم برو مادم در افیر برادرو برو مادم گفتن اکا همی کارا نکه ماه شریف رمضان اینا ماه شریف رمضان اینا نگاه که اکا نگاه کنین بچه سبحان الله شما برای چی این نگاه کنین اینا امیدوارم که خوبین صحب سلامتین نگاه کنین دا برادر عزیز مقصد میدو بابو لنگری ویدیوش نکی این همه برادر عزیز اینا تمام اولش الله خودش دیمش اینا ما به خاطر پروردگار به خاطر ماه شریف رمضان اینا قراری شدم دیگه مقصد نمیگم شگون گپش نمیگم نه که اسم شریف گوش که برادر من یک گپ میگم دا برادر عزیز با برادرت گفتستم ما گفتستم که بس کمی کروتا با خدا کلونسولی просто کلونسولی من نمیفرم تر دشنو واقعات گپای لیشنی بگم چیزی بد نبد گذاشت از میم روز اعتبارم با گفتستم برادر بسش کن که برادر جان اینا با برادر جان گفتستم просто گامی ویدیوهای میکنیم که در نفس بچه همین مردک همی ده میشود دیگه همین موزیک میابی قدیمه میابی همین مردک قدیمه برادرو قدیمه مردک میابین بچه میابین مرا ملادس بگین گفت هم مرده مرا ملادس بگین میدونین مرا ملادس بگین ملادس شروع نار ما در لوبوی جمعه گمتون که در کجای وستوپاتسا میکنه اکیبی ما گپ میزنین اکیشتی ما گپ میزنین ما شما را پدودید نمیکنم این نخواهم کرد مرا ملادس بگین
میگن که همین بیزنس تا ایجا سرکردی بیزنس اول پروردگار داده دیمش این توچکای من همین خاک مایده هک بود همین خاک مایده هک بود این همین بابای لنگری سوم ولجید کرده حسن میگن زمزم عمره شما ای همون همشه یک سیگار ببینی اکای بزرگ اومد بال گپ میزنیم از همه شخصی بزرگ باباش میشناسیش قاری روینه برادر قندی ما اومدن کو بیا سلام علیکم و رحمت الله خوب اینا اکما مجبورم پگا با بخیزم بیو بینده باشین شیروی نر من نمیکنم پتودیتون در یکم جو نمیکنم در یکم جوی نسلوب هم در بقفین که در کجای پشتی ما گب میزنین یقین بدونه که من نرم میرم در کجایی که گب زدن ای پشتی ما کو نمخلیست تم باری پشتونا چرک بگیریم نو ترسیده گب زنین برای لنگری حرامخر نیست لنگری خیانتکار نیست لنگری بس نیست لنگری یکم که تا نفروتن لنگری نر اومدگی نر میبرم من تمام همی شیروی نر میدونم شیری نری وردتش شیری نری ونجش شیری نری کلوبش شیری نری لیلوبودش شیری نری دشنبهش شیری نری مطبوسی شیری نری هیسورش لوبوی جوی همینو مرا میدونن من چکلی هیسورم لوبوی جو دا برادرو فهمیدید در لوبوی جو میشنیم الحمدلله حرمت فکر احترام میکنن برای هم قدر شیروی نه بابشه داج سمنیوات سنکتین میتونین لوبوی جو دا گب زنین هر کسی گپورا نمیگه بیار حجی را دو شب گیریم حجی را بیار دو شب گیریم ای بیا حجی را دو شب گیریم زنده باشین شیر بچه ها حجی را بیار دو شب گیریم بابای لنگری گوشت کرده شده یا دوم بته حجی جان یا دوم تا که پگه پیشت میام اینشالله 2000 آدم تماشا شده بابای لنگری خوبی تنجی الحمدلله خدا را شکر خد خوبی تنجی خوبه همین رایفیرم ها 2000 آدم در افیرم ها ما تلفنم بخواد سلام علیکم و رحمت الله و برکاته و علیکم السلام قاری جان و علیکم السلام خوب هستی سلامتی خوب همه که در ایسلام تماشا شدن همشون خداوند نیکبخت و بدجوری خونه خودش نصیب کنه و آمین برادر ما بابای لنگری با همراه باباجون باز هم زیارت خونه خودش نصیب کنه الله اکبر الله اکبر سلامت باشی قاری جان سلامت باشی برادر عزیز که قاری از بیشورت بله بابای لنگری به هم گفتنیم که با همون جوانا که این همی خدمت بابا جانه که قطعی خدمت که شهر مردانه در پس اکران خدمت کرده و ما رفتیم زیارت کرده آمدیم الله برکت ده انشالله شما را کسی پیش ببینم با میشناسه بسیار خواهش میکنم که انشالله خدمت های پس اکران بابا جانه نه هر کی میدونه بله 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 سلامت باشی قاری جان سلامت باشی با بچه ها صحبت کن گفتن مساجم برای فکر نه برادر عزیز برای هم قدر دوستان عزیز این خاری از حصار خاری عبدالله ای حصار خرا شرفدین با خواستیر خدا ما پس اکران ما بارش نکردیم همین بچه ها پس اکران سوم جمع کردیم خدیجیانش الحمدلله حج روی کردیم رفت این زیارت کار اومدی در امو صالح انتوی دیدگی بده که خونش دادن ایسوسو پیش ما اومد با خاطر خدا رویش کردیم اومد با اون خاطر من ویدیو در اون جهت دعا کرده بود این الحمدلله رفت اومد زیارت خونه خدا کرد الحمدلله شیروی نرمه قطعی قوری 4-5 روز در مجاز یه هفته بودم یه هفته قطعی قوری بودم قوری شیری نره الحمدلله ما خیلی میشتیم صحبت ها میکردیم و یک طوق در میشتیم میخوردیم پروسته که ایفیر در ایشون نمیدودیم چیزنه که خیلی چک بچه ها را پیوست که اکای اسماعیل را پیوست که من با بیا جا با جا کنیم ایشون با میدرم از یازم دوستان پیوست که خدا خب بیایم برادر عزیز بگویم امروز توی دارم توی پروردگار امروز میدونی چقدر مرا خرسنگ آید دو کوری را گرفتیم الحمدلله منم ملدیس گویده مرا ملدیس گوید برادر بگردم تو شیرین نره و علیکم السلام اکا اسماعیل خیلی نبینیمت نمیفورم آل بستم آل به من اینه
یار کستا بلند میکنم بینم دیده سی او من بلند که ببینیم بگیم که قدی کی گپ زده استیم بانو میبینی طوری که خیلی اکا چوکری اسماعیل مرا ملادس گوید شما بلدیست برجر شریف بسیر شریف چه داری سازی خوبی الحمدلله خدا کت خوبی تنجی کرو خوب ماشاءالله الحمدلله میشه و رحمت ساز تین چه داری الحمدلله خدا را شکر الحمدلله من در پیش میاد چراغ گیرون کنم بهترین چوکری کنم الحمدلله اینجا برادرو قد صحبت کردیم همین روز یک ویدیو برو ما بود که یک ویدیو استیم شریف کابه دیده بودیش یک مدره نه امروز یک مدره برو ورده بود دموجا یک سه چور تحمتک کم ترک تحمتک در حق من کرده بود دموجا انا من تا خوب بودم خیلی دستم پاس پیشم خیلی خوب بودم یکی زنگ میزنم سلام علیکم میگم میگه و علیکم السلام میگه که بوبوی لگرتی میگم هو از کجا نمره افتاد چی خیلی افتاد چیز کردن میگم چی گپای میگه که همین خیلی ما در اونجا یک ساعت گپ زدگیم قریب انا ویدیو را کوتاه کرده جویش که ما پروتیفی جویی که پروتیفیش مویم گپورا بریده گرفته مونده ما احتیاج به خیلی جنگ دعوا نداره ما برآمدم اونجا که مرا یک کس یاردم کنه دستگیریم کنه نه اینکه ما اونجا بگم یک کس سیاه کنم پس به مادر خودش هم خیلی میبره میگه یا اعوذ بالله میگم یا الله را دیگه خودش تو مغرش شورده الان خدا خداوند هممون برای راست هدایت کنه و همین فتنه را الله نازنین نیست کنه ای بین بره بابای لنگری را من ویدیو کرگیم گفتگیم با اینا بود افیری خودش میگم که من همی آدم 7 سال شد میشناسم همی آدم هازی حرام خور گفتسیان و 50 در 50 گفته و هر گپ گفتسیان این گپا همش نسبت همی آدم تهمت های فهمیدی همی آدم ای بابای لنگری ها اینم خیلی گفتی و گپای آدم دنگلی ای گپ میگه میره همه طرفه نه که می آدم از بر ای خیلی چیزا وحشه پول نمیگیرین من داونا سنجیدگیم این اگر یا اشک کسیک داشت می داشت که من داونا این ویدیو کرده بودم ما یا وقتایی بود که دشمن جانی شده بودیم با دوستی جانی شده گفتی و گپا بعد بسیار ای قفایی گشتگی این کسیک نداره بابای لنگری انسان بهترین ای حرام نمیخوره فقط کار گفتی و گپا هم رکلام هم میکنه اسم میکنه حساب رکلاماش کار میکنه تمام تهمت نکنید برادراش نمیدین مرا ملدس گوید نه که هر کاری که تهمت هیو چه و الله نازنین خودش پرده را در روی هر یک کار الله میکشه و پرده را میکشه یا الله میکشه بله 100% اینجا گناهگاری اساساندی جنگ اندازو هم فهمیدی باور که اکا اسماعیل جان باور که میترسم برادر ما گرینی میترسم ولی هم برادرها چیز میکنن که ما الله شاید میترسم که خدای نکنه ما هر روز در راه هم ده برادر هر روز در راه هم میترسم یا همین روز میبرم یا زمان دیگه میبرم بابا خاطر ما همین کارو را نمیکنه میگم همین برادرها را میگم سبحان الله نمیفهمن اینو نمیفهمن ای جای آدم نویسنده که این بیوه اسماعیل او روز در افیر اسم شریف بود یکمش که الله نازنین 1000 بار شکر که مرا مرد خلق کرده میدی هم با جنس و هم با لحظ و هم با عقل و هم با زبان ما نسبت یگون کس انشاءالله که تهمت هم نکردگیم ای خداوند خودش که نکنه تا آخرت و نسبت یگون آدم گفتی هم گپا فعلی شیطانی رام ندارم شیطانی رام نمیکنم من خطاگی آدم در روی آدم میگم و گفتی و گپا که تعریفش هم در روی آدم میکنم اسم شریف هم انسان خوب بود عجایبات بلاگر بود بلاگر زور بود کانتنت هایی که اسم شریف من خودم لیشنا تعریفش میکردم مردکی خوب من خودم لیشنا تعریفش میکردم کانتنت هایی که اسم شریف داشت برنامه هایی که اسم شریف داشت من گارانت من خیلی با همین خیلی دیلی پر میگم که ولی یگان بلاگر دادرینی اودیتوری توجیک رنگی وای برنامه نداره رنگی وای کانتنت نداره اینا جنگ اندازا جنگ انداختن همی گفتی و گپا فتنه پرتفتن فتنه را کلان کردن و گپ کشک و گپ برک و گپ یارک کردن بخی چون ای دور تماشا دارن دو برادره که هر دشن گفتی و گپا بلاگرهای بقوتن بین یادگاریشون جنگ انداختن شدن
خیر که خداوند خودش فتنه را بین برداره. من این بابای لنگری را هم در افیرش در آمده بودم، در یادی همه هست که گفته بودم که بابای لنگری نکن بسش که ای پسی پادشاه غیبت ای نکنین همین کار همین فتنه را کشوین همین خیل همه چی را فهماندگی بودم. و این دمی روز با این با میگم که بابای لنگری بسش کن تدا نمیزه اسم شریپوف بسش کن تدام نمیزه. شما باید یک بلوگری هستی، شما فخری همین اودیتوری تاجیکین، شما هر دتونم برای خطونه ارزنده این ده همین کار در سیستم بلوگری خطون ارزنده این، هم بابای لنگری ارزنده هم اسم شریپوف. و این تهمت هایی که نسبت اسم شریف نسبت بابای لنگری کرسین باور کنین همش دروغه و در نزد الله هم جواب میگین. انشاءالله در نزد بنده هاش هم یه روز نه یه روز حقیقت آشکار میشه. این حقیقت آشکار شد که هم زنک گفتین هر چی بکنین، اون زنک به زبان خودش برآمد گفت که مثال من تهمت کردن، اونم زنک نه شاهدی زنده همه تو نه گوش کردیم که هم زنک به زبان خودش گفت که بابای لنگری را من یگان بدی ندارم و تهمت کرده نمیگه. با میگم تماشابینای اسم شریپوف و تماشابینای بابای لنگری خیلی گپ برک و گپ بیارک و همین خیلی جنگ اندازه که بس کنین. باور که اسم شریپوف روزش میشوه که همین خدازدهایی که ولی در گرد و بنای تن و تر بزید یعنی بابای لنگری شورانده سیان و جنگ انداخته سیان با گفتی تو دا ماتریال تیار کرسیان تو دا ویدیو تیار کرده روان کرسیان و آماده کرسیان دشمنی دارن در دشمنی بین شما را گفتی و گپا افزایش داده سیان و جنگ و فتنه شما را کلان کرسیان. روزش میشه برای همین کار ترامپ شیمان نشی و اگر همو آدما بابای لنگری را هم که تهمت که شور انداخته سیان و بابای لنگری را زیدی تو جنگ انداخته سیان ایناش هم پشیمان نشه، بابای لنگری را هم این چیزاش پشیمان نشه. اگه پای گفتگیش شما دو اودیتور با قوتی درین یوتیوب تاجیکین باور کنیش. من با میگم فخری بلوگرای آواز نداری اکا اسماعیل 1300 одамай. алло шоҳиде ки худованд аз нияти ман хабардорай бародар. ман ҳар як душмони кардагиам, ҳар як гапи пасту буланди ҳамун одама задагиам. валлои қасам ман пушаймонам барое ки назди аллоҳ ман ёра ҷавоб мегӯм бародар. ҳав бадбахт пушаймонӣ надора барое ки ӯ эмонаш заиф аст. фаҳмидӣ бародар? ман аллоҳ шоҳида инҷа гапа мегӯм ки усо мегардам ба дараҷааш пушаймон мешавам. но мутаассифона дразиту мекунанд, мутаассифона ҳамин хеле мешавам ки дига ман қапида наметавонам хидмат. просто наметавонам қапида ман хидмат. мардак бояд ман мардак боре гап занада. ман намефаҳмам як каса бихезам дашнома ҳақорат кунам. просто ӯ мардак служит карде саира. ман ҳаминҷа ака нигаҳ ки дар муҷа биромад биё ман ишонат метавам ки ту бибинӣ ака. биё ман тра ишонат метавам ки ту вақте ки биромадӣ дар уҷа гап зеста будӣ ман аз поён гӯш карда истабдам. ман аз поён гӯш карда истабдам. ту худат надидӣ ина. ман хата ҳозир ака ишонат метавам ки ман ҳамин одама чӣ гуфтагиям. ака гӯшташ ки моҳи шарифи рамазон аст. бисёр гапҳои хабе гап зад. ҷоши авача гоҳ дар кори колия медроя. дар кори колия медрои ту аввал бояд ба зад маслиҳат кунӣ ва дар кори колия бидроӣ ки темболи сума ман додам иҷа. ту як бор ту ина биё мегӯяд ки биё мардак боре чишма кур гирифтан дар кор нестай. як бор ту хести мара гуфтӣ ки ку ҳамин сум ту хеле амура сум додаа аз куҷо сумаш додаа. ҳоло он ки сума падару модари хечон мурдагӣ додагиянд, хечон падари колия амаки колия ҳамашон додагиянд. ма бародари азиз дар инҷо омад мара бачаҷон гуфта зораву нола карда дар дили ман шайтонгарӣ карда дар омадан. ман хестим 1,800,000 қарзола кардам бурдам мардака додам гуфтам падар мусафед ина корта пеш бурдан бигӣ не ки фаромӯш накард дар бари ман чих бест ки ман ин сума бигирам. хоб гап нест гуфт ина то имрӯз ман сум нагирифтам. барои чӣ як бор телефони мара намевардора? барои чӣ вақте ки колия дар дурун ғалти дод уҷа мега мара дар 1 миллион мебароварданам ба номи худо дурӯғ мега. дар 1 миллионш гуфтан ҳамунҷо ҷошка 1 миллионш гуфтан занаш гуфт ки бибарем бишнонинаш гуфт ман хеле сум надорам. фаҳмидӣ ака? дурӯғ мега. колия гарани номардӣ кард. колия дар инҷа гарани номардӣ кардагиай.
акай бобоҷон акай колия ҳар лангари кори кардагиай барои навси худаш кардагиай ягон кор барои ман кардагӣ нестай дар як ҷо рафтан ов кандан бародар дар як ҷо рафтан ов кандан ов ҳамин гапа гуфтанӣ набудам не ки мегӯм дар му ҳисор рафтан ов кардан дар ки ҷои кадомит медонед дар наму ҷо зибор кардагӣ буданд анаму зибор аку бобоҷон ай кисаи худаш додагиай ки бара ҳамуҷа хизмат 25000 додагиай фаҳмидӣ то ҳатто тойнамиҷора ӯ мардак бепул корат намекунад и дар эфироша мегӯм ки бепул кор намекунад дар анавуҷа бародар дар иҷа мардира ма кардагим нарира дар иҷа ма кардагим ки 6 моҳ шида ина мара ягон кас сумум надодай имрӯз пага дурӯғм гуфта гаштан пад эсем шариф биромада як гапҳои гап зестай ки дар ҳолате ки нест факт нестай чӣ дар кота қита мехезӣ дар дурун мекашӣ медорӣ ҳолате ки ҳолата намедонӣ чӣ ба як кас набиромад ака исмоил сахт мерасад чӣ ба як блогер набиромад бига ки чӣ ба ҳамин бобои лангариро шумо ҳамин қадар чиз мегӯед ки ҳамин бечора ҷабр дидаги ҳамин бечораро подставит кардагианд дар ҳамин ҷамъи охирчун ҳамин бечораро просто пешкор кардагианд барои чи як блогер набиромад бига барое ки ман действительно ман дилим сӯх бародар действительно ман хизмат кардагим фаҳмидӣ ака лекин намебинанд хизмата намебинанд як кас бобои лангарӣ дар масъалаи колия тоҷик ҳамагон аллакай медонанд ки ҳамин колия действительно гунаҳгор буд колия бародарай мо дар вай ягон бадӣ надорем аллоҳ озодаш кунад гунаҳгор буд гуфти ӯ гапо ки ҷабрдидао ваёрам аллоҳ халқ карагиай ваёрам бандаи аллоҳам дуои ваё қабул мешавад зеро оно ҷабрдида то сума бародарои азиз то сума ма бурдагӣ додагим то ҳол шумо мегӯем ки суми колияро хӯрдӣ қасам ба азамати аллоҳ ягон кас сум хӯрдагӣ нест сума ма бурдагӣ додагӣ мара наи хел просто омад наун мусфед омад гарданша каҷ гирифт гуфт илтимос гуфт биё гуфт ҳамин кори мара бибин ман гуфтам хоб гап нестай ман рафтам кора дидам имрӯз як кас дар бари ман нестай бига ки чӣ ба ҳамин бародара шумо мехезед ҳамин хел гап мезанед ё ки нау кали рустам агар правилно мебуд видеоша удалид намекард фаҳмидӣ просто хестан мусфеда бировардан нау очаша гирифтан бировардан очаи колияра гирифтан бировардан колия айизоша намун рӯзе ки ҳамин кор шидагия видеош биромагия айизоша даже мара зангам намезанад айизоша ӯ ҳар рӯз хати ман гап мезад ин ҳамин гап ҳамина боли бо мерасонанд дар колияни мерасонанд ина мара занг мезанам ман ба худо қасам медонам чиш мегӯм просто айрӯи мардакӣ нестай ман бибром хати ино дигар хел гап мезанам қасам ба номи худо қасам ки хӯрдагита ҳал карда наметонӣ любой ҷода тайёрам любой хел гап мезанам гӯш ку ки бобои лангарӣ ё мерем эстем шариф замони колияро ҳамин бародарое ки бифаҳманд ки сумшавай кагнада гирифтагиай кагнада гирифтагиай даже то инам имрӯз айна бигӯем ки амакиш 4 тай барои чи як бор занг намезана бига ки бобои лангарӣ ман дар бари чихтам биё дар ҷои ку ҳамин сумтата гирифта ё ки нагирифта ё ки отаи колия и айрӯи мардакӣ нестай бародаро фаҳмидӣ барои навси ҷони хитон кӯшиш накунед никогда в жизнь барои навси хитон кӯшиш накунед ҳамин колияро мо колияро ҳолиам ягон гапи баъд нагуфтаем иҷа Жан-Клод Ван Дам ношигрӣ номи каратестит аввал як чиза хушрӯ фикр ки ба гавзан нашоти терми эсем шарипов ма ина гӯш ку бародар масъалаи эсем шарипова ина гӯш ку одами ба ақл дамё бояд басай бояд бифаҳму ку ақл надор бача кунтияк ҷо ақл дора бародарои азиз нигаҳ ки ӯзбе салому алайкум бародарои азиз умедворам ки хубен соҳ саломатен нигаҳ кунед бародарои азиз мақсад мегӯ бобои лангарӣ видеош наки ина ма бародарои азиз ина тамом аввалаш аллоҳ худаш деҳмаш ина ма ба хотири парвардигор ба хотири моҳи шариф рамазон ина қарор истодам дига масъалат намегӯм ягон гапш намегӯм не ки эсем шариф гӯш ки бародар ман як гапт мегӯм да бародари азиз бо бародарат гуфтестам ман гуфтестам ки бас ки ҳамин корота ба худо калонсоли просто калонсоли ман намефаҳмам тра дашном ва ақорат гапҳои личник бугум чизи буд набуд гузашт аз мим рӯзе эътиборан бо гуфтестам бародар
басш кун ки бародарҷон ина бо бародарҷонат гуфтаистам просто агами видеоҳоит мекунем ки дар нафси иззатат мерасад дами сахтат мерасад баранқа бародар бо мегумад ки бас кун ба хотири аллоҳ гуфтаистамад ки бас ки бародар тя бачаи калон я бача як падармон салом алейкум ака азиза дигар видеои хуб мешавад бобои лангари мумкин не ака исмоилҷон азиза видеои хуб мешавад ту мардонагиро бахшиш пурсидан ин яке аз нишонаҳои мардия гӯш кӣ ман як чӣ мегӯм раи ҳалли ҳамин кора ман агар ки хоҳем фикри ман айне ки ман фикри худма баён мекунам ҳамин кор ай ки ҷо сар шуд ҳама медонад ки ҳамин душмание ки дар байни ту эсем шарипов сар шуд ай рӯи як видеои як еврей буд я видеои еврее ки биромад дини моро таҳқир кард пайғамбари моро дашном дод аллоҳа дашном дод гапои сахт задам я фирдавси еврей ва ҳамин кор ай ки ҷо сар шуд ҳамагон медонанд ин имиҷа ман дар эфири эсем шариповам ҳамин гапа гуфтум дар ин имиҷарам мегӯм мега пишти мегирӣ як дақиқа ман пишти намегирам гӯш кӣ не охир мега ту пишти мегирӣ ҳамтари мегӯ рамазон холиқов ман медонам ки ту эфири мана ҳамин эфира тамошо дорӣ ё ки баъдан тамошо мекунӣ рамазон холиқов мард шав як бор мард шав биро ҳамин фитнае ки дар байни миллати тоҷик партофтагӣ ака исмоил як дақиқа бесакай ҳамин фитнае ки дар байни миллати тоҷик партофтагӣ дар байни ҳамин бародаро партофтӣ ки ду аудиторияи бақуввати блогерои то байни ду блогери бақувват ва ду аудиторияи бақуввате ки дар инҷа ҳам бародарои хайркун ҳастанд ҳам бародарои соҳибкор ҳастанд ва ҳам бародарое ҳастанд ки ғарибу муҳоҷиранд зидди якдигаршон душман кардӣ иниш очаи ин шаҳрхора дора иниш хоҳари ин шаҳрхора дора иниш зани ин шаҳрхора дора иниш духтари ин шаҳрхора дора як бор мард шав биро гап зан гӯ ки эсем шарипов ҳамун одаме ки тура дашном кард зану хоҳар ҳавай тура тӯҳмат карда будай ман нофаҳмида ҳамин кора кардам бахшиш ба бахшиш пурсидан ягон ҷои ту кам намеша фаҳмидӣ ина бобои лангарӣ видео кардак бахшиш пурсида эсем шарипов гуфт ай ҳамин рӯз тамом дар моҳи шарифи рамазон карда буди кора турам як бор мардак шав ҳамин гӯҳе ки ридагӣ дар ҳамин гӯҳи ту ҳама чиртидагиай груба говоря ҳамин биро ҳамин гӯҳи хита тоза кайдирини ютуб биро бардак бори як бор мардак шав биро ҳамин фитнара хомӯш кун единствени ҳамин фитнара хомӯш мекуна единствени ҳамин нофаҳмоӣ дар байни блогеро шудагиро хомӯш мекуна ин туи ту биро қатъи эсем шарипов ин мехел мардак бори дар ҳамин прамо эфир гап зан ки ҳамин кор шудагиай эсем шарипов ҳамун рӯз дар прамо эфираш гуфт ки ҳамин бироя ҳамин гапа гӯя ман тамом бас ин ман ваъда додагим гуфт ки ҳаваё бироям гӯянд ки мо тӯҳмат кардем бахшиш тамом гапа гуфтӣ бародар гапа гуфтӣ бале тамом ҳамин як чиз айда нига ки ҳамин лицои ма дар лицои Рамазон монандае не ту монанд нести не хай монанд набошад причо миҷа Рамазони ма вақте ки дар заёб рафтестай ҳамин кора бурдестай эсем шариф бобои лангари причо миҷа яке аз сабабош и хайпай диюм сабаб не яке аз сабабош яке аз сабабош не бародар ман ира па факт медонам ки па факт гап мезанам ки и хайпай и ягон чизи дигар нестай вақте ки сурати ма дар бораи экрани ӯ боша уҷа ҳатман ӯ тамошобин бисёр уда меравад яъне ки бародар ман дар ҳолате ки биромадам гуфтаистам бародар ба хотири аллоҳ бас ки и як видеои ман нест гӯш ка ака и як видеои ман нест и чандин видеои мае ки ман биромадаи гапҳоро гуфтаистам чандин видеои ман ӯ мардак медонад ки аз ман фоида ҳастай фаҳмидӣ бародари азиз аз ман фоидае вақте ки сурати ман ки дар уҷа монд уҷа ҳатман хайп меравад ира ман ҷура пол нести медонам но зачем ҳамин кору боро ки як мардаки калонаи об рӯи хича мерезонад зачем ҳамин чизо гӯш ка ака асоси ҳамин саршави ҳамин гапа гум вай медонӣ барои чӣ тура видео кардагиай сурати тура мемонад нисбати ту гав задагиай барое ки ҳамун як кал гав заду ту гирифтӣ ҳавае дар канали худат партофтӣ ку
видеоро дар турои ки канали худ да ҳамун гавзани ҳамун кала парстику вай қаҳр кардага қаҳрш кардага ака вай кала мара видеоша худаш партофтагӣ нест вай ма а интернет гирифтам якмаш дуюмаш ки вақте ки ӯ видеора ки дар ма ки партофт ма гуфтам ки бародарои азиз вақте ки эсем шарифов биромад ма гуфтам е бародар ҳоло он ки аввал ӯ мара видео карда ма видеош накардам ҳоло он ки ӯ мара видео карда ма биромад гуфтам е бародар гуфтам ҳамин кор дар кор набуд ма биромадам гуфтам ки е бародар ма дар ҳаққи ту дуо мекунам дуо кардагиам и дуо мекунам ӯ видеоҳои мара каротки мебарафт фаҳмидӣ каротки мегирав мардум да пешниҳод мекард намега ки видеои лангаира бидурем подробно тамошо кунем чи нависунага хорошо ака гӯш кӯ ма мардбачае ҳастам ки бо гуфтестам исмоил чизира ки ма бировардам ҳамун замон бировардамаш пас бидро нигаҳ кун ку ҳамун видеои ма ҳаста ё ки нест мара виҷдони худам мара ғам мета ки ман хел чиза монам ҳатто гирифтам ҳамура бировардагим фаҳмидӣ бародари азиз якта дуюмаш ки и одам мара гирифт абзор кард видеора мара гирифт издеватса кард биромад чи гуфт гуфта ин хеле гапҳора гап зад гирифт монд айнан инамое ки ман гап мезанам дар эфир мегирам мемонам фаҳмидӣ мегирам мемонам ин аз рӯи мардакӣ неста ки ту порчаи видеои мардака бигирӣ бимоним против мардак не чи хеле ки акай бубоҷона кард и аз рӯи мардакӣ неста видеоша мегирӣ подробно ҳатто ма дар ҳаққаш дог ту дар ҳаққи ки дуо кардагӣ значит пату мусалмон нестӣ ма ҳар намозам дар алҳамдулилло дуо мекунам дар ҳаққи муҳоҷиро ҳар намозам дар алҳамдулилло и паказуха неста яка ман мекунам ин корора ман алҳамдулилло ҳаррӯза ҳар як намозам да мекунам парвардигор бекорша соҳиби ҷои кор куна парвардигор бемороша шифои комил бита ман ҳар якта да мекунам ака и мусалмонӣ мара ишон мета ака и ягон пастиву ягон чиз бидани должности мара не и мусалмонӣ мара ишон мета фаҳмидӣ ака мусалмона набояд бихези биброриву издеватса кунӣ и аз рӯи мусалмонӣ нест ака вақте ки биромадӣ гап задӣ бояд одамвори гап задӣ ман ягон гапи бад нагуфтам ман просто биромад гуфтам ака ман тура ҳурматат мекунам ман тура эҳтиромат мекунам намихел гап ҳанеу гирифт абзор кардаву иҷара гирифт биридмон уҷара гирифтмон прикол карда е бародар ман прикол карда наметонам ака исмоилҷон ман приколое мекунам ӯ наметона карда ки немиҷа мара биромадагӣ гуфтагиам ки видеовизов инамихел видеовизов ки ака мара бигӣ бипарто мега ака мара бигӣ бипарто дар ми интернет мара бигӣ бипарто эсем шарипов бачаи амакиша 12 солара знасилват кардагия бачаи амакиша валлоҳи биллоҳи таллоҳи қасам видеоҳо дама ҳастай ман напартофтам ку ака барои чӣ барои ма бародари азиз ман намехоҳам фитна ман намехоҳам ки як каса бад биган ман намехоҳам ки як каса гапи қабеҳ гап занад фаҳмидӣ ака ман ин кори ман нест бародари азиз ин кори ман нест и ман барои ин коро шодиам намекунам фаҳмидӣ бародар барое ки рана и позна ё имрӯз ё пага ман бародара гуфтам ки е бародари азиз худой накунав ма ё имрӯз ё пага қатъи ту дӯст мешавам мо аз пеш мебинем мо қатъи якдигаре салому алейк мекунем мумкинам ҷа инаи мега ки инаи занталоқа нига ки мега ки даюс дурӯғ нагӯ дар ҳолате ки даюс чиқча ман мегӯм ки валлоҳи биллоҳи таллоҳи қасам дар ман ҳамин хел наворо ҳаста ин мега ки даюс пас получается даюс хичай худора худо намедона фаҳмидӣ худора медони як дақиқа бубош ман як муроҷиат дорам дар тамошобинои аудиторияи ютуби тоҷик шумо дар аввал як савол дорам ба як муроҷиат оё шумо ин дунёро тарк гуфтам мегӯш ман гуфтам ки ман намебурам ҳамин чизора ман бисёр чизо дорам бародар ман беҳад бисёр чизо дорам ман намебурам уже гуфтиш бо чира мегӯй мегӯмш конечно мегӯмш як савол дар ҳам тамошобинои бобои лангарӣ ҳам тамошобинои ман ва ҳам тамошобинои эсем шарипов ҳар як дашному таҳқиру тӯҳмате мекунед дар номаи аъмоли шумо сабт мешава ва ҳар ака исмоилҷон ман наметунам ака исмоил не гӯш кун ака исмоил ман тамошобин майлиш
نیکی اکا ما تهمت نمیکنم ما از الله میترسم تهمت نمیکنم اکا چیزی را ما در رساندگی ما همون را گفتم والله قسم خدا از روز نگاه داره که ما یک کس تهمت کنم ما یک صغیره نیستم برای سوم یک کس تهمت کنم ما یک صغیره نیستم برای رکلام یک کس تهمت کنم ما فقط سر جای نماز بشین ما پروردگارم طلب میکنم فهمیدی برادر جون ما خود صغیره نیستم یا دقیقه тамошобинои аудиторияи бобоҷон ва аудиторияи бобои лангари аудиторияи СМ Шариф аудиторияи ман ва умуман мардуми азизи тоҷик фикри охирата кинен ҳар як дашному комментарии шумо дар номаи аъмолтон сабт меша фарду вақте ки ин дунёро тарк кардем ку дар ӯ дунё на лангарӣ медиро дар гури шумову дар рӯзи қиёмат вақте рӯзи растохез меша шумо барои ҳар як комментариятон дашному таҳқиртон ҷавоб метиҳед ин дунё уқа дунёи нест як рӯз мебинӣ дар иҷаш охезӣ шуд як рӯз мебинӣ дар уҷаш барф шуд як рӯз мебинӣ дар уҷаш чӣ шуд феъли хабаркашиву хабарбарию хабарчинитона бас кунед 70% ҳамин фитна калон шудан сабаби шумоед ҳамин фитна аввал иқак буд шумо калонаш кардаген тамошобино гапи ина мебарен дар вай мерасонен ина мебиёен дар иҷа очина ҳақорат мекунен мерен дар уҷа очивая ҳақорат мекунен иҷа мебиёен мана дашно мекунен уҷа лангарира дашно мекунен уҷа вая дашно мекунен ай аллоҳ тарсен э мардакои хуб наҳси кала дар шурбо меган дили ман медонӣ барои чӣ месӯзад дили ман барои тамоми мардуми мусулмон месӯзад ки ай рӯи ини 3 4 5 7 8 10 50 60 ҳароме ки хабаркашу хабарчинӣ мекунад я миллати мо дар наҳситон мерасад фаҳмидӣ ҷои мо дар маҳалли мо дар обхезӣ меша я чӣ меша аллоҳ даст надора ба даст зана ягонтаи моро ба даст намезана анами хел офат равон мекунад болои сари мода анами хел гуфтиу гапо вабо роӣ мекунад анами хел бараката айбайн мепартоя кунтон медара кор мекунем баракат надорен аз ҳисоби чи аз ҳисоби ҳаромхӯрӣ аз ҳисоби гапкашӣ аз ҳисоби ҷангандозӣ э мардаки хуб фитнара вақте ки хезонден бовар кунен бар баровар яъне ду одаме ҷанг меша ку ана ака исмоилҷон беста ака исмоилҷон нигоҳ кун ака исмоилҷон нигоҳ кун ака бародар ولی مسئله دشمن میگه اکا ما والله قسم تو او روزی که مرا دشمن مقرات نکردم دان من نکردم اکا لنگری کرم در کسی خواهر اپد گفتگی که او رو نیمه نیست که خطیمه گفت زنم گفتگی تطور بگفتیزه بسیار دشمنو کردگی های نیکی نگاه کن که اکا ای چی اپا و خواهر ای در سیمیه داخل نمیشوه ها اینمی دشمنو را کو اینمی دشمنو را بسم الله الرحمن الرحیم انمی آدم کردگی من داج کردگیش نیست من برو مادم برو من گفتم ای برادر نکن ای برادر دشمن مخورت نکن بعد دیدم که نفهمید بعد دشمنش کردم این فتنه را دو قوا میتونه بس کنه فهمیدی دو قوا میتونه این فتنه را خاموش کنه دو آدم دو گروه گویم یکمش آدمی که همین کارا سر کرد با میگم رمضان خالقов میتونه برای بخشش پرسه официальный АСМ Шарипов گفتی و گپا ای برادر اسمویل ما تا نفهمیدستم پریچو میگه رمضان خالقов ما دیمش تو پریچوم نیستی تو را به خدا پیشکا کردگم بابای لنگری من این گپا گفتم در افری و هم حاضرم میگم تو پراستا بازیچه دست یا آدمی دیگه شدی ایت نامی خودش دوخ نکر برای گپ زنه تو را گفت میدونه که بابای لنگری دنگلی اگه پا نو ترسیده گاو میزنه برو تر روی کرد تو برو مدی گاو زدی دیمش من باوری دارم اگر همین فتنه کلان شوه کو دیم گروه که چیزا من میکنن این بستر همی آدم کمی هست که مرا میشناسم من همی آدم مرا کمی هست بدیل خودش میشناسم من همی را بلند بخونم بلند در مردکو من میخونش که مردکو بشنوم نایسوندگی که لنگولی تو دو نیو اللهی بزرگ با زنطلا قسم خور کی کنی یگم آدم در خدمت نفروخته نگاه کن به سوادی آدم نگاه کن آقی پدری آدم نگاه کن که ما 11 سال شد اینا 12 سال میشم من در تاجیکستان هستم من ای مایدکیم رومگی در مسکویم او پدرنالد ما کی را میفروشم کی را حالا اون که ما در مسکو کلان شدم ای بدبختی بناموس ای حرام تو
برای چی این قسم داده است که تو خودت نمیبروی نمی جای اسماعیل دو با انمی قسم مرا بتی و بعد من قسمت بتم برای چی چوپلوسی میکنی در ته می نویسونی و تو خودت مردک میگیری در ته می نویسونی جای انمی مردک در نمیبروی مرا سوال بتی که من سوال بتم که پدنالت حرام من دینا 12 سال میشود در تاجیکستان هستم تو چی و از خدا نمیترسی که این خیلی چیزا چیز میکنی الله خور زلیلت کنه بدبختی بیناموس جواب شاگرد گپ زاکه برادرها بس کنین گپ کشی حقارت کنی را بس کنین دیوم گروهی که کار بس میکنه کار خاموش میکنه من باوری دارم که داخل شدن مقامات های خودمان همین مقامات های خودمان یه روز نه یه روز برای فتنه که در بین مردم پرتفتگین همه را میکشن یه تا نمونده بلاگرو را ایالاو جواب میتیم برای هر یک فتنه پرتفتگیتون نه که فراموش نکنین در نزد الله هم جواب میتین برای این فتنه را خاموش نکردنتون و برای این فتنه را کلان کردنتون این آخران گپای من بود من فقط یک چیز میخوام من یک چیز میخوام شما همتون یک جویا شوین من میخوام اکا اسماعیل تو این رایی که قبول داری ما این رایی که قبول ندارم گوش کده تو این رایی که قبول داری ما این رایی که قبول ندارم اگر اسم شریف خوینه یکمش خوینه اگر اسم شریف خوین نمیبود ما پروتیف خوین زده استابدم فهمیدی برادر که وای بدبخت میبرومد دیفو میکرد که ما بولوی تاجیکستان بیایم می تمکنیم بولوی تاجیکستان بیایم می تبکنیم میکنیم این خیلیش میکنیم و خیلیش کنیم ما پروتیف خوین رفته استابدم این بدبخت سپیتسال نبرومد سری روحی مده فهمیدی اکا ایجا تای کوسا نیم کوسای هستای اولی وقت ساعتش میویا که بعد میفهمنش بعد این برادرها میفهمن اوز هر یکتش میبروید در اوجا اولی همه ایو جواب سوال داره برای خودشون یکمش ما پروتیف خوین رفته استابدم فهمیدی دیمش اکا یک یوره برومد خدای مورا رسولی مورا دینی مورا پیغمبری مورا دشنام حقارت کرد حسین اشروف برومد پشتیوانی کرد از او فهمیدی تمام خوینا برومدن پشتیوانی کردن از او یک آدمی که در بین یکی از اونها اسم شریف بود که برومد پروتیفی ما زد در اوجا فهمیدی مرا دلش گزوت کردنی نموند که من این بدبختا را در چشم مردم ایشان بتم که نگاه کنه که خوینا چیکار کردستن چی مقصد دارن فهمیدی این یک فکت یکا دیم فکتش بابا جان 88 برومد خوینا را گفت خوینا را برومد هر گپ گفت خوینا را گفت که مردم چیز میکنین روی روز اسن کی نو کلی اشروف میبره میگه که ما در تاجیکستان باشه میرم می ترکنم می تمکنم شنویدین دیده نمیره خوین است اکستریمیست نیست خوینش قبول نداری او خمیلت هم میکشه می ترکنم قبولش نداری برادر 100% قبول شدی خوین است 100% خوین است گوش کاکا آدم نیستن это понятно نگاه که это понятно برآمد روی روز اون او یک گوشوارکدار دیگه یا پدنالتی حرامی دیگهش برآمد بالای اکران دا برآمد گاش گفت که سوالش میتن که بالای قدرت بیای چیکار میکنی اوش هم خوینه گفت بالای قدرت بیام گفت اول همین مردمی تو همین خلق تاجیک فلان میکنم فهمیدی تو فلان شو نکنم گفت بالای قدرت در نمیشینم تاج سمی خوین بود فهمیدی اکا بابا جان 88 برآمد چی گفت بابا جان 88 برآمد گفت ای مردم گفت رنگی مواری گفت از کوه میبروین رنگی مواری از اوغل میبروین گفت میوین یک تلفن در دستون میگیرین نمیدونین که کی خوب است کی بد است از خدا بترسین گفت در هر یک گروه ها نرین داخل نشین در هر یک گروه ها نرین فانتو نکنن ایتاتو نکنن اوتاتو نکنن برآمد همین گپورا گفت حضور احمد برآمد همین گپورا گفت انا این بدبختی اسم شریف لعنتی حرام چیکار کرد برآمد جایی که بوی گو میکنه کوتوهاک رنگی که مرا گرفت چقدر در نزد مردم شون کرد انامو کوتوهاک گرفت در مردم پیشنهاد کرد که شما را نگاه کنید که میگه که خلق تاجیک خیلی خلق تاجیک خیلی فهمیدی که برادر یقین بدون که این بدبختی حرام خوینه یقین بدون فراموش نکن این چیز را از ذهن دور نکن
И специально дар анами дурун медоя анам хел мекна ки чтобы мардам против его ҳучи гуфта натуна. Фаҳмиди? И тайёрай ҷура. И кор тайёрай. Эсем Шарипов агар мардак бошад, мардбача бошад, хеле ки як уруса гирифта дар уҷа, ман намедонам ӯ урус кияй, чияй, валлоҳи биллоҳи таллоҳи қасам, и қасамал. Се қасами ҳонисира шумо медонед чӣ қадар вазминай дар назди Парвардигор. Ман намешносам, намедонам як уруса биромада мондаеш мега ки типа ира лангари ами хеле угражат кардагияд, ин лангари ёро ами хеле тайёр кардагияд против ма кардагиям. Хоб, нигах ки бародари азиз, ман валлоҳи қасам на урусша мешносам, на ягомча мешносам, як нагом татишка. Не ки ман ина пешниҳод мекунам ба Эсем Шарипов вақте ки ки садои умед мебромад, овозша борик мекард, овозша гулакӣ мекард, мегирифт гап мезад дар промоёи эфир. Дар промоёи эфир мебромад, гап мезад, ами хел наворо мекард, киамура исбот кард бировардаш? Эсем Шарипов исбот кард бировардаш. Ман аз Эсем Шарипов барое ки бобоҷон 88 гуфтагиш ки тарафдор агар аз хоино накунӣ бародар ба хотири Аллоҳ ҳамира бикиш, накишташ. Тамошош кунем видеоша, ба хотири Аллоҳ биненаш. Ҳамаи ами гапора гуфтагиш, не гуфт. Томета, иса томета, уса томета мебара миёра. Анака гӯш ки бародари азиз. Меброян қати Муҳаммад Иқбол гап мезана, якта овози гулакона қати. Эсем Шарипов мардак боша, анаму овоза мегира, меброра ки ку ами хидаш нестай, Эсем Шарипов нестай. Ман лишна мегум ки самниватса дорам ки лаҳҷаҳои гапзани Эсем Шарипов ягон каси дигар нест. Касе ки тамошо карда боша анамуҷара, ӯ бадбахто доим мара ҳар гап меган, доим мара ҳар гап меган, ӯ дар тамом ҷо астад. Эсем Шарипов мардак боша агар биброяд даказат кина, биброя анамура биброра ки ҳамун одам анаму нестай. Фаҳмиди? Овози борик қади гап мезана, овози гулакона. Яқин бидонем ки Эсем Шарипов беғаз аз Эсем Шарипов и корора ҳеҷ кас карда наметавонад. Ҳеҷ кас. Едини блогери ки дар масъалаи монтажай меброра овозора тоғрӣ мекунад, и Эсем Шарипов кира қисос карда буд. Кира чинум дора? Уна садои умеда. Бировар садои умеда бироварда буд. Биброран ина. Биброра чиш кунам. Ман лишна намуда. Агар ӯ набоша, ман бо гуфтастам ки Бобоҷон 88 бояд хеле чиз намекард. Фаҳмидӣ? Бобоҷон 88. Бобоҷон 88 сари раша гирифт, намонда киш. Бобоҷон 88 ҳамиқа зад гирифт овардаш, намонда. Аз рӯи бардакӣ нестай. Намедонам. ҳамин хел бародари азиз. Як коре шидестай ки бовар ки ҳамин як моҳи Шарифи Рамазон ман дар Тоҷикистон будум ку. ҳамин як моҳи Шарифи Рамазон ман дар Тоҷикистон ҳар бегап медромадам ҳақорату дашном, даже мардум бовар ки Рамазона фаромӯш кардаги буданд. Ман хиёл мекардам ки мардум аммо одамои дар онҷа тамошо мекарданд ку дар вақти таробеҳ прамо эфир мекарданд, ҳақоратгӯӣ мекарданд. И нигоҳ кунед ки ҷо рафтед шумо як бор. Акиҷак, гӯш кунед, гӯш кунед, питухое ки дар онҷа менависонен Идибеги Тарид мега, Идибегу Тарид мега, барои қади Идибег шидан мардак шидан дар кор. Идибег нар буд, и нар мемонад. Чизи буд набуд, хатима чи конфликти буд набуд, ӯ гузашт брат, всё тамом. И якимаш Идибег нест дар эфир нависондеста. Деюмаш ки чизи буд набуд байни маву ӯ чизи буд набуд, гузашт брафт тамом. Мо ҳар коре мекунем, ҳар гапи чапи мешава, ҳар чизе ки мешава, мо дӯстӣ мехоҳем. Тамом, мо ҷангу даво намехоҳем. Фаҳмиден? Идибег шери нар буди, шери нар мемонад. бачаҳо гӯш кунед, ҳамин як чиро ман мегӯям, ҳамин мегӯянд не блогеро шумо байни худтон ҷанг ягонтад ҳамин амое ки ҳамҷа душном ҳақорат мекунед, ба худо қасам ягонтад қади Идибег намешед, чену мардак шидан биромадан гап задан, накунуд наи қадар мешава. ҳамин хуна ба хун намешаванд, тамошобино, хуна ба хун намешаванд, нофаҳмоӣ байни ҳама бародар, даже байни фарзандои падар нофаҳмоӣ меша, ҷанг меша, занозан меша, бояд ва ё сулҳ кунанд, дӯстӣ кунанд. фаҳмидед, шумо сифати шайтонитона партоен ҷангандозитона. ман нофаҳмоӣ доштум, қатъи як блогер бобои қанд, ман ҳамчун як хурд ҳамура даъват кардам, бахшиш пурсидам, мисли як инсон бори, фаҳмидӣ? Мисол чи ин ҷои пастӣ мана нишон метиҳад. шумо фикр мекунед ман инсони пастам ё тарсидам ай бобои қанд, ё ки мисол ай дигаву дигаш. Не, бача, кадом инсоне ки пешдастӣ мекунад дар сулҳ кардан, дар дӯстӣ кардан, дар бахшиш пурсидан барои ягон нофаҳмоӣ,
خطان یا بار با اینجا اهل علم هستن کتابای حدیث رو کنین بینین اجرش چقدر گفتگیه. شما چی با جنگ اندازی را بس نمیکنی؟ ایدی بگی خیلی گفت، ایدی بگو خیلی گفت. در این زندگی همه بخش یک خطاگی و یک گناه داره، ولی ناامید ای رحمت الله شدن در کار نیست. الله خودش گفتی و پاکی پرده روی همه چی میبرداره و الله نازنین خودش یک چیز سبب میکنه دو تا دشمن جانی دوست میشن. بچه همین دیگه همین دولت ها بین خودشون میشپن، همین قدر میشپن، وقتی که صلح میشه با رفت آمد میشه، با دوستی میشه، با برادری میشه، یا اینکه در بین فرزندای پدر همین قدر جنگ میشه. همین بلوگرها هم بین خودشون جنگ داشتن و فهمایی داشتن. مهم آخرش نگاه کنین، مهم یا دیگر فهمی کردن، правильно فتنه را کشتن. برای همین با یه بار دیگه میگم بابای لنگری، اسم شریفов، رمضان خالقov، اکای بابا جان، یک سری مسئله دا بیاین یا پرمای افیر دا هر چورد بستین یا دیگر فهمی کنین، همی فتنه را خاموش کنین. اینا اسم شریفov اکا مردکی همیایی که بابا جون میگه دعوت میکنه که بیاین، میگه در افیر میگه بیاین گپ میزنیم، من خودم تو خطون گپ میزنم، وقتی که میبرن 4-5 نفر هم میبرن گپ زنیش نمیمونن، آواز شما میکشن. این مردکی نیست. وقتی که بر اومدی همین آواز کشک و یا که در بین گپ پربیوت کردن باید خیلی نباشه. من برای چی میگم یگان کس نمی 4 نفر در پرامو افیر اشتراک کنه، همه در پایان تماشابین گفتی و گپا همین فتنه را بین همین یا سری مسئله در بیاین بابا جان که اکای بابای لنگری همین فتنه را خاموش کنین. رو پروستا کورم نگیرم. بسم الله الرحمن الرحیم. من یگان کس کور ندارم. من برای خدمت مکه ما الحمدلله دارم کانتنتایی که ما دارم. من پروستا میخوام همین خلق در دستگیری کرده رفته سم میفورم همین کور من پردالجات که من خیلی رفتم میگیرم مکه. من کور ندارم با هیچ کس. الله شهیده. پروستا از دل صدها نفر با کمک ما و شما نیاز داره. بابای لنگری صدها نفر با کمک ایمینه، با کمک اودیتوری تو، با مردمی کمک مردمی تاجیک نیاز داره. یکم صدها نفر با کمکی با کانتنتای اسم شریفov نیاز داره. تماشا کردن راحته که در کانتنتای اسم شریفov بود لیش بینه. من مخلصی کانتنتای اول بودم، من حاضی نمیبینم اما راحت تماشا تاش تا چیز من اوجا گرفتگیم درباره علم بعضی چیزا همه بیا جای خودش دمونه یا دیگر بخشی کنین. امید در رحمت الله کنین ان شاء الله. الله همه بخشه. برادرایی که دشنام کردین توبه و ندامت کنین، بین یا دیگرتون صلح کنین. که بل درانشی و تک اکا اسماعیل جان تماشا کن. اکا اسماعیل جان تماشا کن. لازم من میمونم تماشا کن. نگاه کن. روز 25 فوریه تماشا کن. برادرها خوب تماشا کنین. ولی شما مرا میگین که نگاه کن. سلام علیکم برادر عزیز، امیدوارم که خوب هستین، صحت سلامت هستین. برادر عزیز یک مسئله را خواستم با خیلی بگیریم. اسم شریفov گوش که برادر، تو مرد بچه همی خیلی است، من بدونم تو تماشا میکنی. نگاه که تو مرد بچه هی، من با خدا در خدا پرپیسات سکاگی نیستم، خیلی روی میکنن، من خیلی میگیرن روی میکنن، نیست روی میکنن، تو فکرت فهمیده سعی چیه؟ گوش که گپا همین دههای ماه شریف رمضان در من مرا مخدم آرام بگردم که قسم به الله میگم الله شویده نمیفورم که یک کس یگون گپی پس و بلم زن تیمبولی مرد میگیرخته، مرد بچه میگیرخته. اسم شریفov یک ویدیو کردم باور که دیگر ندونیستی کجا بخپی. بچه تو پریکول میکنی، هر یک پریکولوید میکنیم که سبحان الله نمیدونم با درجه پشایمانی میشه که برام با گفته هستم که ما مرد بچه ایم. میگه زمله کروبل رانه ای پوزنم ما یک جمعشنیم با میگه چی در کار بودم کار برود پروسا کار یک برمانه داره دو برمانه داره. اسم شریفov من میدونم سگ بچه ها میوین، سگ بچه ها ترویی میکنی و که میوین دشنو مخورات میکنن گپای سلیش که توبه کم خدا نعوذ بالله
با درجه پدنالت هم با درجه پدنالت هم که دین تا دشمن میکنن دین تا بچه ما با گفته سامت که از الله شرم کن از خدا شرم کن که با خدا قسم میگم خیلی هر یک ویدیو هایت میکنیم که ولی تو میگوی که من ویدیو میکنم تا گپ تون میخوابم تون کن بعد گپ خپی را میبینی برای خب با گفته سامت برادر حلفت پس بچار حلفت پس بچار اکا اسماعیل اینا پروسا یک چیزی هسته که برادر این از روی مردکی نیست اکا پروسا آدم باید بفهمه فهمید اکا مقصدی ندیده است خطونی نه بابای لنگری من میدونم که من گفتم با میگم در این افیری ترام میگم من در افیری اسم شریف فهم گفتم که بابای لنگری حرام خور نیست تهمتش نکنین و جهان ما ایدیم خیلی گپی من پیری بیواد کردن این هم وای اپراودات دارم من هیچ کار اپراودات ندارم من حاضر با میگم من بابای لنگری را اپراودات ندارم من والله قسم سه نمود قسم های من میدونم تماشابینم که من قسم بهوده نمیخورم من در یگان جو قسم نم رد که یگان حالات قسم میخورم و همینم به همین سه حالت همون وقتایی که من آگاه همون چیزا اوورین باشم همون وقت قسم میخورم اینا من با میگم من 7 سال شد همین آدم والله قسم میدونم میبینم میشناسم تماشا میکنم گفتی او گپات نه یگام فکت دلیلی اینم خیلی انیق نشده که لنگری یگام آدم 5 سومون یا که 50 سوم یا 100 سوم یا که یگام 5000 و 10000 گرفته باشه برای که شدن یگام زبار خیریوی یا که برای یگام نیازمند کمک کردن یا برای یگام مردر ایدمارک برآوردن نشاط رکلاماش پول کار میکنه ها نیکم نشاط زبار نشاط هیچ چیزا برای لنگری حق حرام نمیخوره لنگری یا بچه دنگلی اینیم خیلی گپ در روی آدم میگفتگی میرفتگی بود لنگری پسیخ نبود داجه آرام بچه بود نه اینمی وقتای اخیری قصر بیرون شده این خیلی بچه را هم نبود با میگم مردم تاجیک اگر خطاگی همین لنگری را به فکت و دلیل و اثبات و انیق داشته باشین اولین انسانه که من میبرم زید همین آدم منم اینه من اینه میجده گاو میزنم که فکت و اثبات انیق باشه نیست من ندیدم تا حاضره تهمت نکنین او بالای گناه یک دیمش همین خلاصه ای گپی من که من مقصد میدونی چیه بابای لنگری همین تو اسم شریفوف رمضان بابا جان هر چهار دایه پرمای فیر شینه و یا دیگری کنفتی گاو زنین همین مسئله را مختم کنین حلش ده همینه فهمیدی تحریده و یه صورتهای پرتفتن که من همه بحر زبارم گذاشتم همه مجبور شدم که برام من بخشش پرسم که جنگ بس شود این بابای کمک کنیشو همچنان آدم زنگ زده و یه صورتهای پرتفته سعودی نکای محمد که جای کارایی که سالای پیش کار میکردم دورای نودختری او صورتها را پرتفتیان زن آذربایجانی و یک گپا و یک چیزای را نگاه کن مگم میرفتم خودم میکشتیم برماده گفتم زنه که نگاه که بای برماده چی گفته است نگاه کنین اینا نگاه کنین اوجه معلم شده نه تمام ویفیر خسته полностью مرا поставить نه تمام ویفیر خسته полностью مرا поставить کردن چی گناه تماما اوجا نه عیبی ته نه عیبی یگان کس زنگ زدن کراچی یک گپا و یک تهدیده و یک صورتهای پرتفتن که من همه بحر زبارم گذاشتم همه مجبور شدم که برام من بخشش پرسم که جنگ بس شود این بابای کمک کنیشو همچنان آدم زنگ زده و یک صورتهای پرتفته سعودی نکای محمد که جای کارایی که سالای پیش کار میکنم دورای نودختری او صورتها را پرتفتیان زن آذربایجانی و یک گپا و یک چیزای را پرتفته نکه که مگم میرفتم خودم میکشتم برماده گفتم که من بخشش من ناتغریم برمادم دیگه آدمش میفهمم بعد شما نمیفهمه که شما همجا مرا پستوید کردین پستوید نیست خلق خودش میدونه بسیار آدم میفهمه که پستوید بود این ویا من پستوید کردم همجا گفتستین که و بخشش گفتستید آدم میدونی که آدم گناهگار بخش میپرسه میره میدونی حالا دیگه که اکا گناهگار نیست که اکا محمد یک سوالت میتیم میفورد که همه صورت من در اکران در فیلم ویدیو کنن با
من صورت ماندگی همون صورت را در کنش میزنم. شما یک بار پیش همه افیرتون بر اومدن نگفته اینکه شما را گرجا دارن. اینا نگاه که انا که میبینیم کو اینا نگاه که اسم شریف نگاه که اگه میبینیم که کو صورت ماندگی را کی در کنش پوش میزنه و اگر اسم شریف تو مردک باشه اینا مرا گوش که استایتم. انا که نگاه که اسماعیل جون شما خود دیده هستین که من در افیر همون را گفته هستن که من خواب بودم. ای برادر من خواب بودم. بسم الله الرحمن الرحیم زنگ زدگیان اگه نگاه که بیناموسی زنه که نگاه که اینا دیدی اینا نگاه که انا میزنه که انا خیلی انجوره انا بروما در او بروما سیو کرد نه با حوزی بروما در او با اپرادت کیسته پیغمبر محمد صلی الله علیه و آله انا که دیدی جوره که فتنه دنیا الله نویس نگاه که ترسین اینو که پیغمبر بهودا نگفته. پیغمبر محمد صلی الله علیه و سلام چندین سال پیش که بهترین مخلوق بهترین انسان بود این گپ گفت که ای فتنه دنیا و فتنه زن ترسین. فهمیدی؟ برای همین بابای لنگری همین یک گپ برادرانه کولیگان کلوب استای کلوب نسی مای کلوب چری نرم ما اینا مای کلوب اگر تا کلوب باشی نه اینجا میبروی مای کلوب فهمیدی؟ کولیگان کلوب است تیا بالابول مای کلوب اینجا ببرو اگر مرد باشی ها بابای لنگری تو برادری میدونی که ما عهد برادری داریم همین برادروار ایت یک خواهش میکنم همچون یک انسانی که به سال ایترام ایده با گفتیو گپا به همه چی من یک برادروار ایت خواهش میکنم یا که همین فتنه را خاموش کنم یا دیگه همین بارا عموما من در هیچ کس کار ندارم من خواب بودم اکا زنگم زدن گفتنم بابای لنگری انشاءالله اجر شمگیری با میگم همین خاموش دوبارشون دیگه گاونن اگر که سبحان الله اعوذ بالله نگاه که اکا نگاه که این زنک خیال نکنه که من باید یکم توپایم بیعقلم انا نگاه که میگم که ما در اوجا یکم کسا گنده نکردم مقصد اینجا همه از افسوس هستن وقتی قدیما زنگ زد برومد گفت زد اینجا همش هسته کرد انا که پاگا میبروین یورا میبینیم برادر عزیز انا زن ای زنه کو نو بیناموسی خیچه بروورد ایشون دود انا که دیدیم برادر رو نو بروورد نه در نمراد نمینه که در افیر پستن میره اوخی اپا جان در افیر من میشینم 3-4 هزار تا 6 هزار آدم من از کجا میدونم اونو کی هستن چی هستن اپا برای چی شما همیجا را فکر نمیکنین با او روی کس شوخی میکنین انا که من را جورا پگا میپردن شما میبینین صورتاش قطعی که مردم ببینه بشنوسش انا که بشنوسش انشالله با هم رخدو من چی گپ زدگیم در اینجا هستم برادرو من یکون گپی لیشنی گپ زدگی نیستم بگذار ببینن انا ببینه که اسم شریف بفهمه که الله امروز او را شرمندهش کرد اینا با او زنکشان شرمنده کرد بفهمه برای پروستا بفهمه فهمیدی؟ من بابای لنگری و مردم تماشابین من سعی و کوشش خدمت همچون یا برادر یا مرد یا انسان کردم یا همچون یا انسان کردم من دیگه در این موضوع گاو نمیزنم من خاموش من ممکن دیگه تماشا نکنم همین موضوع را برای که این موضوع را تماشا کنی همین فتنه در کسی تماشابین میشه او را هم گناهگار میشه سر اونا یه روز زبانش میخوره دستش میخوره یک چینه چی مینویسه ای برادر 1287 نفر و کدام نفره که بعد افیر تماشا میکنین به خاطر الله همین فتنه در اشتراک نکنین و همین فتنه را تماشا نکنین همین ویدیوهاشون را تماشا نکنین نه طرف لنگری را نه طرف اسم شریف تماشا نکنین گوشاتون را گناهگار میکنین چشماتون را گناهگار میکنین زبانتون را گناهگار میکنین تا همین چیز تشینه شدن تماشا نکنین مانین همین کار خاموش شود بعد از ویدیوهاشون نکنن تماشا کنن اینا دیدن که در همین باره پرسماتری کلام گرفته سایکو روز تا روز ویدیو اسماعیل قسم به نام الله خطا میکنی ما برادر ایو زود نیستم ما برای پرسماتر نکردم چیز نمیکنم نکردم نمیکنم مهم نیست نه که همین چیز من با میگم بابای لنگری که
تو همچون یک انسان با عقل و با شعور و با مفکوره همین چیزا خاموش کنین به خدا خاموش اکا کنین در حالتی که اسماعیل خای جان بین تماما گاو زدم تمام خواهش نه خدمت اسماعیل جان کردم ولی دوست برادر چکل گلوی تو تهمت من میدونم میوید تهمت شدگی با الله سپار الله پرده را میگیره تو با آخه او ذات میگه که یگانه اسماعیل سپار جان خود اسماعیل شرمنده میکنه شونه کسی اس تهمت خود شرمنده میشه تو آخه همین روز باور امیر کن میکنه پروردگار همین خیلی براورد با که ما دلش خواب بودم که شرمنده به بنده میشن ما با بچه که دلش ما امروز شرمنده میشن با دلش شرمنده میشن فهمیدی با دلش شرمنده میشن تو به الله سپار الله حقیقت در مردم نشان میده و انشاءالله این حقیقت الله یه روز نه یه روز آشکار میکنه نکیم همین چیز ضرری هممون میشه با میگم جهان در زیر او مونده سه و سوش در زیر برف مردم ملت تاجیک ما اینش اوچین شقارت کرگشه اینش خواهری وای شقارت کرگشه و ایش خواهری وایش این یک کروی شده سه خیلی وای نمیفهمی یا وقت صورتی ترا در داده بودن کو همون وقت هم همین فیتنه بود من همون وقت برآمدم در یک کار صدی کار میکردم کافل میچیندم همونجا برآمدم ویدیو کردم گفتم که ای برادرو همین چیزا بس کنه هم خمخه در همونجا یک دهنی من پاد برآمدگی یا در همونجا بابای قندم نامش گرفتگی بودم یا مصطفی او وقت بابای قندم همونجا بود من گفتم یا مصطفی دینا برونده بابا جان گفتگیم با همونجا دارم که همین کارا تا بس که بوسکو بابای قند برآمد من بز گفت و در پیشونیم شاخ موند و اوچتا خواب دیدم و محمد در خواب دیدم گفته برآمد یا محشر گاو زد من اون وقت یا عصبی شدم من گفتم میپرم میره مسکو گفتن در مسکو نیست من خیلی ایبان گذشت ماه شریف رمضان شد الله شاهد ماه شریف رمضان شد همینجا یا برادر دارم یا برادر نزدیک خودت میدونی همون برادر من گفت که اسماعیل من میدونم گفت تو بچی مثال انسانی عادی یا خواهش ایته همین مصطفی در گفت فیروز که پیشت بیایم همین مصطفی در لیتسان لیتساشی تو همین خفه کرگی گفت همین مصطفی در اویلش خفه کرگی مصطفی در خودش نه من برادرای این خفه کرده بودم دادراش خفه کرده بودم خواهرای این قتی من گازده بودم و او را خفه کرده بودم همون وقت من گفت که تو همین کارا کن گفت ان شاء الله الله عز شمتیا الله عزت متیا گفت همین مصطفی پشیمون میشه به همین بزرگی شاید به همین سین سال شاید تو بخشش نپرسه گفت من رومسیو ما وقتی بابای خان در فیراد کردم شیناندم سر استاده یکم گپ من گفتم بابا اگر یگان خطاگی از طرف ما شده باشه هزاران بار بخشش برای چی برای کی من خورد بودم با سالم خورد بودم گفتی او گپا همسین سال فرزندای وای بودم با همین خوردی خودم نگاه کردم بخشش پرسیدم گرچنده که من گناه نداشتم در اونجا تو میدونی بابای لنگری که من گناه نداشتم من همه آدم بخشش پرسیدم ای اکا و دادر و خانه و سمیش همش بخشش پرسیده بودم به هیچی بخشش پرسیدم یک گام گپ گفتگی نبودم شب بخشش پرسیدم همو وقت من بخشش پرسیدم همو آدم خودش ایزا کشید شرمش آمد ای همو بزرگی خودش شرم کرد گفت اسماعیل جان بخشش خسته مایسر نو زیارت کردیم شده ما گفتی او گپا رفیقو با گفتی او گپا که یا دیگر فهمی شد میشوند بین فرزندی پدر دژ نفهمایی میشه نه که با سول میشه با اکا و دادر میشن میرن او تا با بچه ای روز جنگ شده با درست پس جورش رسن حالی ما تیمبالی برادر تاجیک میشوه یا دیگر فهمی کرده میشوه شما یا دیگر فهمی کنین انشاءالله این مردم دیر یا زود این چیزا رو همش یادش میبره میره با همش یادش میبره میره با بوی لنگری همین چیزم یا شینن سری مسئله دا بیاین همین کشه اکا ما همین هیچ تیبرم کارتا کشه کار ندارم برادر او نه میگه من میدونم همین تو تو کار چی گفتن نداری یعنی من تو میدونم گفتنی تو که کار باید ما برام نداری من پتخلنیکی کنم من چیزی دا کار ندارم برای چی کار بگیرم برادر اینی می بدبخت نگاه که چه همین بلاگرها رو همش فلان کنه افتگه یوتیوب پدرش اخینه تو همین ما رو فلان کردی و دهن نمیتونی کرده کو یک خودت گناهکار کردی همین آدمای دشنا میگه شما عقلتون کار فرمونه که چی کار کردین کی جا رفتین ای پس کی رفتین چی دشنام کردین چی جواب میتین دو چی جواب میتی همین چیزا رو فکر کنین های کراچی خلاصه من بیا گپ بسیار نکنم بابای لنگری گپی آخرانم بود خواهشی آخرانم بود اسم شریف هم خواهش کردم اینا ترام با این افصل میگم رمضان خالق یا افیر کنین اسم شریف قطی بابای لنگری قطی همین مسئله را محکم کنین یا که یا ویدیو زوانا کنین بین هر سه یا دیگر فهمی کنین
сухан ман медонам ки аки возможност то что чизе ки ман карм қати бобои қанд ва я даъват карм омад вай да ҳамин россия буд мо да осонтар буд гуфти ӯ гапо шишта паси экран ин масъаларо ҳал кардам мо паси экран ҳама чиро ҳал кардагем ягон видео ягон чи накардем не ки шумо яти да иҷа яти да уҷа яти да ким ки ҷо я давлати европада шумо метонен да я видеозвоноки конференсия ҳамин масъаларо ҳал кунем байни хитон гуфти ӯ гапо тишина кунен ё ин ки як прямой эфир мекунен як прямой эфир да 4 кас мешинен ҳамин масъаларо мегирен ҳал мекунен тамом мера дер ё зуд тамоми бародарои чиза фаромӯш мекунад айёди ҳама мебро мера бо мешен ҳамун дӯст бо мегум лангари см шарипов дута блогере ҳастанд ки аудиторияи зур доранд дута блогери действительно блогеранд ман блогери бобои лангари гарчанде блогери карда натона гуфти ӯ гапо монтажу исусуш сустам боша вале айҷияти корҳои хайру ана чизош беҳтарин инсонай см шарипов боша ай ҳисоби мисол блогери контент видео монтаж вай инсони аҷоибай вай ҳам видеои айфона зарад мекеш хеб бёр ки мурдаги ҳамин ду мур телефонаш да гирёна соз шидак бой кучибро хай биёин ку кия бародари азиз бубин субҳаналло чӣ бигӯм дигар чӣ бигӯм алло надромадӣ салом алейкум чӣ гапай гап намезанӣ бародар бромадаам унҷоам хичаи шум дестаам хел ҷиқилистай бобро гап завохе забир агар ту мардак бошӣ бубро инҷа бубро гап занем салом алейкум хеле брат чизи хубе бобои лангари алҳамдулилла тинҷи хубе мешаравад инҷа алҳамдулилла ин қори ҳисори дар пеши шумо омодай ки ой чанд қашид омабад ҳаҷ рафтай ҳаҷ богаштуман ин қория бисёр медидим дар ҳам бемачни беладиз бисёр медидим бо қори зурай одами зурай ба аллоҳ одами ба худо одами беҳтаринай маям худам ҳамин ҳисор ба мачни беладиз бисёр мерафт ҳозир дидим ки ман гуфтам ин қори ҳамин шиносай гуфтам ин қори пеш духӣ мефурӯхта ҳамин ҳисор хуби коро тенҷа ягон сухан дорӣ агар дошта бошӣ гапза барои бачаҳо бисёр ромеистанд дорем чӣ бо меа бобои лангар дорем ман ҳамин тез гап занем ки бачаҳо бисёр ромеистанд мақсад бачаҳо мнениёшона гап зананд ина нигоҳ кун бедандон ман прямой эфири ҳавайдам дуромадагим бедандонда ман гуфтам ҳамин рӯз ҳамин масъаларо дидӣ ки чӣ гап рафтеста бад ҳозир дидам алейкум ассалом шерои нари 5 ва алейкум ассалом чӣ хулоса омадӣ хулоса ина паставиди кардагиш буромад ва см шариф полни хурӯш бурида мондаги вай бедандонам вай бедандонам гуфтаги буд ки гап ба мардакӣ боша ман мерам торе мека ман ҳамин хел гуфтам агар ту мардак бошӣ гуфтум ина ман қати ту пеши бобои лангарим ту мардак бошӣ ва алейкум ассалом шерои нари куло ва алейкум ассалом гуфтум ту просто гуфтум ҳамин кункӯӣ мекунӣ тамом гуфтум зинда бошӣ бародар ман бачаҳоро доб мекунам худо хоҳад гоҳи хел доб мекунем суҳбат мекунем чӣ гуфтӣ дар амони худо бош қори ассалом даҳмон дуо кунам гап нест ҳатман гап нест салом алейниски ва алейкум ассалом бародар ва алейкум ассалом
اهمیت نه شعری نه اهمیت نمیتیم و تماشون بخشش فیلم ورد 100% اید اسماعیل جان 100% برادر 100% کتاب مرتضی بخشید زیاد زره تلفن خیلی آخرش اومد خیلی شد افیر دقیقه که چسبید کمتر 100% شده 100% واسه خیر خوش نکردیم گفتیو گپا یکی برو اومدیم ای تماشا بینارم حضور من تماما گپامو گفتم بابا جون کی بابای لنگریه آخری گپام همین بود من همین میخوام من فقط میخوام دوستی باشه یا دیگر فهمی باشه دستگیری باشه باور کنه بابای لنگری به خدا در وطن بسیار آدمو بسیار اویلوی هستن که به دوستی ما نیاز دارن به یکدیگر فهمی ما نیاز دارن به یک جای شوی ما نیاز دارن باور که یک گروه دستی خیر بلوگر نیست در بینشون یا اسم کیه دکتر محمد ایمان به ویدیو به هیچی مثال نگاه کنین که یک جای شدگیان چندین برادرای صاحبکار چی قدر کارهای بزرگ میکنن مثال کارهای خوب میکنن ما باید یک جای شویم بلوگرها وقتی وای اومدگی ما یک گروپ های عدل نشویم یک جای شویم و بر ملت و دولت و به خلق مردم مسلمان خدمت کنیم وقتی خدمت کردن ما الله عزت داده و الله ما را امتحان کرده سای به همین عزتی که دما دادگی کنی همین بندش همین کدام راه دا صرف میکنه همین اودیتوریش و پادپیسچیکاش و پراسموتروش به کدام راه صرف میکنه نگاه میکنه گفتی همون گپا که بویگری را دادگی اینه که برای امتحان مثال یا که همین عزت همین شهرت همین پادپیسچیکا ای کار هر کس هم نیست خداوند داده ایتونه استفاده بریم با یک کس دو کس خوبه ای دو کس سه کس خوبه اگر تو قطعی اسم شریفов قطعی رمضان خالقов قطعی بابا جان 88 یک جای شوین یا دیگر فهمی کنین انشاءالله با نور علی نور میشه نگاه کو اودیتوری تو قطعی اودیتوری اسم شریفов یا دیگر بخشی میکنن دشنام نویسی نمیکنن دوست میشن اوستا انشاءالله نگاه که چی قدر خوبی میشه این قدر پیشروی میشه یا جدا میتونیم ما یا جای قطعی پادپیسچیکامون یا جدا آب رو ریم یا جدا رحش اساس کنیم میتونیم یا گفتیو گپا یا پیشروی در وطن کنیم یا در غریبی باشه یا اویله نیازمندی مردم مهاجر خودمون کمک رسونیم ملت عزیزی ما مردم تاجیک ما سرگردان شدگی در ملک غریب ره شگون کرده هر روز در فیمیز هر روز دارید اگر ما یک گروه شویم یک جا شویم بلوگرای در وطن در غریبی بودگی وطن انشاءالله بلوگرای یک جا شدی اما اساسیاسیون در تاجیکستان شده خوبه یا اساسیاسیون دیگه شود در مید بلوگرای غریب بلوگرای روسیه کو من باوری دارم که یگام نیازمند به کمک نمیمونه یگام زنک تاجیک روی اکران نمیبرویا یگام مرده تاجیک روی اکران نمیبرویا یا بلگاتواری تلفن در شهر سنت پتربورگ ای روزی که فعالیت افیسال نشه شروع کرده ای غیر افیسال نشه شروع میکرد ای همو روزای هاز انشاءالله الحمدلله یگام مرده تاجیک روی اکران نبرومده در شهر سنت پتربورگ ای در لنینگرادسکی اوبلاست ها یگام تا ممکن یگام وقت فوق العاده نفهمیده برومده باشه نه که یگام گریه ای مادری تاجیک روی اکران نیست دیگه ملت ها نمیبینن در شهر سنت پتربورگ نیست مرد سیان کنی یا اینکه یگام نیازمند پیدا شوه الحمدلله بچه‌ها هستن میرن ای بزرگ 5 سم 10 سم 1 سم 500 سم 100 سم جمع میکنن سر زمان نیازمند کمک میکنن نور علی نور باشه ما اگر بلوگرها یک جای شویم ان مردم ما در ملک غریب هم از اون میکشن فهمیدی نه یک کسایی را فریو میکنه نه یک کس پراپیسکای فرشیوی میکنه شونه نه یک به جای کار میمونه به جای کارای میدونه که بلوگرای تاجیک شهرهای اینا ری تاجیک جای یک گروپ چی دارن می نویسه یا یک بلوگر زنگ میزنه میگه من در جای کار در کره من جای کار ندارم سراز در گروپ میگم که ای فلانی در کدام شهر کی باشه مثال همون زنک نیازمند یا همون برادر نیازمند در پوست میگیریم در مسکو سراز میدرم در گروپ گلاسوی میکنم بلوگرای مسکو یا زنک به جای کار موندگی کی در جای کار یا جای کار تشکیل کنه تا باوس یک کتش میگه که فلان جا در جای کار او زنک بیچاره روی اکران میبرو گریه و ناله نمیکنه ای مردم کمک نمیپرسه در روی اکران میشوه کارش به ویدیو حال فرزندای و شرمسار نمیشن
کلان شدن ایزا نمیکشند در پیش دوست و دشمنشون در پیش جورشون که مادری ما در خوردیش روی اکران برآمده بود فلان بلاگر گرفت صورتای دورای جوانیش پرتاف یا فلان بلاگر زنی اوچی من وقتش در حرامخور گفت در روی اکران باز شما میبرورین زنی تاجیک این قدر این موز دخت زنک کی اسم شریف ویدیو اکمو نمیبروریم خود چون برآورده استان این گپو تموم مثال میگم کیسه اینا شریف من میبرورم مرا مثال نگو بابای لنگری مثال من میبرورم ایره همو آدم مرا نگو ما هر کاری که هستم برادر ما یگان کس در کار ندارم این گپات چیست بگو که فلانی بگو همو فلانی را بگو نو کبه که گپش بگو شریف تو برآورده سی زنه که تاجیک این قدر در بین مردم گفتی و گپ آورو شگریزانده سی پگه فرزندای این کلان شود چی میگن اینا این فرزند خیال کاری فرزندای و یا حیات همو خورد میستن نه و یا کلان میشن درست پس ببینن کانال تا میگیرن در فلان جد میزنن گروه بگوریا ای بای فکری چقر کنین بیاین یک جای شویم یک گروه شویم یک گروه شویم ما همون برای چی همین ویدیوها ما ایشون دادم ما برای تا همین ویدیوها ما ایشون دادم که برادر نگاه کن که ما از کدو وقت هم مردک گفته سان که برادر بس که از خدا بترس از خدا شرم کن ما از وقتش همین خیلی گفته اومده استم برادر یک بار باشه دو بار باشه سه بار باشه چهار بار باشه 5 بار باشه 6 بار سبحان الله ایرو مردکی نیست اوخه البته من میگم مردکی بیا و بخیر مردک باشی بیان آدمو ترویی که اکا اسماعیل این آدم میبرومد در پراموی افیرش میبرومد بچه ها ای پیشتی هم میگفتن ما امروز میریم بابای لنگر ای خیل میکنیم در فلان جو بیا یا بخیریم اکا ما میخیستیم میرفتیم یکم توش نمی اومدن یکم توش نه میسکار نمی اومدن پروسا مردک شوان تمام پروسا مردک کی میخواه که همین بلوگرها صلح کنن بین خودشون این میجر نویسه صلح نویسن صلح یا جنگ یا صلح نویسن این میگه یا فتنه یا صلح وقتی که در بین دو مردم بخیلی هسته یگان صلح نمیشه ای بچه ما آتش باید علاوه اوقات کشیم علاوه قتی نمیکشن یا خونه به خونه نمیشون فهمیدین بس کنیم بخدا اینا همه صلح گفته سه همه چیزا اینا من همچون یک بلاگر اینامی اسم شریفوف ای لنگری بخشش میپرسم ای اسم شریف باشه اینامی لنگری بخشش میپرسم اینه من همچون لنگری من فرض کنه لنگری اسم شریفوف تو را تهمت کردیم مثال گیره من لنگری تهمت کردیم ویدیو کرده یا آدم دیگه برومد خیلی تو را تهمت کرده ما نفهمیده اون ویدیو تو میبخشیده اکا اسماعیل نه اسماعیل خراب بشی نه گوش اسماعیل ده گوش که ده آخه چه خیل ما ویدیو کردم که در حالتی که او ویدیو کرده مرا ما ویدیو نکردم او ویدیو کرده ولی همجا برادرها میگن که لنگری ویدیو کرده برادرم ما ویدیو نکردم اسم شریف اول مرا ویدیو کرده من نکردم ما ویدیو نکردم اول او مرا ویدیو کرد اسم شریف برای همون یوره ویدیو کرده بود پراویل نه برای یوره ویدیو کرده برای عثمان اوجا دشنام حقارت میکنه عثمان اوجا مرا دشنام حقارت میکنه ای پتفریجدت میکنه فهمیدی برادر خیلی بنده به خطا نیست اینه اسم شریف فینومی اسم شریف بابای لنگری ما تو را ویدیو کردیم حسابی نفهمی گفتی او گپا پرسموتر در کار بوده حسابی نفهمی ویدیو کردیم تمام بخش خراشو مایلیش خراشو این قدر دیگهش چی بود این قدر دیگه ویدیوش برای چی های اینیم خزانه کارا میگیرم میدرورا برای چی های برای چی برادر چی در کار همین کار کی برکت بابای لنگری من تو میدونم برای چی خوشرو برای چی ای کار همه میدونه این چیزا من میدونم برای چی های برای پرسموتر برای پرسموتر بس کنید برای رکلامش های ما یا جای شویم کو والله اینه یا پریمیر گم یا اینمی جمع میگم چون که برادرو اینمی جمع میگم چون که بنام خدا قسم اون روز اون وقتی که همین آدم ترک میکنه ویدیو کردن مرا بعد شما میبینینش که او دکجو میغلطه پرسموترش دکجو میره میزنه اینمی امروز این اگر هم آدم بس کنه او صورت نمونه مرا ویدیوی مرا نمونه بعد شما میبینینش که هم آدم با کجو میره جای اولینش میره
نه برای ویم همون پراسمو بابای لنگری ویم بلوگ دیزوره ویم پراسموتروی اکا بخواد بیو بودا همی گاب نازا بانومی خدا ای قسم هر کت اسماعیل دانی خدا را گوا بابای لنگری ترام پراسموترود بخواتای ویم بخواد بود پراسموتروش اکا آدیتورش بیو بخواد بود بیو همی بیو اکا همی را با گفته استم کی بیو چیز نه که بانومی خدا قسم من میتونم مخی پراسموترو وای ویدیوی گیزالای بد میکرد مونتاژای زود میکرد بانومی خدا قسم او ویدیوهای گیزالای که تو میگویش برادر او ویدیو در مسئله میمون در مسئله مور چند زن گرفته او را همون چی قدر آدمی که اگر چی نباشه تماشا نکنه من نمیدونم های خلاصه تماما گپا گفتم هر ای کسی روزی قبول که کرد همون آدم در من خفید اوشه کار بوری همون سوز شی اوشه رکلامه گیرک شده هم مجزور بعد رکلام ایماده ای صبح دگذشت چی اکاک بو ندیدین همه را میبینین شما تون پورا اونجا را نمیبینین همه را ببینیم بابای لنگری همه را ببینیم ای خیلی پروستا خلاصه هر کاری که بابوش میکنم به خاطر الله کنن یکم چیز در کار نیست پیوست که بیا که بابوش جون پیوست کنم من بله من میبرم بابای لنگر بابا جانو پیوست که من بس گپا ما گفتم بس های الله خب نگهبان خدا تانه نگهبان ای باشه تمام سلامت باشه زنده تماشابینا باشه یگان گپ خطا گفته باشم یگان گپ داد زدم بلنگ زدم اقارت کردم یگان چی گفتم عذر بابای لنگری تو براتی گپ نیست من با میگم که بابای لنگری حرام خور نیست بابای لنگری حق یگام آدم نمیخره من گپ با آواز بلند میگم و من با دل پر میگم که من این چیز ندیدم نفهمیدم نه در یگام جا من از یگام کس نگفته که بابای لنگری این فکت که ای فلان آدم پول گرفت بابای لنگری حق نیازمند نمیخره بابای لنگری حق مرده و حق چیز دیگه چی نمیخره بابای لنگری دنگلی بچه دل صافی هست که گپ دنگلی من باور دارم مال امینا یادگار فهمی کنن که با هم جوره سخت میشن که بابای لنگری تیز یادش میبره همه چیزا با رفیق میشه با جوره میشه با هم خیلی دوست و آشنا و هم خیلی میشن میرن برای که این دلش صافه دل صافه قطعی رمضان گپاشون همون قپرید که من گفتم که اینا رو پروزانه دیگریش میخرن اینا شدن با جوره یا قطعی من دیبگ همون نمیتونم من در دل گپاشون پرید گرفتن نمیتونم مثال قطعی دیبگ همون گپاشون پرید اینا شدن با جوره قطعی من همین گپاش پس اکران در پردگی من اقارت کرده با شدیم برادر عهدی برادری داریم تاز را با دوستیم این آدم تیز دلش میبره برای همین جنگ اندوزی نکنین تماشابینای عزیز به خدا حقارت گواه نکنین خدا نگهبانت گپ با نیست جان پیوست که قبای تماشا کنیم او که چی کما میگه بدرورم تو همو تصمچه به خطرش بسته الله نگهبان دوای تنو تو مخدا خب بله گپ نیست خب بله سلام لبا علیکم علیکم شکرم السلام بچه ها قطعی مولیم چیو نکریم هیچ کوکری چیا پای لنگری چی وای گفتیم به رمضان خالی خوب من نمیدونم چی وای وای خدا دیدی من چی وای پروستو از وای تمام همه مردم دوست همه درست بفهم تو میدونی که من همین کملیسیا دوست نمیدارم آخه کمی میگن یک کس به عقل شید یک کس دیگه باید با عقل شود اگر دو کس به عقل شید این دنیا جزیر میشه به هم خاطر همین نمیشه که همون بدبخت که همین فقط خیپ رکلام و قور بالا این یک مادر استفاده برده است مادر استفاده برده است که وای در حقیقت اون زنه خطا کرد چیکار کرد اون فکت دلیل زبسوش هستن که در حقیقت نمیشه همین تیم را بکشیم همین اسماعیل به خدا با گپای خوب میزنه همین تیم را بکشیم نمیشه بازی با چی برو ورده او گوارتش داره با وای برو خی من او زنک به عقل خی یا کی خی زن ای وای مادر همین تیم را بکشیم به خدا بین توجیکو در این حالت که 10 میلیون توجیک در پرابلم های قگپ خبر نمیشه همین تیم را بکشیم همو مردم این امان همو اسم شریف فامن میدرم افیر میو افیر کنه داو می قنچ خونش نه دامینه او مردم هم بروم این همین من قطعی همه صحبت کنم من قطعی همه بخشش پرسم برام در حالت گناهگار باشم اما همین چون نمیبرویم همین تیم را بکشیم برادر عزیز آخه ما ایکی بخشش پرسیم برای چی پرسیم برادر مهربان ایکی پرسیم برای چی پرسیم من این اگر ده هم 10 میلیون توجی که تو هست بخشش میپرسم آخه این هم اسم شریف من روز دور مادم ده همونجا گفتم برادر عزیز این هم ترا دکازات کردم که هم ویدیو که قشلاقی و گیگا گفتم چی گفتم دکازاتش کردم که برای چی تیم های گفتم انا برای قنچقی گفتگیم این من ایت بخشش میپرسم
اگر در حالت هم پرچه ویدیو را کنیم میگه تو برو چه ایمون بخش میپرسی یعنی پرووکاسیه اوجا میشوه به هم خاطر بیای همین التماس صلح کنیم ای مردم والله قسم ای بای با نام خدا خودم با عقل نمیگیرم ساعت دی شوی رازبوری توجیک ایش ای طرف بایا ما را دشمن نه ای طرف ما وایر دشمن نکنه می همین رحمتی بیبی میگو ای پشتی زن شو مقصد جنگ جنجال نکه و میشان زن شو تو میشه کنی شمرو انا حاضر دباینی زن شو با کوشید بلاگرو ای پشتی بلاگرو جنگجال نکنه یه روز میبینی اسم شریف دباری با وجونه دباری لنگری میگه که برادر خما خطا کردیم بخشش با شما گپ پدنتا روش ما حق خورشاب کنیم از برای خدا بس کنیم ای مردم سبحان الله میگو اوکی ادیبک همونجا نوشته شده که هم افیر بخش ای برادر اکا ادیبک برادر عزیز این از همه بخش اوکی اکرم مقصد کسش باشه نباشه کی باشه نباشه اوکی من از همه بخش میپرسم این به همین قطعی محکمش هم نه اما ویا منتج شانتاژ اوخم خیلی کرستن در حالتی که در افیر لنگری زنی کی حقارت کرد اسم شریف و اسم شریف با دهنی خودش گفت همونجا که من گیجا در همون ویدیو پرچه ویدیو در گیجا اتهام برارمون گفت من منتج کردم نه که و ایزو نکشیدم مسلمانی نکرده سخنیه بگفی من اومد خوش کرد که گفت لنگری زن فرزندم ندشتم کرد از برای خدا گفته استم شما ما خلق و چی کرده شدیم شما سبحان الله او زنک محتاجه و دیگه به همه روزیه که کمکش کنن ما هم زنک گفتم مادر جون بیا به هم جمع نشون کمک کنیم زنک محتاجه بعد زنک باید بخیزک گپی دروغ بتا خیلی با هم پیش بیا یا بعد پیش ما بیا خاطی صحبت میکنیم حوز نمی شوی او زنک دفع کنیم زنک ایدمی کور شوا باید در چی اسم شریف فترو باید در موجه چق داره خیلی کاری و یک پناش به خدا خیلی الله را نگه که در نام الله گمرم خداوند نگه که خداوند چه شرمندت میکنم پروردگار رو دعا میکنم از شرمندگی همون زنک تو چند سخت بگیره نه کارش بد میشه یا برای خودش شرمنده میکنه ای به بنام خدا سبحان الله باور که یک شرمندگی باور میکنی خوب لنگری این و یا همش سخت رفته است این من خودت قدیم جوان مردیم 1000 نفر که اگر 1000 نفر از هر یا تلفن 3 4 کسی باشه قریب 3 4 هزار نفر ما رو تماشا داره چیکار کنیم که همین فیدنه بین همین بلاگرها مقصد بمبره اما باگو کس کار ندارم من کارم نگیرم من هیچ کس کار ندارم اکا ما اینا از اول تا آخر گفته زنگی من هیچ کارم نگیرم من کار ندارم اکا یگون کس دا اکا بابا جون یک تهمت اومد یک زنک اومد برآمدم گفتمش دیم زنکش اومد سیم زنکش اومد اکا من اینو را نمیشناسم اون او بچه را نگه که سبحان الله امروز با پگاه میمبره توبه کم خدا روی راست برآمده میگه که بابای لنگری مرا زبورم نکرد ای برادری خوب مرا چی قدر آدم میبرویه و من از کجا اینو را اسپید میکنم من نمیکنم اسپید من نمیتونم همه اینو را برآورده بالای اکران اسپید نمیکنم به خدا قسم ایدستایمی رازبورمو لیچ نه ایدستایمی بحثای مقصد به معنیمو اکا من هیچ کس ندارم من ترا دارم ایدستای بعضی بلاگرای به عقل مو کولیا تاجیک بگجازد به 9 سال گرفت در حالت خواهش کردیم زوره کردیم در حالت دلیلو در دست ما بودن گفتیم که ای بچه‌ها همین اچود نپرسه قرار بسته همین اول کار حل کنیم بعد بروی همه اچود بپرسه همه برو وردن ویدیوشا دیدی که او جنرال سوم ابراد نداد گو برید دفش قطعا کولیا پولاتو مثال گپ این کار با این درجه شد من همین جوان مردم این همین لوبلینو جای من ای پدری کولیا ای اماکوی کولیا از کولیا میگم جوروهای اکو دبر دارم شیروی خدا دبر من همون شیروی خدا شبگه که من نسبت بابای لنگری و بابا جان سامنے ندارم برای کام اچوتی من حساب کنه بیاین اگر حساب کنم بشن از سر سال اگر که مینوس برماد بگن که ای انا که برو زن فرزند بابا جان حقارت که نمی بیاین زورا شما این اماکشین را آخه با کی ما مراجعت کنیم در حالت 3 بار ما سپردیم 3 بار اچوت سپردیم ای خدا هدایت کنه این مسئله
مسئله ایجا بیای صلح کنیم بیای بلاگر یا ایدمی کار باری خطوشه یا مقصد آخه چی بگم افیر منم چیزی رو گفتن نمیتونم در افیر متاسفانه نباشه پس اکران حقارتای خوب میدونم یعنی که با همون اولادای خود و همون همسرات و خواب خیس بده مردم های بای بنام خدا چی در کار صورت لنگره میمونه صورت بابا جان میمونه تا کی همون رسمات رو رکلام بزنه آخه نمیشه والله قسم های بای اینجا خواهران آخه بیاین همین اسم این همین حاضر شما بطور اسم شریف بگه کی بابا جان بطور بخشش پرسه به همین همه تمام میشه اینا من میدونم بخدا میگم اسم شریف بخشش به خاطر ملتم گفته سودم من اول نمیترسم و یزدم زدگیشون اما اگه به همین بخشش من پرسم من بدون بخش پرسم تیم محکم اینا خدمت حاضر من میدونم حاضر ام زنک تپرامه افیرش تو اومده کی بود ام قاچخونه دامو قاچخونه های نه و نمیشه مردی نه خیلی یک به یکی همدیگه آواز کشته نشوه نمو خیلی سبحان الله من اینا نگاه که بگو جون من هیچی نگفته بودم یکون چیز نکرده بودم همینجا همین گبزنی همین زنک هست حتی ترا گفته بود که 50 تا 50 کنیم همین خیلی بود حتی ترا گفته ترا پریگلاشتت کرد که بیا 50 تا 50 کنیم انا میره پگه ما همش نکمه گیریم میمونم که همون زنک بفهمن که کیه ده حیات فهمیدی هم او زنک میفهمه هم نه بدبخت اسم شریفوف اینا برادرها اینجا 33 مینوت های انا اینجا 33 مینوت چند که این اینجا رازگاورای اینجا همش در اینجا انا همین اگر همین حوض همین 1000 نفر نبرویان نباشه ما میخیزیم در واتساپ هرم چخ می‌کنیم 1000 نفر قدر درست خان شو ای مردم هم یه سوال با شما میتیم التماس خیل کنیم که همین تیم بم بره با بخشش پرسی با بوجان شاه اینا برام قطعی اسم جریف در افیر بخشش پرسم تو همین تیم بم بره همون بدبخت بسش کنه او لبای او رفتن قبچای دست شو چیکار کنیم اینجا اینجا نمیشه نداری اونم مسواک بگی آخی تو چوکاری کنی مچیشی وای نمیشه شپیده سودین اولی نه دیدی پیشوارش نمیدونم چی وای بحث بلند اول بگم بزنیم پس یکرم هیچ پس یکرم توی ما را بیارم به تمسیو تموم اینا رازبوری همون پولی کلیه اون اونجا پولی مای اونا دامون رازبوری پولی کلیه اول در سیخپور گرفتگیش نیستیم کو اماکی کلیه دیفو میکنین گپ میزنین مردک میگیرین ختونه اونا در اونجا اونا رازبوری همون رفته است توی ما را بگیریم میگه کی کلیه اینا کو من کلیه لنگری گفتن که تو بخیز همین کاری مربوط که ما دبرتیم کو اماکی کلیه کو پدر کلیه که رازبور اونجا همون گپو رفته است اینا کو اماکی مردک میگیرین سمیکن اون هست اینا میگه رازبور همون سومی کلیه دست خورد من ده هم قانچخونه رازبور کلیه نه رازبور سومی که ما دودگی میره گپ زکی بفهمن همینو شو فهمن نه سومی کی اگر کی بعضی قانچقو ویدیو شپک نمیکردن تو کلیه کارش قوازمی نمیشید ایک سومی کی لنگری ای کیسه خودش گرفت ایاکو گرفت سپاری تو پدری وای ایدمی کاری کلیه شوه در حالتی که مول سومایو بدبخت نگرفته بودیم سخران لنگری جون یافته ما رو تید ما کوم چی کاری کلیه را خوب کنیم ما دباری تیم کنیشونا برو استغفر دو گپ سخت نزنم من از قانچخونه اسم شریف میدرم میگم اسم شریف من چیکار کنم که همین تیم بم بره اگر مردک باشه بگم تو بخش دم بین هم قانچخونه بخش پرسه میشه نه ندرو جوجا پریودا نه ندرو او مردک نیستن ما همین نگاه که دا که وجون یا برد همونجا در اومده همون مردک نبودن خچای شوند و دیگه نه بخدو مردک نیستن ندرو و ابسالوت ندرو اگر که من میدونم تو ساغره خوکسوری من میدونم تو ساغره چی پروست او جمعه دروی که اونو ازدیو او پادانالات تکبرای میدونم بیعت تکبرای پادانالات گردنش رنگ چلیک من با همین یه دستم گردنش هم میشکنم پادانالات تکبرای کی همون بهروز زنگ چی خواهنه تلفون دارم بهروز زنگ قزنگ زایستم در فیلم همون گلوبوی با درجه تکبرای کی وار که میدونی
15 فقط تکبره بچه من دستم نمیخواد پیش بعد بخدو نمیخواد میکنم که او 15 تکبره پاتی خدو داده پدافیل چون همه پاتسیل کنه میدونه بمونه که مقصد یک دقیقه قطش گپ زنی وای مردک نیست میگم ای مردک خوبه بچه چو میکنی تو سبحان الله چو میکنی تو بانو خدا قسم کو برادرو دگردش فقط ای 17 ساله تو 19 ساله های دگردش فقط ای 17 نه ساله من تو دام 19 تلگرام ساله دورمادم هم فهمیدم که فقط آدمایی که خچ تعریفش میکنن همه را پیوست میکنه با من نوشتم که من پیوست کنه بانومی علی من دورمادم فقط دلیلش وردم من چیکو کار زوق ماکش نمون صحبت خوب کنیم یعنی که حاضی بچه‌های جماع گوش کردن شاید بسیارش مخلص باشن شاید بعضش خیلی دشمنا باشن خدا همه ما را هدایت کنه برادرای عزیز همینجا بنویسه چیکار کنیم که همین تیم بمبره شیروی خدا این برادر خواهر اکای بابا جون اوخی این بیچاره چیکار کنن که когда у шакалай дahayот когда у шакалай дahayot рубай лиса дahayot лиса у инео чико کنن بیچاره اینو چیکار هم کردن میگه زنک دام قانچ خونه بیام زنک ده اونجا خاپم دکازاتش کنه پیش مردم بچا تو نبرو بما پگا امورا ببرور مشو من برورش من ده تلفنش بدرم ده قانچ خونه بدرم نه نبرو سبحان الله اینم خیلی برادر عزیز سبحان الله خیلی نمیدونم ندرو گوش ندرو دفش که دواش по-русски можешь говорить? Татьяна, я по-русски могу разговаривать, но, извините, здесь просто братья русские здесь мало. Здесь братья таджики сидят с нами, разговаривают. А у вас здесь мало. Очень. Ну, там где-то, может, 3, 4, 5. Вот так, да. سلام علیکم. سلام علیکم اکا. و علیکم السلام شینا. سوز اکا خوبه؟ بشه شکر احمد. شما پرسین خوبه؟ سلامتی خوبه؟ بابا لنگری من شما را نمیشناسم. اسم شریف هم نمیشناسم. یکمش. بابا جان هم نمیشناسم. همین اپیر دمه دریم باور که سر پرمانه در گرفته گپی زیادی و چیز زیادی. همه گفتی که من نمیدونم شما ایمان مایده یا کلانی اولش که رحمت کلان برای خدمت مرگ مرده تاجیک ما در ادیر نمونده است یکمش دیمش که همون مرده رزبار داره برای سوم جان کردن یک فکر خوبه او قدر دل جگر داره برای زبور میخواه که زبور کنترلی رود کنه بگیره یک چیز تشکیل کنن که همین زبور دا میکنن یا نه یکم همونو میگریزن برای که افیرش تماشا میکنم گفتی گپا که یک افیرش در آمدم دیبه یک سوالش میته 50 تا سوال جقیده است درست یک اکا او همه وقت هم خیلی های او دم همه وقت هم خیلی های او دم پروست خیب میکنه میگرده خیب یا برمانه دوره دو برمانه دوره 3 برمانه دوره کن او دم همه خیلی های او دم با همین طریق زندگی پیش برده است فهمیدی اکا نو چکارش کنم ما با یکون کس کار ندارم اکا اینه ما گوتستم که والله قسم از همین روز از همین سکون مرا کار نگیرن من کار ندارم یکون کسا پروستا نگهشون میکنم کار میگیرن نه برای که افیر دمه دریم همین یوتیوب دمه دریم من نه شما دا پادپیسات کردگیم نه بابا جان دا نه دیگه و دیگه است دا پروستا همین یوتیوب دمه درم افیر دا هست میدرم گوش که استم تماشا که استم این قدر وقت جغ میکنن خیلی چی میکنن همین یک چیز کنین پیشنهاد چون کنین میفورتون از بار هوی میکنین بیا هممون یا آدمی ما نمونیم همین را
کامش روزی میشه یگان تایم روزی نمیشه وقت جغ کیسه افیری هم دام پاپتا سکدم درام که سوالش نه هوی نکده گروز قطعه دیبه گاب زی سود نه هوی نکده فیرشه مثال بین برادرها چی جنگ میندازن گفتی گپای یگام جای چیزی نیست برادر امروز ما در ملک غریبیم ایمون نکویم ایمون جنگ نندازیم علیکم السلام علیکم السلام یا منو دکتر سوزی که خوبه الحمدلله خدا را شکر شما خوبه تیجین کرو خوبه سلامت باشه زنده باشه از برای خدا چیز میگم گبزه همین کسی تلفن میکنه چیز میکنه که ایوان همه خوش برادر جمع شده حوالی همه باشکه دو بسیار هیچ نه گب نیست انشالله کوشش میکنیم گب نیست همین از دیالو روز باشه که خدا میکرد همین دیست انشالله انشالله من اگر میگم ممکن مایده باشه اکر میگم چی داشته گب نیست داولی نمیشم داولی نمیشم چی داشته گب نیست انشالله کوشش میکنیم گب نیست نه خوش کن نه دستور کن نه از زن بگم گب نیست کسی که قسم بده که بگه که برادر بزرگترو قسم میخوام اون از زن بزن از تفریلو خیلی هم گفت جاش میکنم او حالا جزیره کنم انشالله گب نیست انشالله با هم رخت مردک سخن داره همه از سخن که کرد شرقش رو بود بزن قسم بخوام او خود که بزن قسم بخوام بله گب نیست روز اول هیچ کنم میترسم برادر والله قسم برای خود داریم با پیش زنده باشه نه افیر دانست بوجا افیر دا یک برادر دیگه گب نیست نه افیر دانست ما عدل نگرفتم برای خرکشون کنم گب نیست فقط بدون میگه پوچو کنم پوچو البته دور نمیرم میگم همین پوچو را غیبت میکنم بله سات فوزه گب تکه سات فوزه برای خود برادر کو با پیش زنده باشه که گب نیست نگه کم بچه ها بسیار زنگم زیر سفدن نگه اسپید نکه سفدن زنده باشه که گب نیست حالا برکت دارد او بکرد دو سلام گو بردارم گب نیست سلامت باشه سبحان الله همین چیز میگم همین پریزیدنت ما اموال رحمان همه هر گپش میگن کو دوام دارن بگیش پردن خاصم که اگر در بودن والله پیلر قسم اگر خودی کارتون نکنید تو دارن بگیش سر میبرن میرین کرده برو خودت میفهمید اگه میفهمه که بله حکم ها یک چیز میگم ما میگم آواز نبا کشید بیا میگمش سکای بفهمانم برادر همین اسلام کریموف نمازخونی چون نمیمون که براش میگریستن و براش میگریستن احترام شونه کردن که الحمدلله که ما یکو مایده عیز چیزو محروم نیستیم الحمدلله اودن به عقل میفهمه که بابای لامداری والله خواستم نرو خریش داشتم اگر یک بودم اگر امریک من رست باشه که خداوند نه این دنیا بودن نه اون دنیا ما بخدو میفهمه که میفهمه من بسیار گپ میزنم ریش قطعیه من خیلی من از سرسرم برادر ای پیش من کورنیچ اینا والله بیروی میگم امریکا کسی درو میگه رئیس سفر داریم فقط سانا پیش گولک زن گولک من نرم که نرو خریش داشتم
خداوند خال زلیلم کننده رو بگم زارو کردم که ریشا بگی بیشتر کمکی دایی شب اگر بسا باشم برقرار مالت یکی نیستی بخشا شوالگی رفتم تنگی برودر همه ریشتر با یکی نصفاتت بگیریم نمیر تگم ندارم تو برو نگرفتن سیاو کس نه والله گرفتن سلامت باشید زنده باشه کار من دو وقت نگیرم که جونی منو قبل نمی برودر تای قبل سکر خیلی جواب ندادی بود در حال چی دیگر نایستادم نه به فیلم کتی نایستادم چین قبل در حال ما بودم باید بر مسکایم بچه در حال ما بودم که روی بسرم کن داشتی؟ تو هم پیشترم تو شوخ موسیقی همینه اخیر شین دوستان کنم کارش سرم کنم اونجا نورای جایی که باشی دیگه اونجا دادم نوشتاد که شیخ حدیث سیرکم تو حتی کارش باشه با اگه خیلی کم چیز میکنیم انشالله هم جوده گاب نیست صد فایده که گاب نیست خدا نگهبانه خوب که گاب نیست همین سخنان اگر در پیرو نمونده ما توفیامات حیاتم نداره انشالله گاب نیست که گاب نیست انشالله گاب نیست انشالله گاب نیست زنده باشه که گاب نیست داغ نداره خدا نگهبان دکه گاب نیست الله اکبر خب کوکیا چیکو کنیم برادر عزیز چیکو کنیم شیروی نر چیکو کنیم چیکو کنیم چی گویم که نگفتنم به هست چیکو کنیم گپ زنیم چی گپ خیر ببرو اینجا گپ زنیم اوخی اوخی ببرو این گپ زنیم اوخی یعنی اینجا مدیراتور هستن اینجا آدمایی هستن که مقصد بلوکشون میکنن اینجا مدیراتور هستن که بلوکشون میکنن لبه که لبه که ایوان بکنه چکوی میکنه بکنه اوخی مونه ای گروپ اپیزو هم خیلی ای اوخی گاب نیست برات گاب نیست 100% همین خیلی اکه بله اکه 100% بله خب گاب نیست من خب سلام علیکم
علیکم سلام و رحمت الله. بابای لنگری سلام علیکم. و علیکم السلام اکا. سوز خوبی اکا. سلامتی خوب تین. شیراز برای تاکسی تو را روز نمیتیم. الحمدلله تیجی مکاو نمیدونم. هم چرا نمی راز برا دوست میدونم. نوشنیکم در گوشم کو تماشا کنم اینا روز دعوای. سبحان الله. سوز خوبه کرو هم خوب تین. انشالله الحمدلله کور دایم. خیلی داشتی تماشا کنم و به کور تشتم بزنم چیه پیجه. سلامت باشی زنده باشی. گب نیست. مال شبای خوش اکا برای کور تو برادر جان نیست. زنده باشی. خب. خیلی برادرای خیلی چو کنیم دیگه شیروی نه دیگه چی بگم دیگه انا سراونو فایده نداره گپشون اوجه خیلی فهمیدیم برادرای شما اوجه خطو فهمیدیم و دیگه اگه گپ ندارم نکی هر کاری میکنن بکنن هر کاری که میکنن بکنن ما پگه ایشون با هم رای خدا میبینین که او چی آدمای چی کمه کرد چی کنه میکرد میبینین شما هم اشا میبینین من یگون کذاب نکنم ما برادرو ما پیش آدم تکبر پیش آدم قمارباز ما نمیرم اول لغمش حلال کنه بعد نسبت آدمو گپ زنه اول لغمش حلال کنه ینگر حلال بخورونه پشونه فرزندوش حلال بخورونه پشونه حالا اون که او نداره نه داجه نیست نه زن با فکرم داره نه فرزند داره نداره پدر مادرش حداقل پدر مادرش لغمه حلال بته پدر مادرش لغمه حلال بته من میبرم قطعی لوبوی تش لوبوی خیلی گپ میزنم بچه یک آدمی که ترینکه زایسته یک آدمی که ترینکه را میخیزه چیز میکنم چی خیلی ما ویره ما بگم باید مردک ما پیش برم نیکاکده و جیزن داجه ما خوش سگایو خوش سبکایو فهمیدیم برادران ما تکبر نیستم برادرای عزیز ما آدم تکبرش رو میبینم فهمیدیم برادران ما آدم تکبرش رو میبینم و روبوه میمونه همه روژش نگه که روژش نگه که ما روبویم نه که شیر نمی شیری که نمیشه شتگه نه شیر واری میستم شیر واری گپ میزنم فهمیدیم برادران من خیلی عدد ندارم زنک هم بگی دایی فیر بدرور ایش هم بگی دایی فیر بدرور من ندارم این عدده همون زنک خیلی شون من از زنگ زدن که ببرو هم خیلی ببرو همی تاری ویدیوی ما یک ساعته با دیسیم شریف هم خیلی کردن برادران شما خودتون گوش کنین من چی بگم خودتون گوش کنین این هم خیلی تو موشی پد من موش نیستم اگر تو موش نباشه این نه سیلکه کبوتک موندگی ببرو موشی تا ریشم تین اگر موش نباشی نه ببرو نری تا ببرو ریشم تین نداری قلاد ندارید همون جرأت نداری که نیجا ببروی قطینه شیر گپ زنی این شیر همین خیل شغولو هم خیل گرد گرفتن همین قیس گرد گرفتن او سابقه گرد گرفتن که نو متاسفانه این شیر غلطونده نتونستن این نمیتوننش فهمیدین که вот так چو کنیم هیچی ندرو واردن اونجا اوجا ندرو جو قنچقا کجا میدرو خیلی نه من گفتم قسم خواهر گپ داشتم که متاسفانه پیوست نکردم نوشتم پیوست نکردم برو اومدم ها گفتم کار شما به خاطر خدا نبوده اوزانک پروست خودش رو بروی خود چریزون یکمش برو وار سیر رشو رو همه را فوش کرد فهمیدی بعد دیم بورا بر اومد چه شرمنده کرد وای نمیدونه که پول نیمو زبس کردگی شه مقصد نمیدونه که اینجا ما همه را زبس کردگیم حتی اکای با بجونه میگه بیو سوما در جمع که 50 در 50 کنیم این نمیجه همش هست ای مردم اینه دستی حال بازی سبحان الله یا گپ ما در ادرستی چی در کرا پا نه ادرسی که به خاطر که یک ویدیوی میکنم کو میخیلی مردم میبینه خود شو من نمره ترک اگه میزنم برای که تموم تو تا کجا مرا زنگ زد مرا زنگ نزده اپا
لنگری داود تو بسیار اگه نگاه چی نکه من هم میبرم میگمد که مقصد آیه کجا من زنگ زده و هر گفته سعودیان که مرا او گواری داره بچه ما ایرا او گواری تیمی مرا او گواری داره آخه گوش دارم من اینجا اولتن بسیار آواز شما رو نگاه کردم زنگ میزن آزی میدرم در فیل سلام علیکم میگم مقصد بسیار آدم زنگ زده سعودیان که همه کیه همین را جنگ دخته سعودی بین همین ها میگم من ایشکال جنگ ندختم من کمک خدمت پرسیدم وقتی من سوال پرسیدم که انا رایگان کس مراجعت کردی گفتن در اکای لنگری نویستم بعد لنگری دو میگه که مقصد از چی نویسی میگم در ایفیل مثال بعد میگه که خودم ایفیل 1000 آدم یک جا میبینیم انا اگه تمام انا بگه که نسبتی بابا جون بگو یک از ایروپورت شیفر خطا کرده بوده موزی در کازاتم کردن خیلی من محتاجم بگو من زنکم خیلی به عقلم همه تا گرد من میگم که من یگان کسا جنگ ندختم یگان کسا جنگ ندختم من یگان کسا گنده نکم مقصد نیازمندم و کمک خدم برمدم شورم که باشه یاردم کنی اما در شیشه نمیگوی که من او خدر گفت زدم چی به اسنوشه نمونده میگم که نمیدونم که ویدیو من چوا کرات که برمده و یک ساعت تا اخیر میبود همه میفهمیده که مقصد چیه ویدیو من یوتیوب بریده من الان که گفت میزنم برای که من برنامه اولا لنگری برای او فراتار هم مقصد خیلی دختر داری زن داری فرزند اپا و خوار داری مثال خیلی بین مردکاش ما چی جنگ نمینه مثال من داود وای کش نکه برنامه خدا ویدیو تا اخیر نه برمده لنگری من در آخر چند بار میبرم میگردم میگم در پرامو افیر گشتگی بتگیم که من گنده نکرم نه بابا جان نه لنگریه راست جوابم که ندادن علامم کردن نگاه کنه گوش کم زنه کم رو وقت آوازش سر مگری بخدا آواز یعنی خونگی هم در آواز داد نریم زد برادر عزیز مرا گفته زبسم نکرده استای زبسم نکرده استای این نمی زبس برای هم کاروز خوب باکی نه امروز میبره روی راست تحمتت میکنه میگم کدمی از در افیر اسم شریف بود من در اون کامنترش نوشتم من پایواز که این فرام خیلی یک به یک قطعی من گپ زنه ولی در قنچ خونه فرش آواز میمونه نه فرش میکشش بهانه کوفته این همین اسم شریف بود رو صحبت کنیم نمیدونی پناه حمد به خدا به هیچ کار ندارم برادر عزیز من در اسم شریف 20 بار نوشتم در گفت بدرو من پایواز قطعم زنک میفردم دم بین خچم زنک در کزت کنم متاسفانه من پایواز نکردن من پایواز نکردن که اپا جون این همین خیل خاک نکرده من نویستم برای که تهمت بیاید قرار نمیستی خدای تو کامل بس کنی با خدا ساعت 10 شوی با خدا قسم است ساعت 10 شوی وقتی نماز تهجد آخر همش از قین نمیکنه دیگه که مردک دیگه که این امی بچه من همش از قین میاد دویدن نمیکنه میجوشی اسم پیسی با خدا بهترین نعمت زن و فرزند اهل بیت ختونه به هم خاطر دمی زن فرزند تو بگیری هیچ که بدوتون نمیرسه ده پستی میزنی والله قسم بجز اهل بیت هیچ کرا نمیبینی ما کار نداریم اکرم مصطفی میبخشی من کار دارم پگا بله پگا کار دارم بیا خدمت هستی بیا پگا کار داریم با اون خاطر برادرو بس کنی به خدا میخوام که همین بلاگرام تا سرجم شیم یک افیر نمیدونم خیلی میشه افیر یا جایی یا کی شتوبی هم خیلی یا صحبت کنیم تیما را بکشیم کسی یک خدمه گناهگارای بخشش پرسیم مستو این بکشیم هم تیما را بنا میخدا چی در کار ای میکوی وای میکوی خیلی بچه طریق تیما را بکشم بعد و کی را ویدیو میکنن صورتای کی را میمونن خدا همه ما را ببخشه من از دیگه فرسندیم عهد کلون نداره به خاطر مصیبت در خیلی حج اومد الحمدلله ساق سلامت چیکار کنیم دیگه چی گویم که نگفتنم به هست یک کس نوشته که اسم شریف ترا در افیرش داره دفش که آخه باز وقتی میخواستم قطعی زنه گپ زدم پایواز نکرد که نو با من داره دفش که اگه بعد گروپ قنچکو در میداره روه ها ایش گپ میزنه که ایش گپ میزنه این خیلی یک با یک پایواز کنه نه من این از تنی همین راست همیشه ایتنی بوبو لنگری ایتنی اسم شریف ایتنی با کیم همش بخشش میپرسن به شرط همین فیدنو بم برن من از کازم این بخش برسن زپادلون نیست در حالتی که همین یک تیم را یک کاری بلاگر پیش میبری ای مردم بس کنی این همو چی بگم
هیچی نگو همش خوب میشه. کازی من دوستم یک لحظه بیست. با کجا میره؟ کازی من یک قزنگ است. نیاز میام دوستم دور نره همچه میام اوزی. Что случилось? Ничего не случилось. Тимур, брат, все нормально. Тимур, все нормально, брат. Просто разговариваем с другом. Не, Тимур, все хорошо, братан. Тимур, мы общаемся вот с ребятами. Паси почу гайбат ай. Конечно. Паси почу гайбат ай. غریب دختر بله پس پوچو غیبت های. نه اینو ما نمیدونم شما ریشتورو را همه تا محکم کردن در کار. ریشومون بگیره میگوی. خراشو ریشومون بگیره میگوی. یاد گرفته روسی را کوی. ای ما داونو یاد گرفته گیه. ما روسی را خیلی یاد گرفتم. سلام علیکم. سلام علیکم. سلام علیکم سازی بابا. الحمدلله برادر شما خوبین تینجین؟ ساز شکر. چقدر؟ الحمدلله اینجا شیشتیم چخچق داریم. بابا جو رفته کاموسن. اما بیرونو دا یک جیدا کمی زنگ زد برام. ما اورا درو مادم گفتم چرا بابا جان دباوی نکرد دباوی دیش کی گپ زنم گفتم اوکی کتام زنه جداد کده ساشا رویش کده بابا جان نایسم دا واتساپش کی بدرو اینه واید چه میدرن دیگه بخترم دا همجا اینه او دا اوجا نیست دا همجا بخدو ایدی بیک او دا همجا او تای کامنتاره دا او تای کامنتاره دا اون نیسته خدش ما دیدم بگم خچه ختم بدرو ما پیش اسم شاید بدروم ما پیش آدم تکبر نمیدروم برادر آدم خوکسور باشه خوکسور خود شبگیر من میدروم بازار آنو گاب نیسته کگده آدم تکبر کو قطیش سلام نمیکنم من همی آدم تکبر قطیش سلام نمیکنم ولی درومادن قطیش گاب زدن اوست بیسته من باشه سایگران خوکسور الحمدلله لبوی خیلی حرمت لبوی خیلی واجوخ میکنم پرابلم نیست داشته آدم تکبر من آدم نمیشمورم آدم احمد چونه دیگه کنش نه اهمیت چون نمیتونم آدم تکبر من خیلی میکنم ایوی که پیش آدم تکبر میدروی نمیجد لبوی نمی برادره که در اینجا اشتگانی مورا ببرو کشون چخشخ کنی او خوبه آدم تکبر نه او برو دوره نه هیچی نداره برای که آدم تکبر خودش در نزد الله قدر نداره کنش نکنه یگان گویچ نیسته در نزد الله قدر نداره لنگری کلوشه چی میشه اکمو همیقا کلوش دیوشری نر باباش خمال دا پنه الو آنکا خوب گم نیسته کن گم نیسته خوب اکا اگر کلوشه چی میشه سبحان الله کلوشه بلو گیر میشم بله راست وای ما دیدم طرز گپ نه وای عبدالله برادر عبدالله جان بهترین نام دارید من برادر آدم تکبر نقض نمیبینم الله شاید اده شرینر من آدم میفورم که آدم خوکسور باشه آدم خیلی
охи нигах охи на шағола гапзанишка нигах ире туалет афрон дар ҳамон замон як чанд соат пас сразу эфир сар метавонӣ шумо аҳамият дорӣ ма оилат афрон лист ай пешти ковери ма ковери мара гирифта дар чизот монда туалет афрон шумо мусулмоне ба худо барот ҷон як стил дорад админо бачаҳое ки дигар ҳастанд дар группа админо овози ҳамаро бикаш барое ки момаҷон як стил дорад як кас овоз тонбар яку ба мебура меё ки моро гапзанӣ намондан рӯша сиёҳ мекуна агар не 100% гап заги буда ҳама эфири бобоҷон ҳеч нагуфта ишна нигах овози ҳамаро кишен ҳама каса бестен монеша чанд қай гап мезана гапша буд кард баъд худаш бига ки ҳо ина гап зананд то ки бо наброяд tuhmat накуна ки овозша киштан аввале ҳама сози тенҷи оре о чӯ хире шукри худо гап зан охи нахела қанчиқар баъд шумо мегӯем ки пешаш на қанчиқар просто қанчиқ медонед қанчиқ ин мара гуфтааст ин ба фикри мара гуфтааст ки то что ай эфиро ма бигирем чиз кунем не бародаро ма ай эфири мебурам реклама мезанам ӯ набарод мара суратома мегира янгара хирондеста ӯ ба худо ранги кунтиёай ба худо қасам ранги кунтиёай дигар хеле ягон хуснаш нест видеоҳо дигар ҳами видеоҳо мина монтажу шантаж кардам қакшияд ягон ҷо ранги кунав рамазони нора мемонӣ ко ягон шӯшо ҳама мина мемонӣ саволи наҷовот яка барои хотире ки мо қайта темаро маҳкам кардем дар ҳамон хотир ва аз пушти шумо одамоам баромада қатима ҳам гап заги будам ма дар ҳамҷо гуфтаги будам ки гӯш ку мара гӯш ку калата наҷмон мара гӯш ку ман гуфтам ки чуҷаву рамзияу дигаршта ман кор дорам далшу не ки ман момаҷон қатӣ ҳамуҷо гуфтам кори мо закрит шидаги буд лекин ту вақте ки лангули видео мекуна эфир мекуна мебурой меё ки ман фалон кардам мара эфир бировардан дигараш ту давом додисти гапи мара ту давом додисти яка бародар ман баъди ҳамун суҳбат кардан дар ҳамун даврае ки буд се рӯз шояд боша ина шояд гуфта бошам баъд не атриса шояд гуфта бошам дар эфира дар ҳолате ки ҳамун хел буд бози ман надурмадам қатӣ ту баҳс кунам барое ки бесполез най ман ҳамин савол ҳамин оид ба ҳамин модар аст мефаҳмам ки ба ҳам худат савол шуди модара ҷавоб бошад дар пеши худам дар мобайни халқи конечно ҷавоб медем не ки якм ҷумлаи гуфтагиро мо бояд дар инҷа маҳкам кунем ки савол доде ки чӣ ба мо ки темамон закрит шидаги буровардаги барои хотире ки охи нигах кунӣ не қанчи қаёбанаврод и беномусай даюс и вообще кимчи гапора гап мезана просто даюсай ёдам мебурӯи қадиш гап мезанӣ масъалаи занака гап мезанӣ ким киҷора гап мезана мебурӯи масъалаи занака гап мезанӣ ким киҷора барои даюсай беномусай ёдам беномус фаҳмидед
برای چی برا؟ کامنتر تا خونده استم برادر لنگری ای حمدانی با پیش زنده باشین شیروی نره حمدانی زنده باشین تاکسی قطی برای چند سوم باشه گرانسه تاکسی هر زایله نمیدونم 70 دلار 80 دلار چند سومه نمیدونم تاکسی هست نمره تاکسی ما ده هست ما میروانم میروام بچه ها یکی نمیدونم که چند سومه یا بیناموس های برادرو یگان آدم می نیسته همیگ زنکی بیچاره را یاردم کنه خونه شوی کنه زنک بیچاره را بگو همیجا 500 نفر نخواهیم 500 نفر 100 روبلی پرتوفته نتونه کیه سلام علیکم و رحمت الله و برکاته استاد خوبین چی حال دارین علیکم السلام الحمدلله برادر خدا را شکر الحمدلله شما خوبین تنجین ای ما خدمه میکشم اگر ما تو یزنه ایت نشم خدمه نمیکشم فراموش نکن تو یزنه ایت نشم خدمه نمیکشم شهرت ببرد چخچک کنیم چیکو کنیم و خیخه که متریه که ما پل نپرسیده استم هیچ کترا نگفته است پل پرسیده است سلام اینومی 5 و علیکم السلام شیروی نری 5 و علیکم السلام و علیکم السلام این وقت نمیکشم اره مرا تو یزنجو نگوی کو من خدمه نمیکشم دروغ ای گریب دختر ما میبرم گرانیسه 10,000 ماشین 4 آدم ماشین Ребята, хватит негатив писать. Кому хотите удивить. Да, это все ерунда. Зангири чи? Яки хай маҷбур мекунад чи ба ма бигӯ ма мардак нестам, конечно мардакам. Чахчах всегда будет. Ганида мошин-то фурухти. Эмомалӣ мара мегӯи мошин-то фурухти. Салом алейкум. Қасам хӯрда ки хидмат мекушам. Агар дагиҷо охир нигоҳ када то як беномус ки ҳасти барои ҳам қамчи зора менависонӣ барое ки ҳоли боло тӯҳмат наёмадай ҳоли боло тӯҳмат биёя фаҳмидӣ мардаки баномуси гапҳоро гап мезана фаҳмидӣ мардаки баномус просто боло тӯҳмат наёмадай вақте ки боло тӯҳмат биёя на хеле пидаразо тӯҳматат ки мекунад баъд зурат меояд конечно баъд дубои гапа мегӯяд تو بیناموس نه تو بیناموس نمیگه فقط воздухи خالی воздух نباشه ها نه درونده بابرا چخ کنیم این درونده فهمیدید
سلامت باشی برادر جان، زنده باشی. سوالت نیومده سوخی چی خیلی اطفتت بتم لانگاری مسلم لانگاری کذاب نسونده نگاه که مسلم چی نام چیه کشید نامت کجا شدمی مصیب عبدالله نامت عبدالله چی نمیگم که نامت عبدالله ما هیچی نمیگم. سلام علیکم. سلام علیکم. السلام علیکم. علیکم السلام علیکم. الحمدلله رحمت شما خوبه؟ ماشي الحمد لله. ما يمشي وش في تنجي سوماتي خوي. لبا الو صوفي سوماتي خوي. هکه زنک در پاگونگیش نگاه کنید دوستش کنید. اگر همه من یکگان کسی یردم میکرد کو ممکن که من نمیبرمدم در افیل گردن مکه جنت میکنم نه اسم شریفته نه ایلنگاریته نه این قدشمون رو گب میشنیدم همیا تحصیل تو میکنه که یا نه همیگه من اگر تحصیل نمیکرد امروز شما رو نگفتم مادر بیا من کمکت بینم گفتم من دهنی تو اگراجت نشنیدم که تو من یگان گب بگوی نه که توش تو که من زنگ زدم که لنگاری صورتای ترا تیور کرای سودا یا در فلان جا کار میکردی و در فلان جا شد آذربایجان نه ویدیوها همه براره گفتم که او نچالنی که من برام ببیننش گفت کامیره های اونجا رو میده از تیور کرده سودا ترا چی مینه ویدیو مینه میپرتای نه هاز افیر داره اکی بابا جان گپ دور میبری ما داریم من در کزت کردم که من ننوشته بوده سوال همین جواب من دیگه په هاز بگم بعد وای تباه میکنه بعد همه خاطر گفتم که بیا افیر کنه گفتم من بدرام بگم که بخشش همه گوار گناهگار منو
ویدیو ما پرا نبرمده اسم شریف هم گناه نداره ایت هم ندارم گناهگار منم بخشش ایتانی همه برمدم که انده که همه کار ده همه جبه مره نکی لنگری افیرش 2 ساعت اولیم دوام داره بیول لنگری یا طرفونه افا بیول لنگری هست اکای بابا جان از یه منوتی دیگه همینو بین فکر چیزی که نوسازی دوران همینجا چوار من استفاده میبرید سوال جواب گفتی خب گوش کن ما افیری نه قنچقه تماشا داشتم که بیا قنچقه دعوت کنیم بیایم انا خب سوال تو یکی بابا جون اپا میگم که مثلا در کذات کردم که در حقیقت من ننوشته بوده مادر توجیهی نه بابا جان وقتی من زنگ زد نومش برمد تلفن ما فهمیدی اسم شریف گفت که سودیش تگی برمد که بابا جان 88 برداشتمش تو من گفتادی که نه بردار نکی وقت دیدم که بابا جان من برداشتمش سلام علیکم شروع کرد پرسید که مقصد شو کمک نکردن خیلی بد رفتیم تا بعد اخیرا گفتم که بابا جان مقصد شو بر وقت نبرمدی گفت که تو کی من نوشتی گفتم نوشتم من در فلان واتساپ گفت حاضر بنویسم سلام نوشتمش سلام گفت نه اومد بعد او واتساپ درمدم گفتم این دهمی نوشتم اونم صورت وطن میبره و صورت دلی امو چیه صورت پرچم وطن نوشتگی بابا جان 88 انا که گوش کنین انا که نگاه میگذاریم گفت که نه اومده یا صفر اما جا مریم نگاه کنین میگذاریم ما که از نامه یعنی که ماماجون правильно همین گفت که همین زن گفت که بابا جان دما جواب نداد همین خیبت بیست اکه محمد بیست یا لحظه جون تقریبا خور بیست اپا جون دلشی بگو بعد اومدی چیکار کردی در صفر بعد اکای که میگه که این واتساپ من نیست اکای بابا جان میگه که این واتساپ من نیست خب من با واتساپ خیلی نوشتم شما را با واتساپ که هازینم گفته سادم کو صورت پرچم موندگی پرچم کار ندارم اپا پرچم کار ندارم تو با واتساپ دیگه نویسوندی شبو 926 848 88 08 با همین واتساپ فقط فرزندو قسم خور همین واتساپ اخته که بابا جان دروغ نگو ما این واتساپ من الحمدلله پرچم مونده ما با هیچ اکر محمد اگه کس فایده نکرد خب گوش کن 926 86 88 88 86 88 808 این همین من روز سوال دادم که اسم شریف گفت که هیچ خیلی کی این واز نمی اسکرینی که دما روی کردگی نمی که واز نویسندگی تا این نمیره این همین نمی ودام او خی گازدگی قدید نه ایره بعد گپ زدیم وقتی که بعد زنگ زده واتساپ نه که اس ام اس من چور تلفن بین رفتن میگه ندیدم من یگون اس ام اس تا خیلی تمام значит که گناهگاری کردن این زن در اونایی که تو میگویی که چیه این میگه که من نوشتم جوابش نگرفت تو میگویی که مادر از خدا بترس مادر از خدا بترس خودت به دهن خودت گفتی که 886 و 84 زدگی در او واتساپ نوشتگی و ایکی من نمیدونم من یه واتساپ دارم حتی ادریس نمیدونم 884 88 08 ایتا این ایمن اسم شریفو حاضر تو گپ زنی میگن که تو مقصد پشتیم نمیگیری همونجا ادریس یگان آدم امی خالص بدرا دمن دم بین همه بگم که چه نه نه واز ایجادی آدم خالص که وقتی نگاه که مادر عزیز همه چیزی که هر خودت خدا و من بدیم همه گفتی بیناموسه پروستا بیناموسه برای خدا اگه تیموز جواب مرا تپ چی جواب تابت مرا دار اوز نمیلنگر چخل اوز نیومشه برادر برادر نگاه کنه پویون دهای نه بوی پویون دهای عمر اگه نام خوب داری و پروستا جرأت خوب نداری نام خوب داری تناسب دلی تو پروستا جرأت خوب نداری برای این نام موندن باید جسورت باشی فهمیدی باید جسورت باشی که اینجا ببره قطعی ما گپ زنیم فهمیدی عمر نام خوب داری من به خاطر نامت هیچ نمیگم احترامت میکنم نکی نام که موندی باید جسورت باشی فهمیدی برای این نام موندگی
سبحان الله عمر الادس نگاه که برادر جان این هم پویون در نه تلگرام پویون در میزنید روز پیش من میاری برات زبرات گفته است تو 10 بار بگم چه خیلی دو بود کنیم دیگه گفته است نمی کابوتاک دبد رو روز تلگرام میاد پیش من میبرم میورد گفته است چی میگوی سومی کولیا گجو سومی کولیا قلینگ خواهر ایترا دادم سومی کولیا را قلینگ خواهر ایترا دادم قطعی خواهر ایترا دامش گرفته استم چی ما مردک نیستیم قطعی خواهر ایترا دامش گرفته استم انا گرفتی اتویتا آهان سلامت باشی برادر جان اینا گرفتی اتویتا نمیتونی عمر نمیتونی ببرو مردکی نه مرحمت بیو پیش ما اینه مردکی ای عمر سبحان الله میشوه برات نمیجا میزنی 10 صورتک ببره 10 صورتک ببرم 10 صورت دمیدره روز پیش من میگه روس برادر من اگه گپش نگفتم موقع خیلی دشنو و قرا داره چیش بگم غیر یک بردش میگه 2 بردش میگه چیش مجبور من خیلیش میگم خوجا نمیشه برادر دوب کرده تا اینه تور میبروی نه تلگرام دا میبروی تلگرام دا میبروی تمام اینه برادر برآمد اینه دوبش میکنه اینه برادر برآمد اینجا میبروی صحبت میکنه برادر اینه سلام علیکم علیکم بابای لنگری و علیکم السلام چخیلی اکا سوز خوبی شما الحمدلله کردم سوز خوبی سلامتی کار خوبی میرم بابا مخصوص نیست الحمدلله برادر خدا را شکر الحمدلله اگر لنگری جون یا نه سوال داشتم قبل شیء اگر جون короче کتیا برادرم مسکو اومدگیم 2021 خب короче насчет документ камтар проблемаш дагад با پاتین کارگیم یکم براش مقصد اخیون چه سیمو چی کردم نسپاریدم امورا چه کنیم یکون جو راه حلش هست مقصد گرانیسا برویم بو اومده بتونیم دکمنت کرده چند کار بود 100% چی بانه برادر هوا خیلی میگن که سه مقصد ما دو بار گوشت زدگیم چی میگم نو تو پاتین کردگی او دو بار کردگیم صد فوزا نگاه که برادر نگاه که ما روح شامه گمود همو آدمای خطیبه که همو آدمای خطیبه تاکسیایی که مقصد میفهمن همونجا اپتیکوری دوران فهمیدی برات اوجا آدم دوران و میگیرن میبرنش ترا میزنند رابط had میکنن میگردی میای سو فایده میکور برد میشه ولی باید خیلی میگن که باید 6 ماه بسیده گرانیسا میگن نمیشه میگه ای یک دوست میگه برادی کدومش نگاه که شیرنر اینو هستن و خیلی شما هسته که مقصد هموایی که ندارن نگم آدم ندارن میروان هم خیلی میکنن شما و ایره در مو گرانیسه همش ما یک خیلی لنگری خیلی نگاه که احتیاط کرده جون الله خب یاد باشم شیرنر قبله سلامت باشیم زنده باشیم خب مرد برادر خب قبله اینه برادر دیدی چی خیلی در اومد اینه هم جمعیت روی همه خیلی صحبت نکنی چی گفت نکنی
Брат за брат ина поён дай. Ва алейкум ассалом. Куягон ҷавоб шуд. Чира ҷавоб шуптум бародарҷон? Чира? Бубои лангари брат лабай. Ва алейкум ассалом Фарҳод бародар. Ва алейкум ассалом. Срочно дурин чи ба. Охи девҷа гапора гап задем шероина дига чи ҷои гап занишад. Бародари азиз биё хайри хиш кинем. Худо нигаҳбонтон бошад, дар амони Аллоҳ бошед. Мо чи гапи буд, чизи буд набуд, гапҳомона гап задем. Таваккали ҳар кас ба Худои таоло кумиш чӣ мекунад намекунад. Таваккалшон ба Худо. Мо дар назди Парвардигор рост бошем. Вот. охи брат за брат, ту ақлат нагира ки бидрои даиҷа ма чӣ кора тинуд кардистам. Во урусӣ худи нависондиста ячи тинуд карди ами кора. Ту худат ақлат нагира ки дар миҷа бидрои чӣ ту мара гуфтеста дига. Ту гиҷо чӣ мара гап мезанӣ. Иними қадаре ки худат ақлат намегира ки мегӯям ами кабути поён да бидро, ами поён рост пеши ман меояд. Ту худат ҳамин ақлат нагира дига чӣ ма даиҷа виноват бошам. Ты кто? Я человек. Не ҳичиш намегум. охи нигаҳ кинда бародаро. Худаш дар ҳамин ҷа ки натонад ромада. охи ман дига чӣ бугум ами мардаки хуба. Чанд бор гуфтам ки бародар ин ами поён да медроӣ, ин ами поён да медроӣ, ин ами поён да медроӣ. Рост телеграма мегира пеши ман меорад. Скажите, пожалуйста, он террорист? Террорист твой мат. Понимаешь? Террорист твой отца.
Понимаешь, сука, что здесь ты ищешь, блядь? Придурок. Вот так, короче. Акама нашид мехонам, ами сайт ма реклама мекуним. Бародар нигah ки агар ки нашид ки бихонӣ, хеле ами нашидота хондан бигир, ҳар як видеота главный ай чия? Зачем так грубиться? Слушай, братан, зачем он ходит сюда, пишет негативный? Зачем вот здесь он пишет такого? Он не можешь нормальный писать. Пусть пишет нормальный. Я же его ничего не сказал. Я же ему ничего плохого не сказал. Пусть пишет нормальный. Один раз писал, 2 раз, 3 раз, 4 раз. Уже сколько раз я заметил, он так пишет. Он кто такой вообще? Зачем он пишет здесь такое словами? Зачем, братан? Вот еще один говнук. Вот смотри, здесь что пишет он. Вот смотри. Что мне ему сказать? Привет. Спасибо, брат, спасибо. Егор, спасибо большое, спасибо. Как ваше здоровье, брат мой? Да нет, брат, я нормальный, я успокоюсь. Просто, ну зачем так писать? Просто пиши нормальный. Здравствуйте, здравствуйте. До свидания, значит, до свидания. Алик Рахмонов. Алик Рахмонов, тебе, наверное, зяд нужно, да? Наверное, ты зяд искать для себя. Я тоже мусульманин. Руслан, альхамдулилlah, я рада, я ничего не говорю, я ничего плохого не говорю. Просто здесь пишет ты это, ты то, ты другого. Ну зачем так писать? Пиши нормально. Здесь есть нацист. Я понимаю, здесь тоже есть такой нацист, который провокационно пишет. Доброй ночи, брат, как ты? Альхамдулиллах, Виктор, альхамдулиллах. Как ваше здоровье? Спасибо большое. Смотри. Откуда они пришли сюда, я не понимаю. Субханаллах, они абсолютно мне не нужны. Зачем они пришли сюда? Здесь, знаешь, ребята, здесь есть некоторых, они пишут провокационные, понимаешь? Здесь, субханаллах, я не знаю, что вы здесь искаете. Даже вот я разговариваю, вы не понимаете по-любому. Салам от Дагестана. Ва алейкум ассалам, братья дагестанцы. Ва алейкум ассалам. Я вот здесь сижу, разговариваю по-своему, вы даже не понимаете. Салам, Кыргызстан, ва алейкум ассалам. Это ты пришел, а не мы. Это мои дом, вот это мои эфир, как мои дом. Вы что здесь искаете? Я не знаю, я не понимаю. Если вы пишите, пишите нормальный. Что вы... Зачем ты тут сидишь? Хочу сижу. Это мой канал. Я хочу сижу. Какая тебе разница? Салам, Худжан. Ва алейкум ассалам, Худжан. Ва алейкум ассалам. Машаллах. Спасибо большое, брат. О чем вы общаетесь? Просто интересно. Да нет, просто здесь люди заходят. У нас есть таких, мы просто и брату помогаем. И кто-то нуждающий, их просто помогаем. У нас есть таких аудитория, больше никакого. Просто помогаем друг другу, вот сидим и общаемся. Кто-то выходит, говорит, что есть таких проблем. Или на дорогу, не знаю, осталось, или не знаю, или болеет, или что-то другого. Просто заходит вот у меня эфиры, и мы стараемся, чтобы их помогать. И все, больше никаких у нас нет такого.
Альхамдулилlah, у меня аудитория такой. Я не знаю, здесь некоторые заходят, ты такой, ты это, ты тут, ты сюда, таджики это, таджики это. Таджики что плохого сделал? Я просто не понимаю. Зачем вы пишете такого? Субханаллах. Давай домой. Я у себя дома. Субханаллах. Я у себя дома сижу. Какая разница, что я где нахожусь, я что делаю? Я у себя дома. Вы зашли в гости, надо что-нибудь пишите. Я не говорю, что не надо писать сюда. Пишите нормально. Зачем всякой ерундой пишите? То, что человек не знаете, время намаз прошел. Время намаз зачем прошел? Как прошел? Кто говорит прошел? Ребята, я на русском языке не очень хорошо, но стараюсь, чтобы отвечать. Ты мой брат. Спасибо большое, Руслан. Я не хочу кому-то плохого сказать, я не хочу кому-то оскорблять. Это не мое. Поэтому давайте будем как человек. Конечно, почему нет? Я, альхамдулилlah, я русский народ уважаю. Альхамдулилlah, у меня нет никаких претензий к ним. Альхамдулилlah, русский народ есть очень хороший народ они. Что? У всех есть хороший человек. Ну, есть плохие люди есть. Привет из Сибири. Привет, привет. Да, они есть таких пишут, что мне их сказать. Некоторых есть такое. Поэтому, ребята, не обращайте внимания. Ну, есть такое. Поэтому есть некоторых, они пишут провокационный вопрос. Привет из Краснодара. Таджикистан, Бапеш. Привет, привет, Краснодар, привет. Салам гарм аз Новосибирский. Ва алейкум ассалам, ва алейкум ассалам. Привет, привет, Амурская область. Привет, привет, Лангари. Россия это не твой дом. Россия это мой родной дом. Это ты говоришь так. Россия это родной мой дом. Я живу в Россию, я уважаю народу Россию. Я всех, альхамдулилlah, уважаю. Мне без разницы. Он русский, или узбеки, или таджики, или чеченцы, или дагестанец, или киргизы. Мне без разницы. Я, альхамдулилlah, сначала я себя уважаю. Сначала я себя уважаю. И потом, альхамдулилlah, и других тоже уважаю. Для меня нет нация. Я не нацист, альхамдулилlah. Я всех уважаю. Ну, это ты так пишешь. Здравствуйте, вы не спите? Нет. Зачем кого-то оскорблять? Но есть некоторых таких, да, просто заходит, пишет. Ну, не знаю. Они так воспитали, поэтому. Ну, альхамдулилlah, я не стараюсь, чтобы кому-то оскорблять, кому-то обижать. Я этого не хочу. Хочу, чтобы нормально. Надо
хотите говорить нормально, но без проблем. Будем общаться нормально, как человек. Альхамдулилlah, у меня нет никаких претензий. Нашид. Нашид اینا نگاه که ده برادر. تو میگوی که من نشیده. تو میگوی که من نشید میمونم. نشید نه. نگاه که تو نویسوندی که لنگری مرگ بوده. پس تو بدبخت خدازاده کجا تو نشید میمونی؟ اینا تو مرا بگو. برای چی نشید میمونی؟ بدبخت چیم یک نشید موندن، چیم یک اصلا آداب دادن. اول خودت آداب بگیر. اول خودت آداب بگیر. اول خودت تعلیم تربیه را یاد بگیر. بعدا نشید بمون دیگران را آداب تربیه بده. فهمیدی جورا؟ Вот. Передай привет Фаридуну. Фаридун, привет, братан, брат мой, Фаридун. Вот, смотрите, Егор. Ты людей обманываешь, ты людей обманываешь всегда, я знаю тебя. Шамсуло, Кассиро, смотри, Шамсуло, я знаю, что ты позоришь, во-первых, себя. Второе, если ты мужчина, вот заходишь сюда, поднимаешь вот здесь наверх и будешь со мной говорить, что ты меня доказываешь и показываешь, что ты прав. Ты докажи меня, что я кому обманул. Вот, кому, если ты мужчина. Во-первых, ты себя позоришь, понимаешь? Ты позоришь себя, ты не меня позоришь. Ты себя позоришь, потому что ты мой язык очень хорошо понимаешь. Вот я клянусь, если ты вот поднимаешь сюда вот со мной лицо на лицо, говори, я буду тебя так устроить, чтобы ты вот всю жизнь не забываешь про меня. Понимаешь? Потому что ты не мужчина. Мужчина вот заходит здесь и будет говорить нормально со мной. Понимаешь? Привет, славянцам. Привет, привет. لنگری کانال سابشه سوانه میکنی نشید ما گفته سابت کی برادر اول دل تا توزه کن اول نیت نیکن اول انسان شا بعد برادر گپ زن فهمیدی اول دل توزه کن چی در کار تو نشید میمونی نشید موندن تو کی در کار برادر هیچ کس در کار نیست در حالتی که خودت گنیلوی دلت گنیلوی بخیلی سبحان الله بخیلی سبحان الله نمیدونم چه خیلی اول دل تا توزه که привет из Якутия привет برادر на поён да медрой этот человек является очень опасным. Кто меня искает? У меня номер вот 24 часа работает. Я сколько назвал здесь свои номер. Везде уже меня знают. Пусть ищет меня, ничего страшного. Пусть ищет. Как же ты долго читаешь? Я же говорю, я на русском языке так плохо понимаю, не очень хорошо. Ну, я понимаю, я говорю, ну, так не очень хорошо, да? Ты таджик? Да, альхамдулилlah.
Ничего не понимаю, но сердцем чувствую, очень хорошо говоришь. Пусть хранит тебя, Аллах хранит тебя. Спасибо большое, спасибо. Алейкум ассалам, алейкум ассалам. Номи шумо чи? Номи ман Лангари бародар. Не намедонам, ман пеши такаббур намерам бародар. Новости, ман пеши такаббур намерам бародар. Ман Ребята, я здесь про никого плохо не говорю. Я здесь просто сижу и общаюсь с ребятами. Вот кто хочет, пожалуйста, вот поднимайте, будем говорить. Не знаю, мне без разницы. Таджики, узбеки, русские, мне без разницы. Если русский заходит здесь, поднимает, со мной будет говорить каждый день. Если я буду так говорить с русскими, да, еще буду научить русский язык очень хорошо. Вот, поэтому мне без разницы. Вот поднимайте, будем говорить. میدونم محمد، میدونم برادر، میدونم. Ты один девочка обманула, я знаю. Один девочка это не мало. Если там был 2 девочки, если был 3 девочка, если был 10 девочка, ну ладно, хорошо. Я был тебя поверил. А так я не верю. Ты только говоришь 1 девочка. Если был 10 девочек, я обманул. Ну, наверное. Субханаллах, не знаю, что вы хотите от меня. Я просто в шоке, не знаю. Аюта қорат накун. Селхов бародар, аз ота қорат накун. Бубаду тайма чигну дурата қорат накун. Бародар, тайма дар хона хова. Қорат накун аюта бародар. Аз Худо шарм кун. Аз Худо бутарс. Алхамдулилlah, алхамдулилlah. Лангари нӯшигаи чава. Бу чӣ ба? Россия для русских. Ну, Россия для русских, и для меня тоже. Я бурам тумара добки на поён да будро, так метони бромада роз. Руслан, спасибо большое, да, брат. Слава Россия. Ты мой займ когда закроешь? Что про Украину не ответишь? А что мне сказать про Украину? Я что, политический, что ли? Что мне сказать? Если человек понятный, он уже понимает. Я же говорю, я живу в России. Я же говорю, я живу в России. Я здесь вырастил, альхамдулилlah. Я всегда за Россию. Я это сказал и буду дальше сказать. Мне Украина не интересна. Гонки Рамазан ками бро? Не знаю. Наведонам. Ангари, привет, привет.
aba ча дикунаги накард чӣ дикунаги кардеста ма гуфтеста ма дар Россияем конечно ма барои чӣ ма бугум пишти Украина бигирам барои чӣ конечно ма таба дар Россия зиндагӣ кестам алҳамдулилло барои чӣ ма бихезам пишти дигар ҷора бигирам барои чӣ ту девунаи чӣ ту Привет из Республика Коми. Все здоровый будет. Иншаллах. Таджикистан ва пеш. Салом алейкум. Сози хуби. бародаро худованд ҳамата нигаҳбон бошад, дар амони Аллоҳ бошед. Сайгаро ответ на мой вопрос. Пусть Аллах тебе накажет. Ребята из вас кому-то, если кажется кредит, я могу закрыть займ. Могу погашать, не верьте, огонь. Я не знаю, братан, кто тебя обманул, кто тебя не обманул. Про этого я не знаю. Это ты сам можешь решать. Я не знаю. Дагестан ба пеш. Дагестан ба пеш. Арадовка. Ош бача охинай торда мебред гап мезанем. Хело гдо буд книшери. Наринҷа бубрен гап занем. Чиване гап неста. Бубрен инҷа гап занем. Вот так, бародари азиз. Худо нигаҳбонтон бошад. Дар амони Аллоҳ бошен. Ана дуоро фаромӯш накунем. Ана иншолло ба амр худо бо ҳамин дуруно даем. Худованд ҳамата нигаҳбон бошад. Дар амони Аллоҳ бошед. иншолло ба амр худо бо ҳамин дуруно даем. Суҳбат мекунем, чахчах мекунем. худованд ҳар ҷое ки бошен сарбаланд бошем. худо нигаҳбонтон.